ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك جامائەتلەر. بۈگۈن ناھايىتى ئالدىراش ھەرقايسىڭلارنى چاقىرىپ قالدۇق. چۈنكى ئەمدى ھەممىمىز مۇشۇ يەردە بىرگە ياشاۋاتىمىز. بۈگۈن مۇشۇ مەكتىپىمىزدە يېقىندا يۈز بەرگەن بەزى ئىشلارنى، ئاندىن كېيىن بۇنىڭدىن كېيىن قانداق قىلىمىز؟ ئاندىن كېيىن ما خىزمەتتە ئاز-پاز ھېرىپ قالغانلار بار. ما ھېرىپ قالغانلار ئورنىغا كىم قىلىدۇ؟ مۇشۇ ھەقتە ئازراق ھەرقايسىڭلارنىڭ سەمىگە بىر نەرسە سېلىپ قوياي دەپ چاقىردۇق. ئالدى بىلەن قېرىنداشلار، بۈگۈنكى مەسىلە ئەسلى مۇشۇ، ئەسلى دېيىلمەيدىغان مەسىلە. چۈنكى بۇ بەزى ئادەملەرنىڭكى ئابرۇيىغا، بەزى كىچىك پەرزەنتلىرىمىزنىڭ ئابرۇيىغا تەسىر قىلىدىغان ئىشتى. مەن شۇنىڭغا ھازىر خەق مېنى تىللاۋەرسە، ما بوپتۇ، ماڭا ساۋابلىق ئىشلەۋاتقان ھېچقانداق ئىش يوق دەپ سەۋر قىلىپ تۇرغانتىم. لېكىن بۇ ئىش ئۇنىڭدىنمۇ ھالقىپ، پۈتۈن مۇشۇ ۋەقپىمىزنىڭ مەنپەئەتىگە، مەكتىۋىمىزنىڭ مەنپەئەتىگە، ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىگە كىرىپ تاقاشقان ۋاقتىدا، مەن ئامالسىز ئۆزەمنىڭكى ۋىجدانىغا، غۇرۇرىغا تاز توغرا كەلمەيدىغان بەزى گەپلەرنى بۈگۈن دېيىشكە مەجبۇر بولدۇم. نېمىشقا دېگەن چاغدا، يېقىندا خىتايلارنىڭكى CCTVنىڭكى تۈركچىسىدە بىز توغرۇلۇق خەۋەرلەرنى يازدى. ۋاي، بۇ دېگەن رادىكال دىنچىلار، ئۇچىلار، بۇچىلار دەپ، ئانىڭدىن كېيىن بىزگە ياردەم قىلىۋاتقانلارنىمۇ ئالاھىدە تىلغا ئېلىپ، ۋاي، مۇشۇنداق ئەسكى كۈيلەرگە پالانى ياردەم قىلىدۇ دەپ، بىزگە ياردەم قىلغانلارنى توسماقچى بولدى. خىتاينىڭ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭكى تور بېكەتلىرىدە. بىز بۇنىڭغىمۇ سەۋر قىلىپ تۇرساق، بىر نەچچە كۈن بولدى، بەزى گەپلەر، بەزى نېمىلەر چىقىپ، ئاش گەپ چىقىپ بولغۇچىلا كانادادىكى ۋەقپىگە دەرھال ۋىدېئولارنى ئېتىپ، ۋاي، مۇشۇنداق سېلىم پاشادا بەك زۇلۇم بولاپ كېتىپ بارىدۇ. سېلىم پاشادىكى تاملاردىن يامغۇر ئۆتۈپ، ئۆيلەرنى جا سېلىپ، بولاپ كېتىپ بارىدۇ دەپ كاناداغا خەت يېزىپتىكەن. كانادا تەرەپ بىزگە بۇنىڭغا چۈشەنچە بېرىڭلار دېدى. بىز چۈشەنچىنى بېرىمىز. ھەم بەردۇق، بۇنىڭدىن كېيىن بېرىمىز. ئەمدى مۇشۇنداق سەۋەبلەر بىلەن مۇشۇ بىزگە قىلىنىۋاتقان ياردەملەرنى، ئاساسلىق مەقسەت شۇ. مۇشۇ 2013تىن تارتىپ ھازىرغىچىلىك ئاساسىي مەقسەت بىزنىڭ ياردىمىمىزنى ئۈزۈش. چۈنكى سېلىم پاشادا بىر ئىش بولسا، ئىنگلىزچە، ئەرەبچە، رۇسچە، تۈركچە تەرجىمە قىلىپ تارقىتىدۇ ئەمدى. نېمە ئۈچۈن دېگەن چاغدا، مۇشۇ ياردەم قىلىۋاتقانلار ياردىمىنى ئۈزسە دەپ. شۇڭا مەن ئەمدى ما بۇ مەكتەپ مىللەتنىڭ، ئۈممەتنىڭ، ئۇيغۇرلارنىڭكى مەنپەئەتىگە تاقىشىدىغان بىر مەسىلە بولغانلىقتىن، شۇنىڭغا مەن بەزى مەسىلىلەرنى ئوچۇقلاشقا مەجبۇر بولدۇم. خوش. مەقسەتكە كەلسەك، قېرىنداشلار، 2013كە تۈركىيەگە كەلدىم، 2014 6-ئاينىڭ 20-كۈنىسى سېلىم پاشاغا چىقتىم. بىز ئۈچ ئائىلە چىقتۇق، ئۈچ ئائىلە. 2012-يىلى بىز مەكتەپ سالىمىز دەپ، ئەسلى بۇ مەكتەپ سېلىشنىڭكى ئەسلى پىكىر ئىگىسى مەن ئەمەس. ئابدۇغېنى قۇتۇبى ھاجىم دېگەن ھاجىم، مەن مەكتەپ سالىمەن دەپ پىكىرنى ئوتتۇرىغا قويغان ئادەم شۇ. شۇنىڭ بىر كۈنسى دېدىم، سەن مەكتەپ سالماقچى بولساڭ، بىر يەر ئالساڭ بولمامدۇ دېسەم، ھە دەپ بىر كۈنسى قېشىمغا كەپتۇ. يەر تاپتىم، ئالايمىكىن دەپ. ھە، بوپتۇ دېسەم، بۇ يەر 200 مىڭ دوللارلىق يەركەن دېگەنكەن، سېنىڭ نەچچە پۇلۇڭ بار دېسەم، بىر ئەرەب بەرگەن 140 مىڭ دوللار پۇل بار دېدى. ئۆزۈڭنىڭ شەخسىي پۇلىسىدىن قانچە پۇل بار دېسەم، شەخسىي پۇلۇمدىن 10 مىڭ دوللار پۇلۇم بار دېدى. مەن ئۇ چاغدا ۋەتەنگە كىرىپ كېتىمەن دەپ، ھېلىقى ناھايىتى شۇ ئالدىراش يۈرۈپ، 50 مىڭ دوللار پۇلنى بېرىپ، مانا ھېچكىم ئۇقمىسۇن، يەرنى ئال دېدۇق. ھېكايە مۇشۇنداق باشلانغان، قېرىنداشلار. شۇنىڭ بىلەن 2014كە كەلگەن ۋاقتىدا بىز بۇ مەكتەپنى كېڭەيتىپ سېلىش دېگەن بىر پىكىرلەر كەپ قالدى. چۈنكى ئاۋۇ يەرگە سالساق پەقەت بىر بىنا سېلىنتى. شۇڭا بىز دېدۇق، پۇل يوق دېگەنكىن، بىر ساخاۋەتچى كېلىپ، ئەگەر قىلالىساڭلار مەن پۇل بېرەي دېگەندىكىن، بولدى دېگەنكىن، ئۇ ساخاۋەتچى بىزگە 500 مىڭ دوللار پۇل بەردى. ما مەكتەپ سالغان يەر 850 مىڭ دوللارلىق يەر. شۇنىڭ بىلەن بىز سېلىم نېمىدىكى يەرنى ساتىمىز دەپ، ئۇ يەرنى بىر ئادەمگە سېتىپ، پۇلنى ئېلىپ، ما يەرنى ئالدۇق. ئالغاندىن كېيىن، بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىن، ئادەم، مەن يەرنى ئالمايمەن، پۇلۇمنى قايتۇرۇپ بەر دەپ تۇرۇۋالدى. بولىدۇ، يەرنى قايتۇرۇپ بەر دەپ يەرنى ئېلىپ، شۇلار پۇلنى بېرىپ بولغۇچە ئۇ ئادەم بىزنى خاپا قىلدى. ھەتتا مانا تۈركىيە دېگەن 5000 دوللار بەرسە ئادەم ئۆلتۈرىدۇ، ھە، قالساڭ پۇلنى بېرەمسەن دېدى ئەمدى. شۇنداق قىلىپ ئاللاھنىڭ پەزلى بىلەن ئۇ ئادەمنىڭ قەرزىنى بەردۇق. 2015-يىلىسى 6-ئاينىڭ 2سى بۇ مەكتەپنى باشلىدۇق، قېرىنداشلار. قولىمىزدا پەقەت 100 مىڭ دوللار پۇل بار. قەرزگە بېرىدىغان 100 مىڭ دوللار قەرزىمىز بار. ئاللاغا ئىشىنىپ، مۇسۇلمان قېرىنداشلىرىمىز بۇ قۇرۇلۇشنى باشلىدۇق. قۇرۇلۇش پۈتۈن چىقىم بىلەن 3 مىليون 200 مىڭگە توختىدى. ئەمدى مۇشۇ بىر خاتا چۈشەنچىنى ئوڭشاپ قوياي. نۇرغۇن قېرىنداشلىرىمىز مۇشۇ مەكتەپ خوتەنلىكنىڭكى دەپ، ما خوتەنلىككە بەرسەڭ بولدى دەپ چىققانلار بار. ئاللا شاھىدىم، بۇ مەكتەپنىڭكى 70-80% پىرسەنتى چەت ئەللىكتىن كەلگەن پۇل بىلەن سېلىشتى. مەن بۇنى دېمىگەنتىم، قېرىنداشلار. بوپتۇ، خوش بولۇپ قالسۇن. ئەمما شۇ قېرىنداشلىرىمىز بىر مەكتەپ ساپتىمىز دەپ خوش بولۇپ قالسۇن دېگەن. مەن ئېنىق دەپ قوياي. بۇ مەكتەپنىڭ 80 پىرسەنتتىن جىقراق پۇلىسى بىزگە چەت ئەللىكتىن كەلدى. بىزگە ئۇيغۇر ئۇنچىۋالا پۇل بەرمىدى. بۇ بىرىنچى مەسىلە. شۇنىڭ بىلەن بۇ مەكتىپىمىزدىن بۇرۇن بىز چىقىپ ئۈچ ئائىلە چىقتۇق. بىزنىڭ ئۆيدىن باشلىدۇق. بىزنىڭ ئۆيدىن باشلاپ 6 ئاي ئۆتكەندىن كېيىن بىزنى كۆڭۈل تارتقان قېرىنداشلىرىمىز بۇ يەرگە يىغىلىشقا باشلىدى. 15-16 ئاي بولغاندىن كېيىن ئوقۇغۇچىلار بۇ يەرگە پاتمىدى. شۇلارنىڭ ئىككى قېرىندىشىمىز بىر تۆت قەۋەتلىك بىنانى ئېلىپ، ئۇ بىر ھاراق ساتىدىغان يەركەن. قۇرئان كۇرس قىلىمىز دېسەك، ساقچىلار كېلىپ، ما يەرنى بىر 7 كۈن تازىلىمىساڭ قۇرئان كۇرس قىلالمايدۇ دەپ چاقچاق قىلدى بىزگە. چۈنكى شۇ دەرىجىدە مەينەت بىر ھاراقخانا ئىكەندە ئۇ. شۇنان ئۇ يەرنى قېرىنداشلىرىمىز، ئاللا رازى بولسۇن، پەچەت ياساپ، گىلەملەرنى سېلىپ، مانا ما ئاشقۇچ ئىشلىتىڭلار دەپ بەردى. ئۇ يەردە بىر نەچچە يىل ئۇ يەردە ئىشىمىزنى داۋاملاشتۇردۇق. شۇنىڭ بىلەن ما مەكتەپ 2017دە پۈتتى. 17نىڭ ئاخىرسىدا پۈتتى ئەمدى. بۇ مەكتەپ بىلەن داۋاملاشتۇردۇق. مەكتەپنىڭ ئەھۋالى ياخشى بولدى، قېرىنداشلار. لېكىن بىر مەسىلە بار. ئۇ مەسىلە نېمە دېسە، ماڭا ئەڭ چوڭ بېسىمنىڭ بىرسى، سەن بۇ مەكتەپنى قۇرئان كۇرس قىلساڭ بولدى. پەقەت قۇرئان يادىغان بولسا بۇ يەردە. بىز بالىلىرىمىزنى بۇ يەردە ئۇ پەننىي مەكتەپكە ئوقۇتىمىز ياكى ئۇنداق دەپ ئۇ چىقمىدۇق. بىز بالىلىرىمىز قۇرئان كۇرس قىلىمىز دېگەن بۇ جەڭگى جېدەللەر سەل جىقراق بولدى. شۇنىڭ بىلەن مەن دېدىم، قېرىنداشلار، مەن بىلگەن دىن، پەن، دىن دەپ ئايرىمايدۇ. شۇ پەنمۇ قۇرئاندا بار، دىندىمۇ قۇرئان بار. بىر ئادەم تاغنىڭ قانداق يارىتىلغانلىقى، ئاسماننىڭ قانداق يارىتىلغانلىقى، يامغۇرنىڭ قانداق ياغىدىغانلىقىنى ئۆگەنسە، شۇ قۇرئاننىڭ ئايىتىنى ئۆگەنگەن بولىدۇ دەپ، مۇشۇنىڭ بىلەن داۋاملىق ئىزچىل تۈردە شۇنداق قىلىپ كەلدىم. مۇشۇ ئارانلاردا ھازىرغىچە بىزنىڭ مەكتەپكە يا بۇ قۇرئان كۇرسى ئەمەس دەپ مۇ يەرگە بەرمەي، باشقا قۇرئان كۇرسىغا ئاپىرىپ ئوقۇتۇۋاتىسىلەر. بىرەرسىڭىزگە بالاڭنى مۇ يەرگە بەرمىدىڭ دەپ باقتۇقمۇ، دېمىدۇقمۇ؟ ئېشىپ قالساڭ ئادەم. بىز ئۆزىمىز توغرا دېگەن يولنى ماڭدۇق. چوقۇم بالىلىرىمىز بىر قولدا پەننى، بىر قولدا دىننى ئېلىپ مېڭىشى كېرەك. بۇ توغرا دىن. مانا بۇ ئىسلامنىڭ ھەقىقىي يولى دەپ مەن ئاشۇنداق چۈشەنگەنلىكتىن، بۇ يولدا تەۋرەنمەي ماڭدىم. ئۇ مەكتەپ يا ناھايىتى ياخشى ماڭدى، ياخشى گۈللەندى. تاكى 2023كەگىچە. 23تە ھەممەڭلار بار. بۇ يەردە بىر كىچىك بالىلارغا ئەخلاقسىزلىق قىلىش ياكى سەتچىلىك قىلىش بىر ئەھۋال يۈز بەردى. بۇ ئەھۋال، قېرىنداشلار، بىر كۈنسى بىز سېلىم پاشادا، نېمە، ساپاكۆيدە تۇرساق ئابدۇرېھىم بىلەن، ئابلىكىم غازى بىزگە تېلېفون قىلدى. ۋاي، ئەسسالامۇئەلەيكۇم، ۋەئەلەيكۇم ئەسسالام، ئۇستاز، سىز نەدە دەيدۇ. مەن ساپاكۆي دېسەم، ناھايىتى بىر يامان ئىشتىن بىرسى يۈز بەردى، دەرھال چىقسىلا دەيدۇ. نېمە بولدى دېسەم، ما كىچىك بالىلىرىمىزغا قارا قول تەگكەن ئىش بار دېگەندىن كېيىنلا پۇت-قوللىرىمىز غالىلداپ يۈگۈرۈپ چىقتۇق. چىقىش جەريانىدا نەدە كۆرۈشىمىز دېگەنكى، ئۇلار دېدى، مۇشۇ مەكتەپتە كۆرۈشسەك دەپ. مەكتەپنىڭ ھازىرقى بىزنىڭ ئىشخانام ئۆيىدە كۆرۈشتۇق. بۇ يەردە كىم بار دېسەڭلار، ئابلىكىم غازى ئايالى ئايجامال، پەرۇق داموللام ئايالى تۆت، مەن ئابدۇرېھىم ھاجىم ئالتىمىز بار. شۇڭا خوش، نېمە بوپتۇ دېسەك، مۇشۇ ئەخمەت دېگەن ئىپلاس قىزلىرىمىزنىڭ ئۇ يەر بۇ يەردىن تۇتۇۋېپتۇ ۋە سۆيۈۋېپتۇ دېگەن گەپنى قىلدى. شۇڭا مەن ئاياللا بولغاندىن كېيىن، ھېلىقى ئۇدۇل دېگىلى بولماي، بىر چوڭراق ئىشىم بارمۇ دېدىم. دېسەم، ياق، چوڭ ئىش يوق. ئەمەلىيەتتە ئاشۇنىڭ ھەممىسى كىچىك ھېسابلانمايدۇ. مەن ھېلىقى ئا گەپنى قىلغىلى بولمايدۇ ئادەم. نېمە دەپ ئىپادىلەيمەن ئۇنى؟ شۇنىڭ بىلەن دېدىكىن، ئۇنداق ئىش يوق دەپ. ئۇنداق بولسا دېدىم، قېرىنداشلار، سىز بىزدىن نېمىنى تەلەپ قىلىسىلەر؟ ئەگەر ئا بىرىنى ئۇرە دېسەڭلار، بىز ئۇرايلى دېدىم. ساقچىغا دەيلا دېسەڭلار، ساقچىغا دەيلى دېدىم. نېمە ئىش قىلىمىز دېگەندىن كېيىن، پارۇق داموللام دېدى، ئۇستاز، ئەمدى بىرىنچىسى بىزنىڭ قىزىمىز بار دېدى. بىرىنچىسى بىزنىڭ قىزىمىز بار، توي قىلمىساق بولمايدۇ. ئىككىنچىسى مانا ئۇيغۇرنىڭ يۈزىگە سەت، مۇ يەردە بىر مەكتىۋىمىز باركەن. شۇنىڭ ئۈچۈن بۇ نىجىسنى بىر قوغلاپ بەرسەڭلار دېدى. بۇنىڭ ئىسپاتى مەندە ئاۋازلىق بار، قېرىنداشلار. مەن ھازىرغىچە بۇنى ئاشكارىلىمىغانتىم. نېمە ئۈچۈن؟ مەن بۇنى كېيىن ئاۋازغا ئالدىم. چۈنكى مەن ھازىر يەنە دەيمەن، بۇ بىر ئەخلاقسىزلىق. خەقنىڭ ئاۋازىنى ئېلىۋېلىپ تارقىتىش بىر ئەخلاقسىزلىق. لېكىن مەن كېيىنلا قاراپ باقسام، بۇ ئىشنىڭ كەينىدە باشقا ئىشلار بارلىقىنى بىلىپ قېلىپ، توپتۇرە دەپ ئاۋاز ئېلىپ قويۇپتىكەنمەن. ئەسقاتىدىغاندەك قىلىپ. شۇ بىلەن ماقۇل دېسەم، ئاندىن كېيىن ئابلىكىم غازىدىن سورىدىم. سىزچۇ دېسەم، ۋاي شۇنداق قىلايلى ئۇستاز، بۇ خەق ئۇقۇپ كەتسە، ئالەم ئالدىدا ئۇ دەپ، ئاياللىرىدىن ئايرىم-ئايرىم سورىدىم. ئاياللار مۇشۇنىڭغا قوشۇلامسىلەر دېگەنكىن، ماقۇل دېدى. مەن شۇنىڭ بىلەن يېنىمىزدىكى قېرىندىشىمغا، ئىپلاسنى ھايدىۋەت دېدىم. شۇنىڭ بىلەن بىز، ئوڭغىچە ئۇلار كەتتى، مەن ئالدىرىماي قورۇغا بارسام، جامائەتلەر خۇپتەنگە مېڭىپتۇ. مەنمۇ خۇپتەنگە كىردىم-دە، كىرسەم، ھېلىقى ئىپلاس ئۆيمۇ خۇپتەندە بار. قىزلىرى زىيانكەشلىككە ئۇچرىغان ئىككى ئاتا-ئانام بار. خۇپتەن نامازىنى بىللە ئوقۇدۇق. بەلكىم مۇشۇ جامائەتتە شۇ نامازدا بارلىرىڭلار بار بەلكىم. شۇلار ئوقۇپ، نامازنى، پەرزنى ئوقۇپ بولۇشىمىزغا، ئاي، جىنايەتچى ئىپلاس نېمە دېدى؟ ئەسسالامۇئەلەيكۇم جامائەتلەر، ئەسسالامۇئەلەيكۇم ئۇستاز. مېنىڭكى ئىزمىرغا بارىدىغان ئۈچ ئايلىق ئىشىم بارتى. مەن شۇ يەرگە ماڭدىم، خوش ئەمسە دەپ، بۇ شۇ يەردىن كەتتى. ئاش زىيانكەشلىككە ئۇچرىغان قىزلارنىڭ ئاتا-ئانىسى ئەشەدە غىڭ-پىڭ قىلماي يولغا سېلىپ قويدى. خوش. شۇنىڭ بىلەن 3-4 كۈن ئۆتكەندىن كېيىن يەنە ئابلىكىم غازى ماڭا تېلېفون قىپتۇ. ئۇستاز، بىز بۇنى دەيلى دېدۇق. كۆڭلىمىز كۆتەرمىدى. بىز دەيلى دېدۇق دېگەنكىن، بۇ سىلىنىڭ ھەققىڭلار. مۇشۇ يەردە، مۇشۇ ئەينەن قېرىنداشلار. بۇ سىلىنىڭ ھەققىڭلار، ساقچىلارغا دەڭلار دېدى. ھە دېدى، يەنە يوقاپ كەتتى. يەنە 3-4 كۈن ئۆتكەندىن، ئۇستاز، ئەمدى چوقۇم دېۋېتىدىغان بولدۇق. ئاياللار زادى دەيلى دېدى. بېرىپ دەڭلار دېدى. مېنىڭ ھازىر ئاڭلىغان خەۋىرىم قارىغان چاغدا، ماڭا بۇ، بىزگە ماڭا دەپ قويغاندىن كېيىن، بىر گەپنى ئۇنتۇپ قاپتىمەن راست. ھېلىقى گەپنى دېيىشكەن ۋاقتىدا بىزدىن مۇنداق ۋەدە ئالدى. مۇشۇ گەپنى ھېچكىمگە دېمىسەڭلار، ئاياللىرىڭلارغا دېمىسەڭلار دەپ بىزدىن ۋەدە ئالدى. شۇڭا بىز ھېچكىمگە دېمىسەك، مانا ئىمىن ھاجىم ئولتۇرۇپتۇ. بىر كۈنى ئۇستاز، مەكتەپتە بىرەر ئىش بولدىمۇ دەپ، ھېچ ئىش بولمىدى دېسەم، ھە دەپ كەتتى. ئىززەتۇللا مۇئەللىم كەپتۇ قېشىمغا، ئۇستاز، مەكتەپتە بىرەر ئىش بولدىمۇ؟ ياق، ھېچ ئىش بولمىدى دېدىم. چۈنكى بىزدە ۋەدە ئالدى، ھېچ بولمىدى دېمەڭلار دەپ. شۇنىڭ بىلەن ئۇ ئاڭلىسام ھازىرقى ما يەردە بىر روشەنگۈل ھاجىمغا تىل قويۇپ، روشەنگۈل ھاجىم مەكتەپتە مۇشۇنداق، مۇشۇنداق ئىش بولغان، ساقچىغا دەيلى دېگەن، قانداق قارايلار دەپ. ئەسلى بۇلارنىڭ مەقسىتى بىزنى، ۋاي خاپا بولمىسىلا، ئىچىمىزدە بىر ھەل قىلساق، ۋاي ما پۇلنى خەجلىسىلەر. ئەسلى بىزنى ما قىلتاق دەسسىتىشكەن-دە بۇنىڭكى. نېمە ئۈچۈن بۇنداق ئويلايسىلەر دېسەك، بىزدىن بۇنى ئالالمىغاندىن كېيىن فېيسبۇكلاردا ئاندىن كېيىن مۇشۇ گەپنى ئەينەن يازدى. ۋاي قاچۇرۇۋەتتى، ۋاي پۇل بېرىپ بىزنى ھەل قىلماقچى بولدى، ۋاي ئۆيدىن چىقىپ، ھەممە يالغان گەپنى قىلىپ، ئەسلى ماڭا نەچچە قېتىم ئاشۇنداق قوي دەيمەن دېيىشىمۇ مەقسەتكەن-دە بۇنىڭ. ۋاي بىر خاپا بولمىسا يۈزىمىز سەت تۇر دەپ ئەسلى ما قىلتاق دەسسىتىش. بىزگە ھېچكىمنىڭ دېمىگەن ئادەم نېمە دەپ ئايالغا تىل قويالىدۇ؟ ئايالنى قورقۇتۇپ، ۋاي ئۇنداق دېمىسىلەر بولسا دەپ، ھېلىمۇ ئاللا بىزنى قۇتقۇزغۇلۇق قېرىنداشلار. مەيلى مەن بولاي، مەيلى بۇ سىڭلىمىز بولسۇن، ساقچىغا، چوڭلارنى ساقچىغا بارسالا دەيمەن. شۇلار بۇلار ساقچىغا بېرىپ، ساقچىغا دېگۈلۈك، ساقچىلار بىزنىڭ قېشىمىزغا كەلدى، ئەھۋالنى دېدۇق، بولغان بولغان مەسىلە مۇشۇ دېدۇق. ساقچى ئابدۇرېھىم ھاجىمغا ئېسىلدى، سەن ھۆكۈمەتمىتىڭ، نېمە دەپ ئۇنى قوغلىۋېتىسەن دەپ. تامام. ئەنە شۇنداق بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىر كۈن تۇرساق، سېلىم پاشادا 40-50، بەلكى 70 ئەتراپىدا ئادەملەر پەيدا بولۇپ قالدى. كۆپىنچىسى خوتەنلىك جامائەتلىرىمىز. ئۇنىڭ ئىچىدە بىر يەتتە-سەككىز موللا بار. ھە دېسەك، مۇشۇنىڭ ھېسابىنى سوراغىلى چىقىپتۇ دېدى. بولدى دېدۇق. مۇشۇ يەردە بۇ جامائەتتىن ئولتۇرۇشتىن بۇرۇن مانداق بىر ئىش يۈز بەردى قېرىنداشلار. ئەمدى مەن بۇنى دېمەي دېگەن، چۈنكى ھەممەڭلار بىلىڭلار بۇ ئىشلارنى. مەن چىققان جامائەت بىلەن ئەسسالامۇئەلەيكۇم، ئەسسالامۇئەلەيكۇم دەپ كۆرۈشۈپ كېلىۋاتىمەن-دە. كۆرۈشكەن يەردە تۆت مۇجاھىد بالىلار بار. شۇ مۇجاھىد بىلەن كۆرۈشۈپسەم، بىر مۇجاھىد، ما سېرىق نېمە ئىش قىلدى، ما سېرىق نېمە ئىش قىلدى دەيدۇ. كەينىمگە قارىسام، ئابلىكىم غازى ئۆيدىن پەسكە چۈشۈۋېتىپتۇ. شۇ ھەيران قېلىپ، سىز بۈگۈن نېمە ئىشقا چىقتىڭلار بۇ يەرگە؟ ئۇ چۈنكى ئابلىكىم غازى ئەچىق ئادەمكەن ئۇ. سىز نېمە ئىشقا چىقتىڭلار دېسەم، مۇشۇنداق سېلىم پاشادا بىر قىز بالىغا تاجاۋۇز قىپتىكەن، جىنايەتچىنى يوشۇرۇپ قويۇپتۇ دېگەنكەن، قايدا گۇيكەن بۇ دەپ شۇنى چىققانتۇق دېدى. سىلەر چاقىرىپ چىققاندا ئاشۇ دېسەم، ئاپلا، ما سېرىق مېشەگە مۆكۈپتىكەن-دە دەيدۇ. ۋاي، نېمە بولدى؟ سىز نېمە دېمەكچى دېسەم، ۋاي، بۇ سېرىقلار بىز ئافغانىستاندا بىللە تۇرغان دەيدۇ. بىز ئافغانىستاندا بىللە تۇرغان. ھەسەن مەخسۇم 10 ئادەم بىلەن بۇنى يولغا سالغان. توققۇزىنى خىتاي ئېتىپ شېھىت قىلىۋەتتى. ماگۇ 10 كىلو بومبا بىلەن تۇتۇپ، 3 يىلدىن، 4 يىلدىن كېيىن پاسپورت بىلەن، خىتاينىڭ پاسپورتى بىلەن مەن چەت ئەلگە چىقىپتۇ. ھەي، بۇ قانداق چىقتى دېسەك، خىتاي ماڭا ئىشلەپ بەرگەن، ماقۇل دەپ قويۇپ، ئەخمەق قىلىپ چىقتىم دېدى. بۇ گۇينى ھازىر بىز خىتايغا ئىشلەيدۇ دەپ گۇمان قىلىمىز دەيدۇ. سەل بېشىم قايغان قېرىنداشلار. قايغاندىن كېيىن، ئابالنىڭ گېپىگە مەن ئىشىنەلمىدىم. چۈنكى مەن شۇ دەقىقىگىچىلىك ئابلىكىم ھاجىمنى ئەڭ تەقۋا دەپ بىلىمەن. چۈنكى ئۇنىڭ ئوقۇغان نامازلىرى، ئاي، ماشائاللا، سۇبھاناللا دەپ، ئاي، پىچىرلاپ، ئاي، ياققۇچە، ئەلھەمدۇلىللا، بۇرادەر دەپ تۇرغاندىن كېيىن، مەن ۋاللاھى شۇ كۈنى بەك تەقۋا بالا دەپ بىلىمەن. شۇ سەۋەبتىن مانا، ئاي، ياردەم بولسۇن، نېمە بولسۇن، ئەمدى ئالدى بىلەن شۇنى قىلىمىز-دە بىز. ھەتتا بىزنىڭ مەكتەپنىڭ بەزى ئىشلارغا ياردەملەشكەن يېرى بار بۇ بالىنىڭكى. مەن ئا گەپنى ئاڭلاپ ئىشەنمەي، ئاش ئابلىكىم ھاجىمنىڭ ئەڭ يېقىن بىر ئاغىنىسى، مانا ئىسمىنى ئالماي، چۈنكى بەلكىم ئۆزى رازى بولماسلىقى مۇمكىن. بۇ بالىنى ئەشەدە تۇتۇۋالدىم، تۇتۇۋېلىپ قېرىندىشىم دېدىم. چۈنكى ئۇ بالا ھەقىقەتەن مەن ياخشى بالا، تەقۋا دەپ بىلىمەن. ھەم ئاش ئابلىكىم غازىنىڭ ئەڭ يېقىن ئاغىنىسى. ئۇنى تۇتۇپ مەن شۇ يەردە دېدىم، سەن بۈگۈن ئاللا رىزالىقى ئۈچۈن بىر ئىشقا گۇۋاھلىق بەر دېدىم. ئەي قېرىندىشىم، ما مۇجاھىد بالىلار مۇشۇنداق دەيدۇ. راست ئابلىكىم غازىنىڭ ھەسەن مەخسۇم 10 ئادەم بىلەن يولغا سېلىپ، توققۇز ئېتىلىپ كېتىپ، ماۋۇ 10 كىلو بومبا بىلەن تۇتۇلۇپ، بىر 3-4 يىل تۈرمىدە يېتىپ، كېيىن خىتاي پاسپورتى بىلەن چىققىنى راستمۇ دېسەم، راست. بۇ پۈتۈن جەريان راست. ئەمما بۇ بۇرادەر ھازىر خىتايغا ئىشلىمەيدۇ دېگەن. بولىدۇ دېدىم. ئەمدى مەن قېرىنداشلار بۇنى جاسۇسمۇ دېمىدىم. پەقەت گۇمانلاندىم. چۈنكى گۇمانلىنىش مېنىڭ ھەققىم. چۈنكى مەن خىتاينى ئاجايىپ كۆرىمەن. خىتاي مەن تۈرمىگە كىرگەن ئەمەس، ئەۋلادىم تۈرمىگە كىرسە مەن پاسپورت بەرمەيدىغانلىقىنى بىلىمەن. مەن پاسپورتنى خىتاينىڭ قانداق ئادەمگە بېرىدىغانلىقىنى بەك ئوبدان بىلىمەن. شۇنىڭدىن باشلاپ سەل ئاندىن كېيىن بۇ ئىشتا بىر گۇمانلىق مەسىلە بارمۇ نېمە دەپ گۇمانلىنىشقا باشلىدىم. نېمىشقا دېسەڭلار، بىزگە ھېچكىمگە دېمەڭلار دەپ قويۇپ، بىر كېچىدە پۈتۈن ياۋروپا، ئامېرىكا، پۈتۈن تۈركىيەگە چوپان ئېلىپ، ۋاي جامائەت، مۇشۇنداق ئىش بولدى، جىنايەتچىنى قاچۇرۇۋەتتى، ماڭا ئىگە چىقىدىغان ئادەم يوق، ۋاي جامائەت، مۇشۇ قىزغا ئىگە چىقمىساق، ۋەتەننى قانداق ئازاد قىلىمىز دەپ، پۈتۈن ئادەمگە تېلېفون قىلىپ، بىچارەم رەبىيە ئانىمىز تېلېفون قىلىدۇ، بىرسى تېلېفون قىلىدۇ. شۇنىڭ بىلەن ما ئاياللار تېلېفون قىلسا، بىز يوق دەپ قىلىمىز دېسەك، ۋاي بالا يوشۇرۇپ ئولتۇرماڭلار، بىز ئاڭلىدۇق دەپ ئاياللار، مانا ئاياللار ئۇنچە ئولتۇرۇپتۇ، ۋاي يوشۇرماڭلار، بىز ئاڭلاپ بولدۇق بۇنى دەپ. ماندا بىر ھېكايە بار قېرىنداشلار. شۇنىڭ بىلەن بۇ 70-80 جامائەت بىزنى مەسچىتكە سولىدى. مەسچىتتە ئولتۇرساقلا، بۈگۈن يا سېنى كۆمىسە، سەن بىزنى كۆمىمىز. مەكتەپ دېگەن خوتەنلىكنىڭكى، بۇ ئاقاسىنىڭ ئىشى مەكتەپنى سېتىپ يەپ، دەپلا بۇ ناھايىتى ھەي يامان ئەمدى كىرسە. مېنىڭ ئوغلۇم كىرىشكە پاتتاڭدىن تۇتقان بىلەن تېشىغا ئېتىۋەتتى ئوغلۇم مېنى. يۈرىكىم ئاغرىدى ئوغلۇم. شۇ دەرىجىدە بىزنى سەنلەپ، ھاقارەتلەپ، تىللاۋاتىدۇ. شۇڭا مەن بۇ يەردە بىر غەرىبلىك ھېس قىلدىم. چۈنكى بۇ نېمە ئۈچۈن قىلىدىغان بۇ جامائەتلەر دەپ ناھايىتى بەك غەرىب ھېس قىلىپ تۇرغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئابلىكىم ھاجىغا، ھە، دەردىڭ بولسا دە، ئابلىكىم غازىغا دېگەنكىن بۇ، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا دەپ رەسمىي جۈمە خۇتبىسىنى ئوقۇۋېتىپ، گەپ سۆز باشلىدى. گەپ سۆز باشلىغاندىن كېيىن، قەدىردىن ھاجى دەپ خوتەنلىك بىر ناھايىتى ياخشى، ئەخلاقلىق بىر ئەھلى ئىلىم بار ئىدى. ئۇ دېدى، ھەي قېرىندىشىم، بۈگۈن بىز بۇ يەردە بىر گېپىڭىزنى ئاڭلاپ، ما نېمە ئىش بولدى، ئۇققىلى چىقتۇق، بۇ يەرگە ھېسسىيات ئارىلاشتۇرۇپ، بىز مۇنداق قىلىپ، بۇنداق سۆزلىمەي، بىر تۈزۈكلا سۆزلەڭ دېدى. دېگەندىكىنلا ئەتراپىدىكىلەر قوپۇپ، ۋاي، ھاقاسىن بىزنى گەپ قىلىپ قويمامتىڭ، زادى ئۇنى قىلىمىز دەپ، ئالدىمىزغا ئۇرىمىز دەپ يۈگۈرۈپ قوپتى. شۇ جامائەت پاتراپ-پۇتۇر بولۇپ قارىسام، بەزى جامائەتلەر رامدىن سەكرەپ كېتىپ بارىدۇ ئەمدى. مەن كۆردۈم شۇ جامائەتلەرنى. ۋاي، بىزنىڭ سېنىڭ بەزەن جامائەتلەر قورقۇنچلۇقىدا رامدىن سەكرەپ قاچتى، مەن ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم جامائەتلەر. شۇڭا ماڭا دېدۇق، ما گەپلەڭلار دېدۇق. شۇنىڭ بىلەن شۇ جەرياندا ئاناندىن كېيىن چىققان ئاخۇنۇملارمۇ غىپپە تاشلاپ يوقاپ كەتتى بۇ ئاخۇنۇملار. ئۇ يەرگە پاتمىغاندىن كېيىن بىز ئۇ يەردىن كېلىپ، مانا مەكتىۋىمىزدە بۇنى داۋاملاشتۇردۇق. داۋاملاشتۇرۇپ، شۇڭا ئابلىكىم ھاجىم سۆزلىدى. مەن دېگەندەك سۆزلىدى، ئەي قېرىنداشلىرىمىز، ئاللا ئاجايىپ كەڭ قورساق زات جۇمۇ. مۇشۇنداق دېدى. مەن ئاللانىڭ ئۇلۇغ ئۆيىدە تۇرۇپتىمەن. مېنىڭ بۈگۈن بېرىدىغان گۇۋاھلىقىمغا لېكىن بىراقتىن قوشۇلۇپ قېلىشتىن ئاللا يېرىدىن پانا تىلەيمەن دەپ ئولتۇرۇپ، بىزگە ئۈچ جىنايەتنى ئارتتى. بىرىنچىسى، جىنايەتچىنى قاچۇرۇۋەتكەن، يوشۇرۇپ قويغانلىرى. ئىككىنچىسى، بۇلار جىنايەتچىنىڭ ئۆيىگە كىرىپ، نەق مەيداننى بۇزۇۋەتكەن دېدى. ئۈچىنچىسى، بىزنى ساقچىغا دېدىڭ دەپ، ئۆيدىن كۆچ دەپ تەھدىت قىلدىڭ دېدى. شۇنىڭ بىلەنلا ماڭا نىسبەتەن ھە دەپ توختاپتۇ. بۇ ئىش باشقا ئىشكەن دەپ، شۇڭا ئوڭغىچە جامائەت بىزنىڭ ئۇرىمىز دەپ تۇرغان. مايدا دۆۋىنىپلا تىللاۋاتىدۇ، ھاقارەتلەۋاتىدۇ، ۋاي ئىپلاسلىداۋاتىدۇ. ئەندى ئاي، مەن ئاي يالۋۇرۇپ يۈرۈپ، ئەي، مەنمۇ بىر ئابدۇرېھىم ھاجىمنى بىر ئېغىز گەپ قىلىپ قويمىدى. ئاي، مەن يالۋۇرۇپ يۈرۈپ، ھەي، بىزنىڭ گېپىمىزنى ئېلىپ بولغاندىن كېيىن، مەن سويامسە، ئۆلتۈرەمسە، بىزنىڭ گېپىمىزنى ئاڭلاپ باقماسە دەپ، ناھايىتى تەستە بىر گەپ ئالدىم. گەپ ئېلىپ، ۋاي قېرىنداشلىرىمىز، بۇنداق گەپ ئەمەس بۇ. ئەھۋال مىيەدىن مىيە كەلگۈچە، مانا مەشىت نامىزى ئۇزىتىپ قويۇپ، ئۇ چاغ جامائەتمۇ بار بىزنىڭ نامىزى. شۇڭا بىلەن مەن پۈتۈن ئەھۋالنى، ھەتتا ئۆيىمىزگە كىردى، ھەممىنى دەلىل ئىسپات بىلەن ئۇ يەردە قىلغاندىن كېيىن، بىر خوتەنلىك ناھايىتى بىزنى ئۇرىمىز دېگەن بالىلار، ھاي، بىزنى لاتتا قىلدىڭىز يا سىز؟ ھا، ئىش سىز دېگەندەك ئەمەسكەن يا، ئاينا، دەپلا ئۇ يەردە پۈتۈنلەي ئىش ئۆزگەردى، قېرىنداشلار. ئۆزگىرىپ، خۇلاسىلەپ، 15 كىشى بىر يەرگە كەلدى. بۇنىڭ ئىچىدە ئىككى موللا بار، قەدىردىن داموللا بىلەن مەھمۇد داموللا بار. قالغان جامائەت ئولتۇرۇپ بىزگە مۇنداق دەپ ھۆكۈم چىقاردى. بۇ يەردە قاچۇرۇۋەتكەن مۇنداق ئىش يوق. ئۆزىڭىز يولغا سېلىپ قويۇپسىز، قېرىندىشىم. بۇ يەردىكى مەسىلە جىنايەتچىنى تۇتايلى دېگەنكەن، ئابدۇرېھىم ھاجىم جىنايەتچىنى تۇتساڭ مەن چىقىمدىن 10 مىڭ لىرا مەندىن دېدى. يەنە بىر خېلى ھاجىم دېگەن قېرىندىشىم، مەن مانا 20 مىڭ لىرا تۇتاي جىنايەتچىنى دېدى. بىرسى ۋاي مەن جىنايەتچىنى ئۇچۇرۇۋال دېدى. شۇنداق قىلىپ بۇ يەردە جىنايەتچىنى تۇتىدىغان بولۇپ، بۇندىن كېيىن تورلاردا ھېچقانداق بىر نەرسە دېمەيدىغان بولۇپ، ئىككى قوينى ئۆلتۈرۈپ مېھمان قىلىپ جامائەت ئىتتىپاق ئۆتىدىغان بولۇپ، ئابلىكىم غازى بىلەن قۇچاقلىشىپ سورۇن تۈگىدى. ما سورۇندا شۇ ئادەملەردىن بار قالساڭلار. شۇنىڭ بىلەن بۇ ئىش مۇشۇ يەردە تۈگىگەندىن كېيىن ئەتىسى قوپتۇم. ئەتىسى قوپسام دېگەننىڭ فېيسبۇكلار قايناپ كېتىپتۇ. قارىسام ئابدۇۋەلى ئايۇپ بىر نەرسە چىقىرىپتۇ، تېلېفون ئالدىم. ئابدۇۋەلى دېدىم. مۇشۇنداق بىر ئىشنىڭ يۈز بەرگەنلىكى راست، ئەمما سەن يەتتە ئادەم دەپسەن. بۇ يەردە يەتتە ئادەمنىڭكى، ئۈچ بالىنىڭ دادىسى ئابلەتجان بىزنىڭ ئۆيگە كىرىپ قان يىغلاپ كەتتى شۇ بىچارە. مېنىڭ قىزىم بۇنىڭدا يوقتى. مەندىن سورىماي ساقچىغا ئاپىرىپ، ماڭا بار دەپ بىكار ساقچىغا ئاپىرىپتۇ ما بۇلار. بىز ئەر-خوتۇن بولدى، ئۈچ كۈن بولدى ئۆيدە ئۇخلايۋاتىمىز دەيدۇ. مانداق قىلغان گەپ يوق ئادەملەر. ئۈچ قىزلارنى قوشۇپلا مۇشۇمۇ باردى شۇلارنىڭ ئارىسىدا دەپ ئاپارغان گەپ. شۇڭا مەن دېدىم، ئابلەتجان، مانا ما تېلېفون نومۇرى ماۋۇ، سەن تېلېفون قىلىپ سورا دېدىم. ما بىچارە قان يىغلاۋاتىدۇ، مېنى بىكار قوشۇۋەتتى دەپ. دېگەندىن كېيىن بۇ دېدى، ۋاي تۇرۇپ تۇرا، ئۇنداق بولسا مەن بىر سوراي دەپ قارىسام، مەن بىلەن تېلېفوندا سۆزلىشىپ تۇرۇپ، يەنە بىر ئادەم بىلەن كۆرۈشسە قارىسام، ئابلىكىم غازىنىڭ ئاۋازى. ھە، بىزگە نېمە دەپ توغرا مەلۇمات بەرمەيسىلەر، بۇ يەر مانداق دەيدۇ دېگەن. ھە، ئەمدى بەللى بولدى بۇ ئىشنىڭ ھېكايىسى. ئۇ ئاخشىمى بىز يەردە قۇچاقلىشىپ، ۋاي، بۇندىن كېيىن بىر نەرسە يېزىشمايمىز، قېرىنداش ئۆتىمىز دەپ قۇچاقلىشىمىز. كېچىچە ئابدۇۋەلىگە تېلېفون قىلىپ، ۋاي، يەنە بىر نەرسىنى دەپ قوياي، قېرىنداشلار. بۇ يەردە ئاش جامائەتلەر، 80 جامائەت پۈتۈنلەي ھۆكۈمنى ئارىپ بولغاندىن كېيىن، مەھمۇد داموللام، ئابلىكىم غازى، مانا جامائەت مۇشۇنداق ئارىدۇق، باشقا پىكرىڭ بارمۇ؟ پىكرىم بار دېدى. نېمە پىكرىڭ بار دېسە، مەكتەپنى ماڭا بەرسۇن دېدى. ئاڭلىدىڭمۇ يا جامائەت؟ 80 ئادەمنىڭ بايىدا. شۇڭا خوتەنلىك جامائەت ئاچچىقى كەلدى. ھە، ئاداش، سېنىڭ قىزىڭنى بەرسۇن، سوغ مەكتەپنى بەرسە قانداق قىلالايسەن سەن دەپ. بۇ يەردە شۇنىڭدىن باشلاپ مەن بىر نەرسىنى ئېچىنىپ قويۇپ بېرىمەن، قېرىنداشلار. مېنىڭ مۇشۇ قىزلارنىڭ ئالاقىدار پۈتۈن قېشىمغا كەلگەن ئادەم مەكتەپنى بېرىسەن دەيدۇ. بىر ئۇيغۇر، دادىسى ئەركەك تۇغقان بىر ئۇيغۇر چىقىپ، ھە، كۆسەنى، ما قىزلار ماندا ماندا بوپتۇ، نېمە ياردەم قىلسا دېگەن بىر ئەركەك ئۇيغۇرنى ئاڭلىدىم جۇمۇ. ئاي، ھەممىسىنى كېلىدۇ. مەكتەپنى بېرىسەن. مەكتەپ، ئەي، مېنىڭ دادامنىڭ بولمىسا بۇ مەكتەپنى بېرىدىغانغا. بۇ ئۈممەتنىڭ بىر نەرسىسى، مەن قانداق بېرىمەن؟ بۇنىڭ تاپىسى مەندە بولمىسا، مەكتەپ. ئەي، مۇشۇ سىنىپ باشلىق جامائەتلەر خىشىنى ئۇرۇشۇۋەر. مانا ئىمىن ھاجىمنى ئالدۇرۇپ كېتىگلىك. ۋاي، باشلاپ بەرسە مەكتەپنى بىز ئېلىۋالدۇق، خوتەنلىكنى ئېلىۋالدى دەپ. ھا، ئەنۋەر ھاجىمنى قېشىغا بەرگىلى. ۋاي، ما خوتەنلىكنى ئېلىپ كەلمىسۇن، بىز ئېلىۋالغان مەكتەپنى دەپ. مەن ھازىر ھېچكىمگە بۇ گەپنى دېمىدىم، قېرىنداشلىرىمىز. مۇشۇ شەرەپسىزلىكنى قىلىپ تۇرۇپ، سېغىنىپ شۇ زۇلۇم بار. ئەي، زۇلۇمنى قىلساڭ بىزگە قىلىۋاتساڭ خەلق. ئەي، ئايادا بىر نارسىدە قىزلارنىڭ ئىشى تۇرسا، بىرسىڭ كېلىپ، ئەي ئۇستاز، ما قىزلار بىزنىڭ قىزىمىز. ما قىزلار ئۈچۈن بىز قانداق قىلالايمىز دېگەن بىر ئىنسان كەلمەيدۇ. مەن ئۈچ ئوقۇتقۇچىنى كىرىتەدىم. مالارنى بېشىغا مۇسىبەت كەلدى. سىلى كىرىپ، بىر ھال سوراڭلار دېسەم، ئەتىسى فېيسبۇك يېزىپ، مەكتەپنىڭ ئوقۇغۇچىلىرى كېلىپ، بىزگە ئانداق بېسىم قىلدى، مانداق بېسىم قىلدى. شاھىت بار، سۈبۈنۇر بار، سىڭلىمىز بار. بىر نېمە كەتكەن، ئۈچ قىز بار مەكتەپ ئوقۇغۇچى كەلسە، ئەتىسى فېيسبۇك چىقاردى. ۋاي، بىزگە كىرىپ مۇشۇ يەردە بېسىم قىلدى، بۇنى دېمەڭ دەپ بېسىم قىلدى دەپ. ھەتتا ئاۋازىنى تارتىپ ئېلىغلىق بىز. ئاش ئاياللارنىڭ ئاۋازىنى ئېلىغلىق. بىز ھازىرغىچە، ھەي مىللەت، ئۆزىمىزنىڭ پوقىنى ئۆزىمىز يايمايلى دەپ ئاۋازنى يايمىدۇق. مەن يايىمەن ئاۋازلارنى، بار مانا ئاۋاز. ئاڭلاپ تۇرۇڭلار. ماڭا كېلىپ، قېرىنداشلار، بىر شەرەپسىز ئىنسان كېلىپ، نېمە دەيدۇ؟ ئاي، ئۇستاز، ئىتتىك كەلسە گەپ بار دەيدۇ. ھە دېسەم، مەن ئابلىكىم غازى بىلەن كۆرۈشتۈم. مۇشۇ مەكتەپ بىلەن قورۇنى بەرسە، بۇ ئىشتىن قۇتۇلىدىكەنلا، بولمىسا 30 يىل چىقالمايدىكەن دەيدۇ. ھېي، ما مەكتەپ قورۇ مېنىڭ ئەمەس. مېنىڭ دادامنىڭ ئۆيى بولسا بېرىتىم، مېنىڭ ئەمەس دېسەم، نېمە دەيدۇ دېسە، ئەتىدىن باشلاپ بۇ ئىشقا دوغا پىرەنچىنىڭكى، دوغا پىرەنچى بۇ ئىشنىڭ پېشىگە چۈشىدىكەن دەيدۇ. ئەمدى ئاڭلىتايمەن ئاۋازىنى، ئاڭلىشىڭ جامائەت. مەن ئاندىن كېيىن قانداق قىلدىم دېسەڭلار، ھە، ئەتىسىلا دوغا پىرەنچىنىڭ ئادەملىرى تېلېفون قىلدى دەيدۇ ماڭا. شۇنىڭ بىلەن مەن قوپۇپ كەتتىم. ما ئويۇن سەل چوڭاپ كەتتى دەپ، ئاندىن كېيىن ئاتا-ئانىلارغا تېلېفون قىلىپ، ئاۋازنى ئېلىشقا باشلىدىم. نېمىشقا دېگەن چاغ، بۇ ئادەمنى ئەسلى تېنىۋالغۇدەك گەپلەردىن. شۇنىڭ بىلەن مەن ئاۋازنى ھەممىنى ئاڭلاتمايمەن. چۈنكى يۈرىكىڭلارغا يېقىن قېرىنداشلار، ھەممىنى ئاڭلىساڭ. ئەي، بىز مۇشۇنداق ئادەملەرمىتۇق؟ قارىساڭلار، ھېي، مۇشۇنداق يۈزلىرىنى ئېچىشىپ، ساقاللىرىنى قويۇشۇپ، ئەلھەمدۇلىللا، ۋاي، بىز دېگەن مۇسۇلمان دەپ، مۇسۇلمان ئەمەس ئادەملەر مۇسۇلمان داۋا قىلىدىغان زامان بولاپ قاپتۇ بۇ ئادەملەر. ئاڭلاڭلار بۇ ئاۋازنى. مەن نەچچە ۋاقىتتىن سەبرى قىلىپ، ئۆزىمىزنى ئۆزىمىز بوپتۇ، بوپتۇ، كىچىك بالىلىرىمىز دېسەك، بۇ ئىشلار پەقەت بولمىدى. ئاڭلاڭ جامائەت. يەنە شۇ ئوخشاش گەپنى دەپ، ئاشۇ بىزگە تەھدىت سالغان، جىنايەتچى قېچىپ كەتكەن دەپ گەپلەرنى يېزىپتۇ. ھېلىقى سوت ئېچىلغاندىن سەل ئاۋۋال، ئۆزى بىزگە، ئۆزى قوغلاپ بېرىڭلار دېگەن گەپنى ھازىر تەكرار قىلىپ تاشلاي. جىنايەتچى قېچىپ كەتكەن دەپ يېزىپتۇ. ئاندىن كېيىن شۇ يەنە بىزنى ساقچىغا ئەرز قىلدى دەپ، قورۇنى كۆچۈرۈۋېتىمىز دەپ تەھدىت قىلغان دەپ يەنە مۇنداق يالغان ئېيتىپتۇ. ئۇ مەقسىتى نېمە ئىكەنلىكىنى ئۇقمىدۇق. سەن ئۆتكەن ئاخشىمىسى ھېلىقى مەكتەپنى، قورۇنى تاپشۇرۇپ بەرسەڭلار، ئىشنى بولدى قىلىدىغان بولدى دېگەنغۇ سەن. ھە. بۇنى ئاشۇ ئابلىكىم ھاجىم ئۆزى دېگەنمۇ يا سەن ئوتتۇرىدا بولۇپ مۇنداق قاشتاق قىلساق ئىش تۈگىسۇن دېگەنمۇ؟ ئۆزى. ئاڭلىغانسەن؟ ئۆزى دېگەن گەپنى ئاڭلىغانسەن؟ ما مۇھەممەدنى بىكار ئولتۇرماي تىللايدۇ فېيسبۇكتا. بۇ نېمە دەپ تىللايدۇ دېسەڭلار، بۇ شۇ مەكتەپنى مەن ئالسام بولدى دەيدۇ. ئالالمىغاندىن كېيىن ۋاي كۈسەنى ئانداق، كۈسەنى مانداق. ئەمدى ئاتا-ئانىلارنىڭ گۇۋاھلىقىنى ئاڭلاڭ. سېنىڭ قىزنىڭ ئابرۇيى ياكى باشقا نەرسە ئەمەس. مەقسەت سىز بىللە. بۇ ئادەم بىرى كۆزى تۇمانلىق، ئىككىنچىسى بۇنى يامان نىيەتتە قىلغان. ھېلىقى قىلىسى. مەن مۇشۇ يەردە جاسۇس دەپتىممۇ، گۇمانلىق دەپتىمەنمۇ؟ گۇمانلىق دېدىم، شۇنداققۇ؟ ئەتىسىلا ئۆلىمالار بېرىپ، مېنى جاسۇس دەپ ئۆلىمالار بىرلىكى ئاسىپتۇ. ئۆلىمالار بىرلىكىدىن چىقىپ مېنى سوراق قىلدى، سەن نېمە جاسۇس دەيسەن؟ مانا، مەن گۇمانلىق دەپ شۇ ئۆلىمالار بىرلىكى دېدىم. جەريان مۇشۇ، سەن نېمە دەپ بەرسەڭ شۇنداق دەيسەن، ئولتۇرىمىز قارشى. نېمە دەيمىز بۇ ئادەمنى؟ ئاڭلالمىدىم. ئاڭلاپ تۇرسا. ھېلىقى كۈنىسى، سىز بىزگە مۇشۇنداق ئىش يوقتۇ دېگەنكىن، بىز تۆتىمىز بۇ ئىشتا پاراڭلاش. سىلەر ئەر-ئايال، ئابلىكىم ھاجىم ئەر-ئايال، تۆتىمىز پاراڭلاشتۇق، شۇنداقمۇ؟ ئۇ يەردە سىز دېدىلە، سىلەر نېمە دېدىلە، ئاشۇ ئاڭلاتقاندىن كېيىن بىز دېدۇق، سىلەر نېمە قىلساڭلار، سىلەرنىڭ ھەققىڭلار، ساقچىغا دېسەڭلار مەيلى، ئۇرىمىزمۇ، قوغلايمىزمۇ دېدىم، سىلەرنىڭ ھەققىڭلار دېگەنكىن، سىلەر دېدىلە، بۇ نەدە چوڭ ئىش يوقكەن دەپ، يەنە بۇنداق بىر زىنا ئالاقىدار بىر ئىش يوقكەن، چوڭ ئەمەس، تۇتسۇن چوڭ ئىش بۇ. لېكىن ئاندىن بەك نېمە بولمىغاندىن كېيىن بۇ ئىشنى، ھە، شۇ. ما ئاڭلىساڭلار، يەنى يازغىنى خاتا يېزىق دېمە، زىيانكەشلىككە ئۇچرىغان قىزنىڭ دادىسى دەپ ئولتۇرىدۇ. ئۇ خاتا يازدى دەپ. بۇ كىمنىڭ يازغىنى؟ ئابلىكىمنىڭ توردا يازغان يالغانلىرىنى دەۋاتىدۇ ھازىر. ھە، توغرا، ئەخلاقسىز ئىش بوپتۇ دېگەنكىن، مەن ھېلىقى سىزدىن سورىدىم. يوغان ئىش بوپتۇمۇ دېدىم. مېنىڭ دېمەكچى بولغىنىم باسقۇنچىلىق، زىناخورلۇق ئىش بوپتۇ دېگەن. يا، ئۇنداق ئىش يوقكەن دېدى. شۇڭا قانداق قىلىپ ئەمدى بۇ يەردە ھەم بىزنىڭ قىزلىرىمىز بار، ھەم بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ يۈز ئابرۇيى، ھەم مەكتىپىمىز زىيانغا ئۇچرىمىسۇن. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ ئىپلاسنى مۇشۇ يەردىن قوغلاپ بېرىڭلار. دېگەندىن كېيىن بىز مۇشۇ تۆتىيلەنلا مۇشۇنىڭغا قوشۇلامسىلەر دېدۇق، شۇنداقمۇ؟ ئاڭلىغانسەن قېرىنداشلار، توغرا دېدىمۇ، دېمىدىمۇ؟ مەن دېگەنلىرىم توغرا دېدىم، ئاڭلىغانسەن؟ مايدا گەپ قېرىنداشلار. ئۆزلىرى بىزگە قوغلاپ بەرسە دەپ، بۇ كېچىچە ھەممە يەرگە تېلېفون قىلىپ، مانداقمۇ مۇسۇلمانلارنى تەبلىغ قىلدى بىزگە مەيەگە كېلىپ. توختىماي فېيسبۇك نېمىگە چىقىپ، بىزنىڭ سېنىڭ باشىدا بىر يىل تەبلىغ قىلدى بۇ ئادەم. قوغلاپ بېرىڭلار، بىز قوغلاپ بەردۇق. لېكىن مەن ئابلىكىم ھاجىم ھازىر يالغان ئېيتىپ، جىنايەتچى قېچىپ كەتكەن دەپ يېزىپتۇ. ئەنە مۇشۇ ئىشلار دەۋاتامسىلەر. ھازىر ئادىل تۇرۇپ، ئەگەر مۇشۇ ھەقتە بىر گۇۋاھلىق تارتىلىپ قالسا، مۇشۇ ھەق گۇۋاھلىقنى بېرەملا؟ توغرا. داموللامنى گۇۋاھلىق تارتقان ئاڭلىغانسىز، بۇ بەك جىق گەپ بار قېرىنداشلار. مەن ئاۋاز، ئايالنىڭ دېگەن گەپلىرى، مەن دەپ بېرىمۇ جەرياندا قېرىنداشلىرىمىز. ئەھۋال مۇشۇ. مۇشۇ دەرىجىدە بىز زۇلۇمغا ئۇچرىدۇق قېرىنداشلار. ئاي، ئۇ كۈسەنى ماڭا پۇل بېرەي دېدى، ئۇنىمىسام كۆچۈرۈۋېتىمەن دېدى. ۋاي، ئۈچ تال ئادۋوكات، ئەي، قېرىنداشلىرىمىز، بۇ قىلىنىپ كەتكەن. بىز نېمە ئۈچۈن دېگەن چاغدا، مەن دېدىم، بوپتۇ، مېنى تىللىۋالسۇن. بۇ بىچارىنىڭ قىزلىرى ئەمدى زىيانكەشلىككە ئۇچرىغان راست. مەيلى مېنى تىللىۋالسىمۇ، مەن چىقىپ سۆزلىمەن. چۈنكى مەن سۆزلىسەم، مەن سۆزلەيمەن شۇنداق. دەيمەن راست گەپنى. دەپ سەۋر قىلدىم. سەۋر قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىشلار داۋاملاشتى. داۋاملىشىپ، بۇ ئىشلار سوتقا بېرىلدى، جىنايەتچى تۇتۇلدى. شۇنداققۇ؟ ھەتتا بۇ ئابلىكىم غازى بىزنى سوتقا بەردى، ئاز قالدى بۇ گىلەمنى سولايدۇ، ئاتىدۇ، قىلىدۇ دەپ سوتقا بەردى. ھازىرغىچىلىك قېرىنداشلىرىمىز ھۆكۈمەت ئورنىدىن بىزنىڭ قېشىمىزغا كېلىپ، ماندا ئىشنى سىن مەكتەپتە بوپتۇ دەپ باقمىدى. نەدە بولغانلىقىنى دەپ بېرەي سىزگە. قانداق بولغانلىقىنى دەپ بېرەي. بۇ جىنايەتچىنىڭ ئۆيى بىلەن پەرق داموللام ئىككىسى ئۆزۈڭ ئاستى-ئۈستىدە ئولتۇرىدۇ. شۇنداققۇ؟ بۇ قىزلار داۋاملىق جىنايەتچىنى ئوينايدۇ. مەن رامدىن كۆرىمەن، داۋاملىق شۇ يەردە ئوينايدۇ. ئاندىن كېيىن بۇ جىنايەتچىنىڭ بىر تۇرمۇش تۇتمايدىغان موتوسى بار. مۇشۇ داموللامنىڭ قىزلىرىنى، زىيانكەشلىك قىلغان قىزلارنى داۋاملىق مىندۈرۈۋالىدۇ. مەنمۇ دېدىم، ئابدۇرېھىم ھاجىم خېلى ئېغىر دېدى. ھې، داموللام، مانىڭ موتوسىنىڭ تورمۇزى يوق، ما بالىغا ئىگە چىق دېسە، ئەمدى قانداق قىلىمىز، بالىغا ئىقتىساد بولمايدىكەن دەپ. ئاگاھلاندۇرۇش بەردۇق. ھەي، ما قىزىڭ ما موتوسىغا مىنمىسۇن. ھە، سىلىمۇ ئاگاھلاندۇرۇش بەردۇق، نەچچىمىز ئاگاھلاندۇرۇش بەردۇق. ماڭا ساقچى ماندا دېدى. ۋە قىزنىڭ ئانىسىمۇ شۇنداق دەپتىكەن، ساقچى ماندا دېدى. قانداق بولغان دەپ سورىسام، ساقچى. داموللام شۇ 6-ئاينىڭ 16-كۈنىسى دەيمەن، 2023 6-ئاينىڭ 16سى قارشى تەرەپكە چىقىمەن دەپ بالىلىرىنى ئەگەشتۈرۈپ بىزنىڭ مەكتەپنىڭ ئالدىغا كېلىدۇ. كەلگەندىن كېيىن بىر قىزى پۇتۇم ئاغرىپ قالدى، دادا، دەپ تۇرسا، جىنايەتچى ئەبلەخ. ئاي، ئاي، داموللام ئاشۇنداق تاماق ئۇرۇپ بېقىغىلى ئاي كلاسقا. نەگە ماڭلا داموللام دېسە، مەن قارشى تەرەپكە ماڭغان، ما پۇتۇمنىڭ، قىزىنىڭ پۇتى ئاغرىپ قاپتۇ دېسە، شۇڭا ئەكەلسە مەن قىزىغا قاراپ تۇراي دېسە، قىزنى ئانىڭغا بېرىدۇ. شۇڭا ما ئىپلاس گۇي، بۇ قىزنى ئۆيگە كىرىپ يۇيۇپ قوياي دەپ، مانا ساقچىنىڭ دەپ بەرگىنى بار. ئۆيگە كىرىپ يۇيۇپ قوياي دەپ، قولى بىلەن بۇ قىز بالىغا زىيانكەشلىك ئۇرۇندى. قولى بىلەن. ماڭا ساقچىنىڭ دەپ بەرگىنى، مەن جەرياننى قىلمايمەن قېرىنداشلار. ماڭا مۇشۇ يەردىكى جاندارمە قولى بىلەن بۇ قىز بالىغا زىيانكەشلىك قىلغان. ئەنە بۇ ئەبلەخنىڭ يەنە بىر ھېكايىسىنى دەي. بۇ ئەبلەخ قانداق ئەبلەخ دېسەڭلار، 2016دا بىزنىڭ قېشىمىزغا كېلىدۇ. مەن مۇشۇ تالادا قالدىم. مۇشۇ ھەق ئالساڭلار مېنى قوينۇمغا ئالساڭلار، مۇشۇ يەردە بىللە ياتساق، توتا توتا دەپ كەلگەندىن كېيىن، ئابدۇرېھىم ھاجىم ئىچى ئاغرىپ، ما راھەت قورۇسا، سىل ئۇرۇۋاتقان راھەت قورۇسا، ئىشىكنى قاقىپ قويىدۇ. ئەشەدە ئىشىكنى بېقىپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ تۇرغاندىن كېيىن، پۈتكەندىن كېيىن، بۇنىڭغا تۆپىدىن بىر ئۆينى بېرىمىز، چات ئۆينى. شۇ يەردە تۇرىدۇ، بىر خوتۇنى بار، بىر قىزى بار بۇنىڭكى. ما گەپنى دېمەي بولدى. ئاللا كەچۈرسۇن، بۇنى دېسەم، سەت گەپلەر بار، بولدى دېمەي. مەن بولدى، ئاللا قويدى. ئەمدى قېرىنداشلىرىمىز، ئاش ئىپلاسقىمۇ دوختۇرخانىغا ئاپىرىپ، بىز جىق ئىشلارنى قىلغان ئەمدى. بىزگە زىيانكەشلىك قىلدى. گەپنىڭ خۇلاسىسى، قېرىنداشلار، سوت چىقتى، بولغان جەريان مۇشۇ. ئەڭ ئاخىرسىدا، ئەڭ ئاخىرسىدا، مەن بۇ گەپنى قىسقارتمىسام بەك ئۇزۇن. ئابلىكىم غازى ئابدۇرېھىم ھاجىمغا چەيلوۋ كۆتۈرۈپ چاپىمەن دەپ يۈگۈرەيدۇ. بۇنىڭ جەريانى بار. شۇنىڭ بىلەن ئابدۇرېھىم ھاجىم بۇنى تۇتۇۋېلىپ ئاستىغا بېسىۋالىدۇ. شۇنداق بۇ يەردە تۆت ئادەم بار. مەھمۇد ھاجىم، سەلمان، يارمۇھەممەت، ئېھسان دېگەن تۆت بالا. ئىككىسى ئابدۇرېھىم ھاجىمنى تۇتىدۇ، ئىككىسى ئانى تۇتىدۇ. تۇتسا، ئىككىسى ھەم ئۆزئارا تىللىشىدۇ. ھا، ئابلىكىم غازى دېگەن بۇ نېمە دەيدۇ بىلەمسىلەر؟ ئاز قالدى، ھەققاسىنى خىتاي جايلايدۇ دەيدۇ. ۋاي، سېلىم پاشادا زۇلۇم بار. سېلىم پاشا، ھەي، زۇلۇم بار سېلىم پاشادا. مىشەدە تۇرۇپ، ما بىزنىڭ مىشەدىكى، بىزنىڭ ياخشىلىقىمىزنى كۆرۈپ تۇرۇپ، بىزنى خىتاي بىلەن تەھدىت قىلسا، ھەقىقىي زۇلۇم دېگەن ماۋۇ. ئەركەكلەر، ئەگەر زۇلۇم، زۇلۇم قىلساڭلار، بىزنى مىشەدە تۇرۇپ، سېلىم پاشادا تۇرۇپ، ھەققاسىنى ئاز قالدى خىتاي جايلايدۇ دەپ بىزگە مانداق تەھدىت قىلالايدۇ. شۇ ئابلىكىم غازىنىڭ ئايالى بۈگۈن ۋىدېئو چىقىرىپ، ۋاي، سېلىم پاشادا زۇلۇم بار، ماڭا ئۆيۈمگە توختام قىلىپ بەرمىدى دەپ. ھەي، ئەقلى بار ئادەم بولسا، سەن 6 يىل تۇرسۇن توختامسىز قانداق ئولتۇردۇڭ دەپ سوراپ باقساڭلار بولىدۇ. ئەگەر سېنىڭ بۇ ئۆينىڭ گازىنى قانداق ئاچتىڭ؟ توكنى قانداق ئاچتىڭ؟ توختام يېزىپ بەرگىلىك. سۈبھىنۇر بارمۇ يەردە؟ سۈبھىنۇر بارمۇ يوقمۇ؟ توختام بۇرۇن يېزىپ بەرگەنمۇ، يېزىپ بەرمىگەنمۇ؟ توختام يېزىپ بەرگىلىك بۇ خوتۇنغا. توختام يېزىپ بەرسە، قايسى كۈنسى كىرىپ، ئۆيگە توختام يېزىپ بېرىڭلار دەپتۇ. بۇرۇن يېزىپ بەرگەن سىزگە. ئەمدى مەن ھازىر مېنىڭ ھوقۇقۇم يوق دەپ، چۈنكى راست ھوقۇقى يوق دېسە، دۈشەنبە كۈنى توختامنى تەييار قىلساڭ قىل، بولمىسا فېيسبۇك سۆزلەمە دەپ ئۇچۇپ كېتىدۇ ئۇ. ئەي قېرىنداشلىرىمىز، بىر خوتۇن ئۆۋە دەپ چىقىپتۇ. جەدۋەلگە قارىسام، تۇل خوتۇن، ئېرى يوق خوتۇن دەپ چىقىپتۇ. ئۆيىنى بېرىپ قارىسام، بۇ خوتۇن ئېرى تۇرىدۇ. بەك ئاچچىقىم كەلدى. بۇ مۇسۇلمان دەپ، بۇ مۇسۇلمان قىياپىتىگە كىرىۋېلىپ، ھەي، بار ئېرىڭمۇ يوق دەمسەن سەن؟ سەن ئۆي بەرمەيمەن دېسەم، فېيسبۇك چىقىپ سۆزلەمە دەپ چىقىپ سۆزلىدى. قانداق قىلاي جامائەتلەر؟ ھەي، مەن، ئەي، قېرىنداشلىرىم، ئەمدى ئاۋۇدا ئاجايىپ بىر ئىش ئەمدى. مانا بۈگۈن خوتۇن چىقىپ سۆزلىگەن خوتۇن شۇ. ھەي، ماقۇل، باشقا ئىش بولمىسۇن. مېنى مىشەدە تۇرۇپ، خىتاي بىلەن تەھدىت قىلسا، بەكا توختىماي يالغاننى تارقىتىپ، پىتنە تارقاتسا، مەن يەنە ئۆيگە توختام يېزىپ بېرەمتىم؟ مەن ئەسلى يېزىپ بەرمەيمەن ئەسلى. راست يېزىپ بەرمەيمەن ئەگەر مەن قالسا. نېمە دەپ يېزىپ بېرىمەن؟ سەن بۇ يەردە بۇ نېمە ئىشقا دېسەڭلار، مېنىڭ يەنە بىر ئاچچىقىم كېلىشى بارچۇ. بۇ خوتۇننىڭ ئېرى ئابلىكىم دېگەن گوي. ئۆيدە تۇرۇپ، بىزنىڭ بىر قوشنىمىزنى رەسىمگە تارتىپ، مۇشۇ ئىپلاس مېنىڭ قىز جىنايى قاچۇرغان دەپ فېيسبۇكقا چىقىرىپتۇ. سەن ئۆيدە تۇرۇپ، خەقنى رەسىمگە تارتىپ فېيسبۇكقا چىقارساڭ، ساڭا قانداق ئۆينى توختام يېزىپ بەرگىلى بولىدۇ؟ يا سىز بولساڭ يېزىپ بېرەمتىڭلار يا جامائەتلەر؟ ھەي، مىشەدە جامائەتلەر، مەن سىزگە دەي، يامان ئەمەس تىجارەتچىلەر چىقتى. ئاخىرسى دېدى، ھاجىم، بۇ سىزنىڭ مەلى قانداق مەلە بۇ؟ شۇنداق چىقىپ بولغۇچە 1 سائەتتە ۋەتەندىن ئۇچۇپ كېتىدۇ دەيدۇ. سەن سېلىم پاشاغا نېمە ئىش چىققانتىڭ ئاكا، بىزنى ياشىغىلى قوي دەپ. بۇ قانداق قىلىمەن مۇشۇنداق ئىپلاس كۈيلەر؟ كېتىپ بولغۇچە رەسىم تارتىپ يوللاۋاتقان. ھەتتا قېرىنداشلىرىمىز، بىر دادىنىڭكى خەۋىرى ماڭا يەتتى. قىزى بىزنىڭ مەكتەپتە ئازراق ئوقۇتقۇچىلىق قىلغان. ئاش دەرس ئېلىۋاتقان يېرىنى ۋەتەنگە يوللاپ، ئايال دادىسىغا جاپا سەپتۇ. بۇ يەردە مانا مېنى كۆردۈڭلار، ئايالىمنىڭ يۈزىنى ياپماقلىق. بۇ يەردە ھەممە ئايالىنىڭ يۈزى يېپىقلىق، ھەممەڭنىڭ مەندىن ئۇزۇن ساقىلى بار. مەن قانداق ئۇقىمەن قايسىڭنىڭ قانداق ئادەم ئىكەنلىكىنى؟ ئۇ مېنى قېشىمغا، ماشائاللا، سۇبھاناللا، شۇ ۋەتەندىن تارتىپ سىلىنى تونۇيتتۇق. ۋەتەندىن تارتىپ سىلىنىڭ تەبلىغلىرىنى ئاڭلاپ كەلگەن. دەپ، ھە دېسەم، ئۆي بەرسىلەر ياكى ئانى قىلىپ بەرسىلەر، مانا دەپ كېلىسىلەر. مەن شۇنىڭ بىلەن مانا ھەممەڭلار بىلىسىلەر، ئىككى گۇۋاھچى تېپىڭلار دېدىممۇ، دېمىدىممۇ؟ چۈنكى مەن مۇشۇ سورۇندا ئولتۇرغان كۆپۈڭلارنى تونۇمايمەن. مەن پەقەت سىلەرنى ئۇيغۇر بولغانلىقتىن، مۇسۇلمان بولغانلىقتىن ياخشى كۆرىمەن. مۆمىنجان دېگەن ئاداش چىقىپ نېمە دەپسۇ؟ ۋاي، تازىلىق ئانداق، تازىلىق مانداق. ئەي، تازىلىقنى مەن نەچچە قېتىم قاقشاپ باقتىم. ھەتتا مەن سىزگە دەپ بېرەي. مانا نۇرمەت ئولتۇرۇپتۇ. سىلەر ئەۋەتكەن بالىلىرىڭلار مەكتەپنىڭ سىنىپىغا تەرەت قىلىپ قويدى. تازىلايمىز شۇنى. ئەي، ئۇيغۇرنى مەن شۇنىڭ بىلەن ياخشى كۆرىمەن. مەن ئاش دەۋاتقان گۇيلار ھەققاسىنى بىلىپ قوي. سېنىڭ كۈندە بەش ۋاق ئەتىر چاچىدىغان ئاشۇ كۆك كۆزلۈكۈڭلەردىن مۇشۇنداق تەرەت قىلغان ئۇيغۇر ماڭا سۆيۈملۈك. چۈنكى ئاللا ماڭا مۇشۇنداق قىلىپ بەرگەن. سۆيەلسەڭ مۇشۇنداق سۆي. ئۇ چىقىپ ئۇيغۇر تازىلىقى، ئۇيغۇر رەسۋا قىلمايمەن مەن. ئەگەر مەن سۆزلەپ قالسام تازىلىق توغرۇلۇق، تاراملاپ يىغلىسام بولدى مەن. قانداق قىلىمەن ئەمدى؟ قايسى كۈنى تازىلىق كەپتۇ. تەرەت ئالىدىغان، ئۇبۇرنى تۇرسا، تەرەت ئالىدىغان ئىچىگە تەرەت قىلىپ قويۇپتۇ ئەمدى. لىپتنى ئىمام ئەدىم كۆردۈڭلار. ئاي، لىپىتقا سىياسىي، سىياسىي، ئاخىرى لىپىتنى تاقىۋەتتىمۇ، تاقىۋەتمىدۇقمۇ؟ مەن ما گەپنى فېيسبۇك چىقىپ مەن سۆزلىدىممۇ، سۆزلىمىدىممۇ؟ چۈنكى مەن مىللىتىمنى، ئاشۇنداق مىللىتىمنى ياخشى كۆرىمەن. مەن ئاشۇنداق سىيىۋېتىدىغان، تەرەت قىلىپ قويىدىغان بولسىمۇ مىللىتىمنى ياخشى كۆرىمەن. چۈنكى بۇ مىللىتىم مەزلۇم مىللەت. بۇ مىللەت ۋەتەندە يېزىدا، ئۇ يەردە، بۇ يەردە تۇرۇپ كەلگەن. قانداق قىلىمىز ئەمدى؟ يا ھەممە ۋاي ئۇيغۇر دېگەن ئانداق، ئۇيغۇر دېگەن مانداق دەپ تېرىپ كېتەيمۇ يا؟ شۇنىڭغا دەيمەنكى، چەت ئايادا بۇ يەردە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىم، ماشۇنداق بولسىمۇ ياخشى كۆرىمەن. سىلەر ياخشى كۆرگەن بولساڭلار، ئاي، نوچى مىللەتلەرنى ئۆزۈڭلار مىللەت قىلىۋېلىڭ. خوش، مۆمىنجاننىڭ گېپىگە كېلەيلى. مۆمىنجان 2019دا كەلدى. قېرىندىشىم دەپ قوينىمىزغا ئالدۇق. مەكتەپتىن ئاشخانا ئىشىنى مەن قىلسام دېدى، بەردۇق، قىلدى، كېيىن كەتتى. بىر 5-6 ئاي بۇرۇن ما ئىمىن ھاجىم باشلاپ چىقىپتۇ. مانا ئىمىن ھاجىم ئۆزى ئولتۇرۇپتۇ. ئۇستاز، ما ئادەم بەك قىيىن چىقىپ قاپتۇ. مەن ما دۇكىنىمغا شېرىك قىلسام، سىز بىر ئۆي بەرسە دېدى، مانا ئىمىن ھاجىم ئولتۇردى. ئا بالا، مەن ياخشى بالا ئەمەس، بولمايدۇ دېدى. ئەمدى بۇنىڭ سەۋەبىنى دەپ بېرەي قېرىنداشلار. 2019 كەلگەن ۋاقتىدا كېلىپ 10 كۈن ئۆتمەي بىزنىڭ ما ئىشىك ۋاقانى دېگەن بىر بىچارە ئەخمەتجان دەپ ئەمدى دۇنيادا بىر مۆمىن بولسا، بىرسى شۇ، ئىككى بولسا، بىرىنچىسى شۇ ئەمدى. ئەينى مۆمىن بىچارە. شۇنى پەسكە چۈشۈپ تازا ئۇرۇپتۇ دەڭ. بۇنى كۆرسەڭلار دېۋىدەك، بۇنى تۇرساڭ، نېمە ئىش قىلدىڭ؟ سەن بۇ پىشنىخوركەن دەپ، بۇ پىشنىخور بالا ئەمەس، بۇ يۇۋاش بالا. ھەي دېدىم. شۇنداق بىر كۈنى قارىسام، ئايالى بىزنىڭ مەكتەپتە بىر تامغا مۇشۇنداق يۆلىنىپتۇ. ھېلىقى ئايال شۇنداق يىغلاۋاتىدۇ، بۇ مۆمىنجاننىڭ ئايالى. ئادەم ئېچىنىدىغۇ، ھالەتتە يىغلاۋاتىدۇ. بۇ نېمە بولغانى دەپ تۇرسام، بۇ مۆمىنجان دېگەن ئاداش ئايالى پەرىشتىدەك ئايال. يامان بەك ئىشلەيدۇ. ئاجايىپ ئىشچى، مانا مەكتەپ ھەممىمىز گۇۋاھ، شۇنداقمۇ نۇرمەت، شۇنداقمۇ ئەمەسمۇ؟ بۇ بەك ئىشچى ئايالچۇ بۇ. بۇ ئاداش قانداق قىپتۇ دېسەڭلار، خوتۇنىدىن نېمە بىلىدۇ؟ شۇ بىلەن ئەنە بۇ بىچارە شۇ مەن، ھە، شۇنىڭ يىغلاپتىكەن دەپ چۈشەندىم. شۇنىڭ بىلەن بۇ ئىككىنچى خوتۇنى يەنە شۇ مېنى تاپىدۇ. سىز مىشەنىڭ چوڭكەنسىز، مېنى بەك ئۇرۇپ زۇلۇم قىلىپ كەتتى دەپ، ھېلىقى ئايال، ئايال كىشىلەر بەدەننى ئاچامدۇ قېرىنداشلار. مۇنداق بېقىننى ئېچىپتۇ، قارىغىلى بولمايدۇ. ھا، بىچارە ئايال يېڭى مۇسۇلمان بولغان ئايالكەن. ماۋۇ يېڭى مۇسۇلمان بولدىڭىز دەپ كوپىدا ئىككىنچى خوتۇنلۇق ئېپتۇ بۇنى. شۇ نېمە دەيدۇ دېسەڭلار، ھەي ئۇستاز دەيدۇ. ئۆيدە يا تاماقنىڭ تايىنى يوق. ئاشۇ مەكتەپتە ئەتكەن تاماقنى ئەكىرىپ تۇرىدۇ. قورسىقىمدا بالا بار. ئۆيگە بىر تال ئالما چاغلىق بىر نەرسە كەلمەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە شۇ ئۇرا ئۇر، مەن چىدىمىدىم. ۋاي سەۋر قىلىڭ سىڭلىم، ئەمدى دەپ نېمە دەيمەن قېرىنداشلار؟ تۇرسام ئاخىرى بىر كۈنى كىرىپتۇ، ئۇستاز، ئەنە قورسىقىمدا بالا بار، مەن بۇ زۇلۇمغا چىدىمىدىم، مەن كېتىمەن دەپ شۇ يوقاپ كەتتى. شۇڭا مۆمىنجان ئاستا بۇ يەرنى تاشلاپ كەتكەن خەۋىرىڭلار باردۇ. مەن شۇنىڭ ئۈچۈن مەن ئادەم ياخشى ئادەم ئەمەس دەپ ئىمىنھاجىمغا دېدىم، ئولتۇرۇپ ئىشەنە. سەن، ۋاي ئۇستاز، مەن كېپىل بولاي دېدى. تامام. راستمۇ يالغانمۇ؟ مەن دېدى، بۈگۈن ئۆينىڭ ئىجارىسىنى تۆلىيەلمەپتۇ ئۇستاز. مەن ئۆينىڭ ئىجارىسىنى تۆلەپ بەردىم. ئەگەر يەنە ئۆينىڭ ئىجارىسىنى بەرمىسە، شىڭلىسىنى تېشىغا چىقىپ ئاتىۋېتىدىكەن دېگەنكىن، يەنە شۇ بىچارە كۈسەنى ئادەم بولاپ قالار دەپ دېدىم. شۇ ئۆينى بەردۇق. ئۆينى بەرگەندىن كېيىن، ئۇ ئۆينى بەرگەن بىلەن ئۇ ئىش بولمىسا يەنە ئۆينى ئىجارە بەرمەيدۇ بۇ. شۇ مەن بىچارە يەنە قالدىم بالاغا. چۈنكى قېرىنداشلار، مانا ۋەقپىنى سىزگە دەپ بېرەي. ھازىر سىلەر ئۆي ئىجارىسىنى بەرمىسەڭلار، مەن ئالمىسام، مانداق بىر ئىش چىقىدۇ. ۋەقپە، تۈركىيە ۋەقپە ئىدارىسى مېنىڭ ئۈستۈمدىن ئەرز ئاچىدۇ. سەن ۋەقپىنىڭ مۈلكىنى باشقۇرالمىغان، بىزگە بەر، بىز باشقۇرىمىز دەيدۇ. مەن قانداق قىلىمەن؟ ئۆتكەندە كىم ئەرز قىلدىمۇ يا ئۆزى كەلدىمۇ، ئەنقەرەدىن كېلىپ بىزنى تەكشۈردى. تەكشۈرۈش جەريانىدا سەن نېمە دەپ بۇ ئۆيلەرنى ئەرزان بەردىڭ دەيدۇ. ئەمما بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى پۇلى يوق، ئېھتىياجلىق، ئەرزان بەرمەي قانداق قىلىمەن دېسەم، سېنىڭ ئۈستۈڭدىن ئەرز ئاچىمىز دېدى. ما ۋەقپە سېنىڭ ئاشۇ داداڭنىڭ ئەمەس دېدى. ما ۋەقپە سېنىڭ داداڭنىڭ ئەمەس. بۇ دېگەن بۇ دۆلەتنىڭ مۈلكى. ئاشۇ يەردە نەچچە پۇل بولسا، شۇنچە پۇل بەرسە دېگەنكىن، ۋوي، ئۇنداق گەپ يوق. مەن شۇ مۇشۇنداق دەپ قىلغان، كانادالار مۇشۇنداق قىلغان دېسەم، ئۇنداق بولسا كانادادىن مۇشۇنداق دەيدىغان توختامنى ئەكىپ بەر دېدى. شۇ ئۇ توختامنى ئاپىرىپ بەردۇق. ئىجارە بەرمىگەنلا بولۇپ قالسا دېدى، يا سەن يازسەن ئەرزنى، بولمىسا بىز يازىمىز، بۇ دۆلەتنىڭ مۈلكى بۇ دەپ. مەن قېرىنداشلىرىم، سىز، مەن شۇنداق بىر ئىجارىنى بېرىۋەتسەڭلار دەپ كېتىمەن. چۈنكى مېنىڭ يانچۇقۇمغا چىمەيدۇ قېرىنداشلىرىمىز. ئەي قېرىنداشلار، بىزدە بىر ئىسىم، ۋاي، قىز ئابدۇرېھىم ھاجىم ئانداق، ئابدۇرېھىم ھاجى، ھەي. مۇشۇ راھەت قورۇسىنى ئابدۇرېھىم ھاجىم سېلىۋالدۇق. شۇنىڭ بىلەن مەنمۇ شۇ چاغدا 272 مىڭ دوللار پۇل بەرگەنتىم. 272 مىڭ دوللار. يەنە بىر قېرىندىشىمىز بار، ئۇ قىلىپ بۇ راھەت قورۇسىنى 2 مىليون 700 مىڭ دوللارغا سالدۇق. سېلىپ، 20 ئۆينى بىر شېرىك ئالدى، ما 20 ئۆي ما ئۈچىمىز كەپ قالدى. شۇڭا تۇرساق بىر ئىجارە، مەن ئىجارە بېرىپ، ئەبى مۇشۇنىڭ بىر خاتىرجەم ئۆتەمسەن، بىر كۈن ئابدۇرېھىم ھاجىم ئۆينى سېتىۋەتتىم دەيدۇ. نېمە بولدى دېسەم، مۇشۇ يەردە بىر ئەرەب شەيخ، ئىشىمىزنى بىلىدىغان، بۇرۇن مەكتەپ ياردەم قىلغان شەيختى. ئەي ئابدۇرېھىم، نەچچە پۇل دېدى ئابدۇرېھىم ھاجىم، 1 مىليون 350 مىڭ تۇتتى دېسە، 350 مىڭگە سەنجىدا، مەن 1 مىليون پۇل بېرەي. بۇنى سىلەر بازار نەقىگە قاپىڭلار. بازار نەق ئىجارە بېرىپ، مەكتەپ ئۈچۈن ئىشلىتىڭلار دېگەن ئابدۇرېھىم ھاجىم، ھە، ئالايلى دەپتۇ-دە. شۇنى چاقچاق قىلىپ، ۋاي دېسەم، ھەي دەيدۇ ماڭا ئابدۇرېھىم ھاجىم، ھەي، ھەي، بۇلار ئاشكارا دەيدۇ. بىر يابانچى، بىر چەت ئەللىك 1 مىليون بېرىمەن دېسە، سىز بىلەن بىز 350 مىليون نەدە كېچەمسە قانداق بولىدۇ؟ تازا تىللاڭ جامائەت. تىللاپ، ساۋابىڭىز جىق بولسا، تازا تىللاڭ. شۇنىڭ بىلەن شۇ بەردۇق ئەنە. بېرىپ، ئەي جامائەتلەر، 500 تېلېدىن تا 2023كىچىلىك ئەزىلى 500 تېلې يۇقىرى چىقىشىغا ئىجابەت ئولتۇردۇم ئەمىسە. ماڭا ئۇ ئادەم نېمە دېدى دېسەڭلار، ما ئۆينى بازار نەق ئىجارىسى دېدى. ئاندىن كېيىن بىر چاغدا كېلىپ، ھەممىمىز ئۇيغۇر ئىكەنغۇ بۇ، نېمە دەپسەن مانا سۈرىيەلىكنى بىچارە ئىجارە ئالمايسەن دېگەن، ۋاي بىزنىڭ ئۇيغۇرلار سۈرىيەلىكتىن بەك دەيمەن دەپ قانداق قىلىمەن قېرىنداشلار. ئاينا چىڭ تۇردۇم. 2023 يىلى كەلگەن چاغدا ئاندىن كېيىن بۇ ئوتتۇرىغا چىققاندىن كېيىن ماڭا ۋەخپىدىكىلەر دېدى، ئۆينىڭ ئىگىسى، بىزنىڭ ئۆيلەر جىمدى 100 دوللارغىمۇ يارىمامدىكەن ئىجارىگە دەپ يۈزىمىزگە قويدى. ئۆيدە 100 دوللارمۇ يارىمامدىكەن دېگەن، خاپا بولماڭلار دەپ مېنى خەل قىزاتتى. سىز بۇ نېمە دەپ بۇ 2000دىن، 500دىن ئۆي بېرىلا. تازىلاڭ جامائەت، قىيامەت كۈنى كۆرۈشىمىز ئىنشائاللا. شۇنىڭ بىلەن ئۇنىڭ ئۈستىگە ئازراق ئۆستۈرۈپ، ھازىر بىلسە 7000، 8000، ھازىر ئۆزۈڭلار بىلسە بىر ئاللاھنى شاھىت قىلىپ تۇرۇڭلار. ھازىر سىز، مەن ئۆزۈمنىڭ ئۆيىنى 32 مىڭغا ئىجارە بەردىم. جامائەت، بۇنداق بىر ئىنساپ قىلمىساق، بۇ بالا ئۈستىمىزدىن كۆتۈرۈلمەيدۇ. مەن بىلىمەن، كۆپىنچەڭلار ئىنساپلىق، ياخشى ئادەملەر. ئەمما بىر نەچچە ئىنسانلار بۇ يەردە يالغاننى توقۇغانلىققا ھەرقايسىڭلار شاھىت بولۇۋاتىڭلار. مۇشۇنداق قىلىپ جامائەتلىرىمىز ئىش مىشە كەلدى. ھە، ما توختام تۈزۈپ بەرمە دېگەن كاززاپمۇ بىز توختام تۈزۈپ بەرگۈلۈك. ئۇ توختامنى يۈتۈۋەتكەن بولۇشى مۇمكىن ياكى مەخسۇس ئۆزۈم كېلىپ كېتىپتۇ، ئەگەر توختام تۈزۈپ بەرمىسەڭ فېيسبۇكقا چىقىرىمەن دەپ قويۇپ. چىقىرىپ فېيسبۇكقا. بىز ئەمدى مۇنداق قارار كەلدۇق، قېرىنداشلار. بىرىنچىسى، ئەمدى بىز مەكتىۋىمىزنى، مېنىڭ، ئابدۇرېھىم ھاجىمنىڭ ئابرۇيىغا قاتتىق دەخلى تەرۇز قىلدى. بۇنىڭ تەسىرى بولدى، قېرىنداشلار. چۈنكى بۇلار مۇشۇ تۆھمەتنامىسىنى ئىنگلىزچە، رۇسچە، ئەرەبچە، تۈركچە تارقاتقان. ئىشقىلىپ ھەممە يەرگە يەتكۈزدى. ھەتتا كانادا خەت يېزىپ، سېلىم پاشادا 30 كىچىك بالا جىنسىي پاراكەندىلىككە ئۇچرىغان، سىز مۇشۇ ئادەملەرگە ياردەم بېرىمسەن دەپ خەت يازغان. چۈشەندىڭلارمۇ؟ ما يەرنىڭ ئىگىلىرى، ھەي قېرىنداشلىرىمىز، ئۇ كانادادىكىلەر نېمە دەپ بۇ پۇلنى بىزگە بېرىپ قالدى؟ ئۇ بىزدىن ئەقىللىق، بىزدىن نوچى تەشكىلاتلار بار بولسا نېمە دەپ بىزگە بېرىدۇ؟ بىز مىيەگە ئەكېلىپ، ئابدۇرېھىم ھاجىم ئەگەر 2 مىليون دوللار بەرسەم، 64 ئۆي سېتىپ بېرىمەن دەيدۇ. چۈشەندىڭمۇ؟ ئۇلار 1 مىليون پۇلغا 10 نەچچە ئۆينى ئېلىپ بەرمەكچى، 10 نەچچە ئۆينى. ئابدۇرېھىم ھاجىم شۇنى مانا راھەتنى كۆردى، كۆرۈپ، ما راھەتنى سورايدۇ. بۇنى قىلدىڭ، ئابدۇرېھىم ھاجىم قىلدى دەيدۇ، ئابدۇرېھىم ھاجىم نېمە كېلەر دەپ، سالالىساڭ نېمە دەپ سالمايمىز دەيدۇ، ئابدۇرېھىم ھاجىم سالايلى دېگەندىكىن، پىلان تۈزە دېگەن ئابدۇرېھىم ھاجىم، 2 مىليون دوللارغا 64 ئۆي سالىمەن دەپ چۈشۈردى. مانا ئۆزى تۇرۇپلا چەككە تارتتى. ھاجىكا بۇ قايدا دېسە، 200 مىڭ دوللار كاملايدۇ ھاجىكا. ۋاقتى كەلگەندە سىلى ئۆيلىرىنى ساتىلا، مەن ئۆيۈمنى ساتىمەن دېدى. مانا قىيامەت كۈنى شاھىدى بۇلار قېرىنداشلار. ۋاقتى كەلگەندە سىلى ئۆيلىرىنى ساتىلا، مەن ئۆيۈمنى ساتىمەن. ھەي ھاجىكا دەيدۇ، بىر چەت ئەللىك ساڭا 2 مىليون بېرىمىز دېسە، بىز مۇشۇ پۇلنى خەجلىيەلمەي، مۇشۇ قىلساق قانداق بولىدۇ؟ بولمايدۇ، بولدى ساتىلى دېدى. مانا باشلانغان قېرىنداشلار. ئەمدى بۇ يەرنىڭ ئىگىلىرى پۇل بەرمەمسەن دەپ كاناينى ئەسلى سىقىدۇ. چۈنكى كانادا دېگەن چاغدا يەرنى سەن قىلىسەن، سېلىشنى بىز سالىمىز. قىلالىساڭ مۇشۇنداق قىلىمىز دەپ تۇرىدۇ. ۋە ئۇنىڭغىمۇ ئەينىغا يۈگۈرەيمىز، مەينىغا يۈگۈرەيمىز، ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز، بىرسى يەرنى بېرىدۇ، كەينىدىن تارتىۋالىدۇ. ئاشۇنداق قىلىپ، شۇ يەرنى ئالدۇق. يەرنى ئالغاندىن كېيىن، بۇ يەر پۇلى 2 مىليون 250 مىڭ دوللار، قېرىنداشلار. ئاز پۇلما؟ مەن بىر قەلەندەر ئادەم، نەدە ئۇنداق پۇلۇم بولسۇن مېنىڭكى؟ ئابدۇرېھىم ھاجىمنىڭ ئۇنداق پۇلى بولمىسا، قانداق قىلىمىز، قېرىنداشلار؟ شۇڭا ما ئۆيدىن بىر ئۈچ-تۆتنى ساتىلى دېسەك، ئاشۇ تۈركلەرنى ئەكېلىپ، مۇشۇ يەرگە مۇخبىرلارنى ئەكېلىپ، ۋاي، بىز مۇشۇ قىزىمىزنىڭ ھوقۇقىنى قوغدايمىز دېسەك، بىزنى ئۆيدىن چىق دەپ تەھدىت قىلدى. ئەي، مەن دەيمەن، بۇ ئىنسانلاردا مۇنداق بىر مۇناپىق ئاللادىن قورققانچە قورقۇش يوق جۇمۇ مەنچە. قىزىلەي، رامىزان، بۇ ئاللادىن قورقمايدۇ. ھەي، تۇپتۇرا قىيامەت كۈنى سىلەر گەپنىڭ زورى قالا. ئۆزۈڭلار بىلىسىلەر، بەزى قېرىنداشلىرىمىزنىڭ مىشەدە ۋىللاسى، داچىسى تۇرۇپ، مۇشۇ ئىچىگە كىرىپ ئولتۇرىدۇ ئەمدى. ھەي، شۇنى بىر كۆچۈپ بەرگىن دېسە، كۆچۈپ بەرمەيمىز دەپ قەسەم ئىچىشىپتۇ ئەمدى. مۇشۇ قورۇدىن كىم كۆچۈپ كەلسە خائىن بولىدۇ. مەن قانداق قىلاي، قېرىنداشلار؟ مەن ئۇ يەر، ھەتتا قاراڭلار، نېمە دېدى دېسەڭلار، ئۇ ئاۋازىم بار. ئەلھەمدۇلىللا، ۋەل ئەسرى، ئىننەل ئىنسان دەپ يوقسىراپ ئايەتنى ئوقۇۋەتكەندىن كېيىن، بىز مۇشۇ 40 ئائىلە مىشەدە نەۋرىمىزنى، نەۋرىمىزنى ئولتۇرايلى. ئورۇنغا كەتمەيلى، بۇنى ساتمىسۇن، ئانى سالمىسۇن. ئەي ئۇيغۇرەك! ئەھۋال مۇشۇ. بىز مۇشۇ ئائىلىسى زىيانكەشلىككە ئۇچرىغان ھېچقانداق بىر كىشى ئۆيدىن كۆچتۈرمىدۇق. ئەمما ئۆزىنىڭ مەنچە يۈزى قېلىنكەن ئۇ. مەن بولسام ئۇلارغا نىسبەتەن مەن بىر ئەسكى ئادەم شۇ. ئەسلى كەسىپتىن مەن ھېلىقى كونىلاردا بىر گەپ بار، نامەردنىڭ ھېلىقى ئېشىنى يېمە دەپ. ئەمما بۇلارنىڭ پەقەت كەتكۈسى يوق. مۇشۇ يەردە قەسەم ئىچىشىپ، مۇشۇ يەردىن كەتسەك بولمايدۇ دەپ. لېكىن مەن كېتىڭلار دېمىدىم. ئەمما مۆمىنجانغا نېمە دېدۇق؟ مۆمىنجانغا ئۆينى بەردۇق، ئۆيدە يامغۇر ئۆتۈپ كەتتى. ئەي جامائەتلەر، بىز ئوڭشاتتۇقمۇ، ئوڭشاتمىدۇقمۇ؟ ئوڭشاتتۇق. بىر قېتىم ئوڭشاتساق، يەنە ئۆتۈپ كەتتى. شۇڭا ئىككىنچى قېتىم بىر شىركەتكە 480 مىڭغا دېيىشتۇق. مانا ئوڭشاپ بېرسە، 2 يىل يامغۇر ئۆتمەسلىك كاپالىتى قىلسا دېسەك، ماقۇل دېدى. ئۇ ئوڭشاپ يەنە ئۆتۈپ كەتتى. شۇنداق ئۇلار دېدىكى، بىز ئەمدى ئامال قىلالمايمىز. چۈنكى بۇ بىنا قۇرۇش كېرەك. ئۇ قۇرۇمىغان بىناغا بىز مىڭ بىلەن سۈركىسەڭ ئۆتۈپ كېتىدۇ. سىلەر ئالتىنچى ئاي، يەتتىنچى ئاي سەبرى قىلىڭلار. شۇ چاغدا پۈتۈن قۇرغان چاغدا ئاندىن كېيىن قىلىپ بېرىلى. ئەگەر ھازىر قىلىمەن دېسەڭلار، سىز بىر ئادەمنى ئەكېلىپ قىلدۇرۇۋېلىڭلار. بىزگە بېرىدىغان پۇلدىن تۇتۇۋېلىڭلار. شۇ ماقۇل دەپ يەنە باشقا ئادەمنى ئەكەلسەكمۇ، ئۇ باشقا ئادەملەرمۇ ئوخشاش گەپنى قىلغاندىن كېيىن بىز ئامالسىز قالدۇق. مۆمىنجان ھەقىقەتەن جاپا تارتتى، مەن بۇنى ئېتىراپ قىلىمەن. ئۇ ئۆيدە يامغۇر ياغسا قانداق ئولتۇرۇۋالىدۇ؟ شۇڭا مۆمىنجان بار، قېرىندىشىم، يا سەبرى قىپتىغۇ، يا بولمىسا سەن جاپا تارتىپ كۆچۈپ كەتسەڭ، كۆچۈپ كەلگەن پۇلۇڭ، مۇشۇ گۇناھما قېرىنداشلار، بىردەم كۆچۈپ كەلگەن پۇلۇڭنى بېرەي دېگەن گۇناھما؟ كەپ ماڭا پۇل بەردى. مەن ھېچقاچان كۆرسەڭلار پۇل بەرمەيمىز ئەمدى. مەن ما كۆڭلۈمدە ئاتايتەن پۇلغا كۆچۈپ چىققاندىن كېيىن، يەنە بىر يەر كۆچسەم، مەن ئۆينىڭ يامغۇرىنى توختىتالمىغان مەن گۇناھ بولغاندىن كېيىن، كۆچۈش قىلمىدى. مۇشۇ گۇناھ ئەمەس قېرىنداشلار. قاندىن كېيىن شۇ بىلەن ما نۇرمەت مېنىڭ گېپىمنى دىققەت قىلسۇن. نۇرمەت ماڭا بىر خەت يوللاپتۇ. تازا يامغۇر يېغىۋاتقان بىر كۈنسى نۇرمەت ماڭا خەت يوللاپتۇ. ئۇستاز، مۆمىنجانغا بىر يېڭى ئۆي بەرسەك. ئەمدى بىزنىڭ بار ۋەقپىدىن مۇشۇ يېڭى ئۆي كۆچىدىغانلار جىق چىقتى. مەسىلەن، مانا شۇ ئارىسىدا بار. دەسلەپتە بىرىنچى قەۋەتنى بەرسەڭلار دەپ چىقتىڭلار، ئۇستاز. بىلىمەن، بىلىمەن. ئۇستاز، بىرىنچى قەۋەت بولسۇن دەپ. بىرىنچى قەۋەتنى بېرىپ، بىر ئايدىن كېيىن ئۇستاز، يېڭى چىقسام دېدىڭلار. دېدىڭلار، دېمىدىڭلار. بارىڭلار. شۇڭا ۋەقپىدىن دېدى، بۇ بىر ئۆيدە بىر ئىككى ئاي ئولتۇرۇپ، يەنە بىر يېڭى ئۆيگە چىقىپ ئىككى ئاي ئولتۇرساق بولمايدۇ بۇ. باشقىلارمۇ كېلىپ يېڭى ئۆيدە ئولتۇرۇپ باقسۇن. شۇڭا ئۆيدە بىر كونا ئۆيدە ئولتۇرغان ئادەم يېڭى ئۆيگە كۆچۈشكە رۇخسەت يوق دەپ ۋەقپىدىن قارار چىقاردى. ماقۇل دېدۇق. چۈنكى ھېلىقى يېڭى ئۆيگە كۆچىدىغانلار جىق چىقىپ كەتتى. بولمىسا بۇ بىنانى سالغىلى بىر يىل بولمىدى، سىلەر بىلىسىلەر يا. ئەمدى بىر يىل بولدى. ئۇ كونا ئۆيدە ئولتۇرغانلارنىڭ ئازراق قىلسا يېڭى ئۆيگە چىققۇسى بار ئەمدى. شۇڭا بىز بۇنى ۋەقپىدىن قارار چىقىرىپ، بۇ بولمايدىكەن، ھېچكىمگە بەرمەيلى دېگەنكىن، شۇڭا مۆمىنجاننى سەبرى قىلسا دېدۇق. بىز مۆمىنجانغا دېسەك، مۆمىنجان قانداق قىلدى دېسە، ئۆزۈڭلار بىلىسىلەر، ۋىدېئو تارقاتتى. مەن بۇ ۋىدېئونى كۆرمەيمەن. نۇرمەت ماڭا خەت يېزىپتۇ. مۆمىنجانغا بىر ئۆي قىلىپ بەرسەك بولىدىغان ئوخشايدۇ دېگەنكىن، مانا نۇرمەت ئۆزى ئولتۇرۇپتۇ، ھازىر تېلېفونلىرىمىزدا بارغۇ دېدىم. ئۆينى بېرەيلى دېدىم. مەن ۋەقپىنىڭ ئالدىدا مەن ئاستا ھەممىسىگە تېلېفون قىلىپ، قېرىنداشلارنىڭ بۈگۈنكى بىر قېتىم بولسۇن ھوقۇقۇمدىن پايدىلىناي. مەن رەئىسكەنمەن. ئاشۇنىڭ بىر ئۆيى، چۈنكى ئەمدى يامغۇر يېغىۋاتىدۇ-دە. دەپ نۇرمەتكە، نۇرمەمەت مۆمىنجانغا دە، ئۆيىگە مەيلى، يېڭى ئۆيىنى كۆچسۇن، كۆچسۇن دېدىم. دەپ تۇرسام، بىزنىڭ ۋەقپىنىڭ بىر ئەزاسى تېلېفون قىپتۇ. بۇ توپ-توپلاردا بىر ۋىدېئو يۈرىدىغۇ، بۇ قانداق گەپ دەپ. شۇڭا مېنىڭ خەۋىرىم يوق دېسەم، يەنە بىر ئەزايىمىز تېلېفون قىپتۇ. ماڭا بىرسى ھازىر ئىسىمسىز تېلېفون ئارقىلىق ۋىدېئو يوللىدى. بۇ سېلىم پاشا، نېمە دەپسىز، مۇشۇنداق ئىنسانلارغا ئىگە چىقماي، خەلققە زۇلۇم قىلسا، بىر ئىشلار قىپتۇ، بۇ نېمە ئىش دەپ. شۇ مانا نۇرمەت ئولتۇرۇپتۇ، نۇرمەتكە، نۇرمەت، ئۆي تۇرۇپ تۇرسۇن دېدىم. چۈنكى بۇنىڭ يەنە بىر سەۋەبى بار. جامائەتلىرىمىزدىن بەزى جامائەتلەر كېلىپ، مۇشۇ ئازراق مۆمىنجانغا، بۇنى ئاشكارىلىمايمەن، مۆمىنجانغا مۇناسىۋەتلىك بىر بولمىغۇر بىر ئەھۋال بار. شۇڭا مۇشۇ مۆمىنجاننى بىز كۆچۈپ كېتىشىنى تەلەپ قىلدۇق، دېدى. مەن شۇنىڭغا بۇ مەسىلىلەرنى بىر ئېنىقلاپ، مۆمىنجانغا نېمە ئۈچۈن ۋىدېئو تارقاتتىڭ، بۇ نېمە ئىش قىلدىڭ سوراي دەپ ئۆزۈڭ بىلسە، مېنىڭ بالام ماشىنا ۋەقەسىگە ئۇچراپ ھازىر دوختۇرخانىدا. مەن دوختۇرخانىدا بولىمەن. شۇ قىلچە بىر ئىككى-ئۈچ كۈن ئۆتۈپ بولغۇچە دەرھال بىر ئۆيگە ئۆزى مەجبۇرىي كۆچۈۋاپتۇ. ئەي، سېنىڭ بىر داداڭنىڭ ئۆيى بولسا، داداڭدىن سورىمايلا ئۆيگە كۆچۈۋالساڭ، داداڭ ئوبدان قىپسەن بالام دەمۇ ياكى نېمە دەر، بىر ئويلاپ بېقىڭ. بىز مۆمىنجان بىزنىڭ ۋەقپىنىڭ، بىزنىڭكى تازىلىقىمىزنى قىلىۋاتقان، پۈتۈن دەردىمىزنى بىلىدىغان ئادەم. قانداق قىلدىڭ؟ مەنمۇ مۇسۇلمانغۇ، مەنمۇ ئۇيغۇرغۇ دەپ بىر ئۆينى ئېچىپ كىرىۋالسا، توغرىمۇ ئەمەس شۇ؟ شۇنىڭ بىلەن بۇ يەرگە كىرىۋالغاندىن كېيىن، بىز دېدۇق، ئۇنداق قىلسا بولمايدۇ. شۇلار نۇرمەت تېلېفون قىلسا، مانا ئۆزى تۇرۇپتۇ. ئۆزى مەن كۆچۈپ بېرەي دەپتۇ. شۇ نۇرمەت ماڭا دېدى، كۆچۈپ بېرەي دېدى، لېكىن 3-4 كۈن مۆھلەت بېرىڭلار. مەن ئەشيالارنى تۈزۈپ كۆچۈپ بېرەي دېدى. ھە دېدىم. كەينىگە قارىسام، يېپىسكوپقا چىقىپ، مەكتەپكە ئاندا مەينەت، ئاقمىغان ئۇ، ۋاي بۇ يەردە ئاندا بولغان، كۈلسە بۇ يەردە زۇلۇم بار. ھەي قېرىنداشلار، مەن ھېچقايسىڭلارنىڭكى بىرەرسىڭلارنى مەن بۇ يەردە كۆچ دەپ باقمىدىم. ئەگەر كۆچ دېگەن، مەن نېمە دېدىم ساڭا، ئەگەر نارازى بولۇپ قالساڭلار، بىز سىلەرگە يېتەرلىك خىزمەت قىلالمىغان بولساق، كۆچۈپ كېتىپ قالساڭلار، كىرانى بىر، ھەي، كىرانى بىرلى دېگىنى، سىلەر مېنى كىراغا پۇل قىلىپ چىقىدىغانسىلەر. مەن بۇنىڭدىن كېيىن سىلەرگە ھەرگىز كىرا بەرمەيمەن، توۋا قىلدىم مەن. مەن بۇ جامائەتنىڭ ئىقتىسادىي ئەھۋالى ياخشى ئەمەس، كۆچۈپ قالسا بۇ چىقىمنى بېرەي. چۈنكى بىرسىڭىز كۆچتى، بىز كىراسىنى بەردۇق، مەن بولدۇم. كىراسىنى بەردۇق. ھەتتا بەزى قېرىنداشلىرىمىز، مەن تۆتىنچى قەۋەتتە ئولتۇرغانلىقتىن ئۆيۈم ئىسسىمايۋاتىدۇ، بىزنىڭ گازنىڭ پۇلىنى تۆلەپ بەردى، مەن نورمال ئولتۇرۇپتۇ، گازنىڭ پۇلىنى تۆلەپ بەر يېرىمىنى دېدىم. مەن قانداق قىلىمەن ئۇنىڭدىن باشقا؟ شۇ مېنىڭ باشقا گۇناھىم يوق، قانداق قالسا شۇ مېنىڭكى ئويلىمايلا ئولتۇردى. جامائەت، بالىمىز بولۇپ كەتمىسۇن، بولۇپ كەتمىسۇن دېگەن باشقا گۇناھىم يوق، قېرىنداشلىرىمىز. ئەنە مۇشۇنداق قىلىپ، قېرىنداشلار، قانداق ئىكەن ئەمدى ماۋۇ، ئاندىن كېيىن قېرىنداشلار، سىلەر يەنە بىر دىققەت قىلىدىغان ئىش. مۇشۇ سېلىم پاشادا ئولتۇرۇۋاتقان بىر قېرىندىشىمىز بىر كۈنى مېنى چاقىردى. ھە دېسەم، ئاخشام پالانىغا خوتەن ئەنچەنتىڭدىن تېلېفون قىلىپ، ھازىر كۈسەنى ۋە ئەتراپتىكى كىشىلەر ئەشەدە بىر ئۇيغۇر مەھەللە قىلىمىز دەپ، چوڭ بىر ئىشقا تۇتۇش قىلدى. مەن بۇ ئىشنى چوڭ دەپ بىلمەيمەن، ئەمما نېمە ئىشلەپتۇ؟ چوڭ ئىشقا تۇتۇش قىلدى دەپتۇ. مەن بۇ ئىشنى چوڭ دېمەيمەن، مەن قىلىدىغان چوڭ ئىش ئالدىمدا تېخى. شۇنىڭ ئۈچۈن سىلەر ئالتە ئادەم سېلىم پاشا تۇرۇپ خىزمەت قىلسىلەر دەپتۇ دەپ، ما گېپىمنى ئاڭلاۋاتقان بولۇشى مۇمكىن. ئۇ ئادەم ما سورۇندا يوق، لېكىن گېپىمنى ئاڭلايدۇ. قېرىنداشلىرىمىز، ئەھۋال مۇشۇ. يەنى مۇشۇنداق پىتنىنى تارقىتىدۇ. ئاندىن كېيىن مۇشۇ پىتنىنى ساقلاپ تۇرغان ئادەممۇ بار. مەن ئۇلارغا بىر نەرسە دېمەيمەن. سىلەرمۇ ئۆزۈڭلارنى يارىشىدىغاننى قىلىڭلار. چۈنكى ئىشنى ئىش دەپ قىلساڭلار يامان بولىدۇ. چۈنكى ئۇ ئىش تۇرسا. ئېشەكنى ئېشەك دەپ قىلساڭلار يامان بولىدۇ. چۈنكى ئۇ ئېشەك تۇرسا. مەن ھېچنېمە دېمەيمەن. چۈنكى ئۇلارغا رەھمەت ئېيتسام بولىدۇ. چۈنكى ئۇلار ماڭا ساۋابلىق ئىشلەۋاتىدۇ. ئۇ چۈنكى مېنى ئۇقمايدۇ، تاتتادا تىللىسا، قىيامەت كۈنىسى. ئابدۇرمەجىمنىڭ بەك ئاۋۇپ كەتتىم دېگەن ساۋاب بار. چۈنكى قېرىنداشلار، ھەر بىر ھەرپ قۇرئاندا بارغۇ، ۋەلەۋ خەردەل دەپ، قىچاچىلىق بولسۇن ئەپ كېلىمىز. قىيامەت كۈنى ئولتۇرۇپ نېمە ئىش تىللىدى دەپ ئولتۇرىدۇ. مەن دەيمەن ئۇ چاغدا، ئەمدى مېنىڭ باشقا ئامالىم يوق، بۇ يەردە ماڭا دوللار بېرەلمەيدىغۇ، شۇ گۇناھىم بولسا ئاز، ئەمما گۇناھ جىق مەندە. بېرىمەن شۇ گۇناھىمنى، ئالاي ئەمدى. شۇ ئابدۇرمەجىم بەرسۇن. بىز چۈنكى بۇ تىللىغانغا توختاپ قالىدىغان ئادەم ئەمەس. ئەمدى قېرىنداشلار، بۇ گەپ قىلسام گەپچە ئۇزىراپ كەتتى. ئەھۋال مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن نېمىدە قەيسەرىدە بىر ئۇيغۇر مەھەللىسى قۇرۇلغانتى، ئۇنى ئۆز قولىمىز بىلەن چۈۋۈۋەتتۇق ئەمدى. بىر كۈنى بارسام قەيسەرىدە، ئاش مەھەللىنى قۇرغان سېيىت ھاجىمنى، سېيىتنى بۈگۈن مۇشۇ يەرگە كىردۈرمەيمىز، مۇشۇ يولدا شېھىت بولۇپ كەلسەڭ مەيلى دەپ تۇرۇپتۇ ئادەملەر. خىتاي يولدا شېھىت بولغان قېرىنداشلىرىمىز. بىر كۈنسى ما يەرنىڭ ئىگىسى چاقىرتىپتۇ مېنى. مېنىڭ يېرىمنى يەپ كەتتىڭ دەپ، يېنىدىكى بىرسى، مەن بۈگۈن جېنىمنى تىكىپ قويدۇم بۇ ئىشقا دەپ. ۋاي، نېمانداق بۇ خىتايغا جېنىنى تىكىدىغان ئادەم چىقماي، ھەممەڭ جېنىڭنى ئۆزئارا بىر-بىرىگە تىكىپ قويىمىز دەيمەن. ھەتتا قېرىنداشلىرىمىز، سىلىنىڭ خەۋىرىڭلار بار، ئابدۇرېھىم ھاجىم بىلەن مېنى كۆچۈپ كەتسۇن دەپ ئىمزا توپلىغان شۇ يەردە. ھەي، بىز كۆچۈپ كەتسەك قانداق قىلماقچى؟ كەينىدىن قاقشايسىلەر، بۇ خۇدايىم كۆرمەيدىغانمىدۇ؟ بۇ زۇلۇم خىتاي بىزنى مۇشۇنداق كۈتۈپ قالسا، بۇ زۇلۇم نېمانداق بولىدىغاندۇ؟ بۇ يەردە مەن بىلىمەن، كۆپىنچە ئېسىل، كاتتا، ياخشى ئادەملەر. بۇ بەك ئاز ساندىكى ئادەملەر. لېكىن ئاز ساندىكى ئادەملەرنىڭكى بالاسىغا بىز كېتىپ بارىمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە جىبرىئىل ئەلەيھىسسالامنى بىر يۇرتنى دۈم كۆمتۈرۈۋەت دەپ ئەۋەتىدۇ. بۇ ئادەم بۇزۇقچىلىق، ئۇ كەلگەنكەن، ۋاي، بۇ يۇرتتا كېچىسى ناماز ئوقۇيدىغان ياخشى ئادەم بارسا، ئەشەدىن باشلا. چۈنكى ياماننى توسمىغان. تىلىڭنى چىشلىۋالغاندەك ئولتۇرساڭ قېرىنداشلار. مەھەللىنى قوغدىماي، ئاينداق پىشنى پاساپ تارقىتىپ، ھەي، كىم ئۇ؟ دەپ بىر قىلمىساڭلار، شۇ گەپ قىلمىغان ئادەمدىن باشلايدۇ خۇدا. مەن سىلەرنى ئاللا بىلەن قەسەم قىلىپمەنكى، ماڭا بىر، مېنى قوغداڭلار دېمەيمەن. ۋاي، ماڭا يانمىساڭلار دېمەيمەن، ئېھتىياجىم يوق. چۈنكى ئاللا قۇرئانى كەرىمدە، «ئىنناللاھە يۇدافىئۇ ئەنىللەزىنە ئامەنۇ» دەيدۇ. مۇئمىننى ئاللا قوغدايدۇ دېدى. مەن ئاللاغا قويۇپ قويدۇم. ئەگەر مۇئمىن بولسام ئاللا قوغدىسۇن، بولمىسام قوغدىمىسۇن دېدى. ئەمما سىلەر ما مەھەللىنى قوغداپ قېلىڭلار. چۈنكى قېرىنداشلىرىمىز، ما نېمە ئۈچۈن مەن بەك چىڭ تۇرىمەن دېسەڭلار، ما مەكتەپكە 2 مىليون دوللار ئىئانە قىلغان بىر ئادەم بار. بىر كۈنسى بۇ ئادەم بىلەن مانداق بىر ھېكايىنى ياشىدىم. شۇنىڭ گېپىم تۈگەيدۇ. بۇ ئادەم ھەرەمدىكەن. ھەرەمگە كەل دېدى. ھە دەپ باردىم. بارسام، بىر خوتۇنى باركەن، ئەمما كىچىك-كىچىك ئۈچ بالىسى باركەن. ئۇ ئىسسىقنى خۇدا ئۆزۈڭلار بىلسە، بەك ئىسسىق، چىدىيالمىغۇدەك ئىسسىق. شۇنىڭ ماشىنىسىنى كۆتەگە توختىتىپ كەپتۇ. تاكسى توسۇپ كېتەيلى دەپ، تاكسى توسۇپ، بىر تاكسى 20 رىيال دېسە، 15 رىيال دەيدۇ بۇ ئادەم. ھە، بىز 2 مىليون دوللار بەرگەن ئادەم. ئاش 15 رىيال دەپ، ئاش تا 15 رىيال قالغىچە ماڭدۇق. ماڭا 100 رىيال بولسا بېرىپ مەن چىدىمىدىم ئۇ ئىسسىققا. ھېلىقى ئادەم ئاش 15 رىيال بارغىچە ئاش ئىسسىقتا مېڭىپ، ماشىنىغا چىقىپ ئولتۇرۇپ، ماندا بىر ئىش بولدى. پاكىستاندا مېنىڭ بىر ساۋاقدىشىم بار ئىدى. پاكىستان ھۆكۈمىتى بۇلارنى، بۇ بالىنى تۇتۇپ خىتايغا تاپشۇرۇپ بەردى. ئايالى سەئۇدىدا ياشايتتى. بىر چاغدا مۇشۇ گەپنى ئاشۇ ئادەمگە دەپ بەرگەنسەن، ھە، تاكسىدىكىلەر دېدىچۇ، سەن ھېلىقى بىر ئايالنىڭ گېپىنى قىپتىڭغۇ، ھازىر مەككىدە دېسەم، يانچۇقتىن شارتتىدە 2 مىڭ چىقىرىپ، ئايالغا بېرىپ بەردى. ئۆزى ئۈچۈن 5 TL ئۈچۈن قېرىنداشلىرىمىز ئانى قىلدى. ئەمما ئاللا يولى كەلگەن چاغدا شارت، شارت، شارت چىققان. ماندا ئادەملەر بەرگەن پۇلنى يەيمەن. ئۆيگە باردۇق. ئۆيگە بارساق، كىچىك بالىلار قويۇپ، دادا پۇل بەر، دۇكانغا چىقىمىز دېسە، 50 رىيالنى بېرىپ، 10 رىيال خەجلەپ، مانا قارىياخانىنىڭ يېنىدا بەكىردى دادا. مەن بىلىمەن، مىليون، مىليون، ھەتتا مىليارد پۇل بار. قارىساڭلار، سىلەرمۇ كۆردۈڭلارمۇ شۇ يەردىكىلەر؟ بىچارە مۇنداق يۈرىدۇ. ئەمما ئاللا رىزالىقى ئۈچۈن دېسە، تۇتاملاپ، تۇتاملاپ، تۇتاملاپ باشلايدۇ. ما ئادەمنى بەرگەن پۇل بارغۇ، مەن ئىگە چىقىمەن بۇنىڭغا. قويۇپ بەرسەم نېمە بولىدۇ، ئۆزۈڭ بىلسە، 4 كۈندە ۋەيران قىلىپ سېتىپ تاشلايدۇ بۇنى. ھەي! مەسىلەن، سىلەر بىلىۋاتىسىلەر، بىزگە بەرگەن پۇلنى باشقا تەشكىلاتلارغا بەردىم دەمىدىم. بېرىگلىك قېنىڭدا بولسا. ئاندىن كېيىن مەن سىلەرگە دەيمەن، سىلەرگە دېگەن گەپ ئەمەس. مۇشۇ كۈسەننى يەپ كەتتى، يەپ كەتتى دەيسىلەر. مەن دادام ئوغۇل بالا دەپ تۇغقان. ئەگەر مۇشۇ قۇرۇلۇش قىلىش جەريانىدا مېنىڭ 5 TL يەپ كەتكەنلىكىمنى ئىسپاتلىيالىساڭلار، مەن سىلەرگە ھازىر مىنىۋاتقان ماشىنامنى بېرىمەن. ئاپاڭ ئوغۇل بالا دەپ تۇغقان بولسا، كېلە. مانا مەن پۈتۈن جامائەت ئالدىدا ئاش، مانا ئاچقۇچ قىلىپ 5 TL، 5 TL. ئەگەر شۇ پۇلدىن 5 TL مېنىڭ بىر چاي ئىچىۋەتكىنىمنى ئىسپاتلاپ چىقالىساڭ، مانا مۇھاسىپ، مانا نۇرمەمەت پۇلنى قارا. يەپ كەتسە شۇ يەپ كەتتى. چۈنكى مەن ئوبدان تۇتمىدىم. بۇنىڭدىن ھېساب ئالىمىز، قېرىنداشلىرىمىز. بۇمۇ ئايدا بىر قېتىم ھېساب بېرىدۇ. كىمگە ھېساب بېرىمىز؟ ئالدى بىلەن تۈركىيە ھۆكۈمىتى ھېساب ئالىمىز. بۇنداق ئىش يوق. 5 تىنى خەجلىسەك، نەگە خەجلىدىڭ، ئىسپات كۆرسىتە بېرىڭ. ئاندىن كانادا بىزدىن 7 يىلغىچە ھېساب ئالىشنى دېيىشكەن. 7 يىلغىچە ئاشۇ خەجلىگەن پۇلنى كىرا قانچىلىك كىردى، نەگە خەجلىدىڭ، ھېساب يوللايمىز. ئانداق ئەمەسمۇ يا بۇرادەرلەر؟ شۇنىڭ ھېسابىنى سىز خاتا قىلىپ قويسىلا تۇرۇۋالماي ياتىمەن. مانا ئۆزى دېگەن بولىدىكەن. سەن ھېسابنى چاتاق چىقساڭ مەن ياتىمەن. ئەگەر 5 تىنى چاتاق چىقىپ قالسا، ۋاي بىز دىمدىغ مۇشۇ كۈزلەرنى يۇتۇپتىكەن. ئەي قېرىنداشلىرىمىز. ماي ئويلىمايدۇچۇ، يېسە ئاشتاق ئولتۇرىدۇ. يېمىگەنلىكتىن بولغاندا قېرىنداشلىرىمىز بۇ ئىشلار. بولمىسا، ما بىزگە پۇل بەرگەن تەشكىلات باشقا تەشكىلاتلارغا بېرىلىك، باشقا ئاشتىن بېرىلىك، ئاشتىن داڭا ئۆي سېپەسى ئاز. ئاشۇلا دەيدىكەن، زاكاتنى سەككىزنىڭكى بىرنى يېسە بولىدىكەن. شۇنى ئۆزۈم ناھايىتى ياخشى چۈشەنگەنكەن، ئاشۇنى يالايدۇ، ئاشۇنى يېدى. يا شۇ مەن دېدىمغۇ. دادام ئەركەك دەپ تۇغقان بولسا. يا، مەن ئۆزۈمنى ئاقلاش ئېھتىياجىم يوق. چۈنكى مەن ئۆزۈم ئۆزۈم ئاقلىسام بولمايدۇ. شۇڭا سىزگە دەۋاتىمەن، بىر ماشىنا بېرەي دېدى، مەن قانداق قىلىمەن باشقا؟ مەندە بىر ماشىنام بار، خېلى نوچى ماشىنا، سىز بىلىسىلەر. ئاشۇ ماشىنامنى مانا، چۈنكى مانا سىزنىڭ ئالدىدا مانا نەق مەيدان تارقىتىۋاتىمىز. 5 تىنى يەپ كېتىپكەنسەن، ئۆزۈڭ دەپكەنسەن، ئەكېلە ماشىنا دېسۇن. شۇ ماشىنىنى مىندى دېگەن نوچىلارمۇ شۇ. مەن ئۇنىڭدىن باشقا قانداق قىلالايمەن، قېرىنداشلار؟ ئامالىم يوق. ئامالىم يوق. شۇنىڭ ئۈچۈن تېما چاچراپ كەتتى. مۆمىنجاننىڭ يېڭى ئۆيگە چىققانلىقىنى بىر ئېچىقلاش كېرەك. يېڭى ئۆيگە چىقىۋالدى، ئۆزى ئامانەت قويغان ئاچقۇچىنى. ئاشۇ ئۆيدە تۇرۇۋەر دېگەن بولسا، بۇ ۋىدېئو چىقمايتتى. ئاشۇ ئۆيدىن كۆچۈپ كەت، ما ئۆيگە باشقا ئايال كېلىدۇ دېسەك، ئاندىن كېيىن ۋىدېئو ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. توغرا. مەسىلەن، مۆمىنجانغا بىز مۇشۇ ئىشىنى، ئەمما چۈنكى ئۇنىڭ باشقا ئىشى يوق. ئىشى بولمايدۇ. مەسىلەن، ئۆزۈڭلار كۆردۈڭلار، ئايالى بىر كۈن تۇخۇم ساتىمەن دەيدۇ، بىر كۈن پېچىنە ساتىمەن دەيدۇ. ئۇ بىز ئۆيدە تاماق يەپ ئولتۇرۇپ، ئۇ بىچارە كۆڭلىمىز كېلىدىكەن. شۇنىڭغا ئايالى سىز مەكتەپكە ئەكېلىڭلار، مەن نورمالدا ئولتۇرۇپ تازىلىق ئارىلاشتۇرىمەن، مەن دېدىم نورمالدىكەن. مۆمىنجاننى ئابدۇرېھىم ھاجىم ئايالى تازىلىق ئورۇنلاشتۇرۇپتۇ، ئۇنىڭدىن باشقا ئانى قىلىپ بەرسە پۇل بېرىپ، مانى قىلىپ بەرسە پۇل بېرىپ، شۇ قاتاردا مۆمىنجانغا يېڭى بىنانىڭ ئاچقۇچىنى بەردىم. ما سىز ئامانەت تۇرسۇن دېسە، ئامانەت خىيانەت قىلىپ، بىر ئاچقۇچ ئېچىپ ئۆيگە كىرىۋالدى. ئەگەر ئائىلە تۇرۇۋېرىڭ دېگەن بولسا، كۆسەرنى دېگەن خو. بىز دېدۇق، بولمايدۇ بۇنداق قىلسىڭىز. سوراپ ئىگىسى بار بۇ يەرنىڭكى. دېسەكلا، ۋاي، ماڭ بېسىم ئىشلىتىپ، نېمە دەيسە، مەندە كورونا بار دەپ، جامائەتكە ماڭا سالام قىلمايدۇ. ھەي، بىرەر ساڭا مەن، مۆمىنجانغا سالام قىلماڭلار دېدىممۇ؟ سالام قىلىشى بولسا سالام قىلىمىز. ۋاي، بولسا، ئەمما قانداق قىلىپ سىز سالام قىلمىساڭلار، بۇنى ماڭا مەن نېمە دەردىم بار ئەمدى؟ شۇنىڭ ئۈچۈن ئەمدى مەنچە گەپ مۇشۇ يەردىرەك بولسۇن. باشقا گەپ، جامائەت، باشقا گېپىڭ، مەن ھازىر بىر گەپنى دەيمەن. ئەمدى ئەڭ ئاخىرقى گېپىمنى دەيمەن، قېرىنداشلار. ھەرقايسىڭلارنىڭ خەۋىرى بار. مەن مەكتەپنى مۇشۇ دىن، پەن ئوقۇتۇش ئۈچۈن يامان جىق تىرىشتىم، ئەمما ماڭا بەك ئېغىر بېسىملار. ھەتتا، مەسىلەن، مۇشۇ سېلىم پاشادىكى بىر ئۇستاز ماڭا شۇنداق دېدى. ئۇ مۇشۇ مەكتەپ ئىقتىسادىي جەھەتتىن قىينىلىۋاتىمەن دېسەم، ئۇ قۇرئان كۇرسى قىلساڭ پۇل كېلىدۇ ئەمەسمۇ دەيدۇ. ۋاي، بۇ ھەممىمىز قۇرئان كۇرسى قىلسا، مەن قۇرئان كۇرسى قىلسام، ۋاي، بىزدە مانداق بىر ئىلىم-پەن ئوقۇغان تېخنىكا ئادەم بولسا بولمامدۇ، قېرىنداشلىرىمىز؟ بۇ خىتاي بىزنى تېخنىكىلىق باستۇرۇۋاتسا، 5000 كىلومېتىر قېچىپ كەتسەكمۇ باستۇرۇۋاتسا، بىز تېخنىكا ئۆگەنسەك بولمامدۇ؟ ئەي، دىنىمىزدا ئايروپىلان ياساش ھازىر، مۇشۇ ياپاي زاكانى ئۆگىنىش پەرز، ناماز ئوقۇغاندەك پەرز، قېرىنداشلىرىمىز. ئەمدى شۇنىڭ بىلەن مەن بۇنىڭدا چىڭ تۇرۇپ كەلدىم. شۇڭا سىلەر بىلسە، بىزنىڭ مۇشۇ جامائەتچىمىزمۇ بالىلىرىنى مەكتەپ بەرمەيسىلەر، بۇ قۇرئان كۇرسى ئەمەس دەپ. مەن بىلىمەن. لېكىن مەن مۇشۇ تۇتقانلىرىم توغرا دەپ، مەن ئاللاغا مۇشۇنداق ھېساب بېرىمەن. بۇنى ئويلانماڭ. ئىككىنچىسى، ئەمدى مېنىڭ بالام ماشىنا ۋەقەسىگە ئۇچراپ، ھازىر بىلسە دوختۇرخانىدا. مەن بۈگۈندىن باشلاپ خىزمىتىمدىن ئىستېپا بەرمەكچى. شۇنىڭ ئۈچۈن جامائەت ئۆتۈنۈپ قالاي، بۇندىن كېيىن مېنى ئۆي، بولۇپمۇ ئىقتىسادىي قىيىنچىلىقلار مېنى پەقەت ئەزمىسە. راست چىدىغۇچىلىقىم قالمىدى مېنىڭكى. ئەنە بىر تۇل ئايال كېلىدىكەن، بالام كېسەل دەۋاتقان، بىرسى كېلىدىكەن، مېنىڭ ما دەۋاتقان. ما بېرىدىغانلار ھازىر بەرمەيدىكەن ھازىر. چۈنكى مېنى ھەممە ئادەم تىللىغاندىكىن بەرمەيدىكەن. ئالىدىغانلار مېنى تىللىسا مېنى كېلىدىكەن. ما تىللىغان ئالمايدۇ دېمەيدىكەن. بىرى ما ئىقتىسادىي جەھەتتىن مېنىڭ ھازىر ئۇنچە ھالىم يوق قېرىنداشلار. شۇڭا مىشەدە ئېلان قىلاي دېدىم. چۈنكى ئۇ مەندە بولمىسا، ئۇ ماڭا نېمە دېمە، سۈرىيە نېمە، تۈركىيەنىڭ سىرتىدىمۇ يازىدۇ، مۇشۇ يەردىمۇ يازىدۇ، بالام ئۆينى ئىجارىسىنى تۆلىيەلمىدىم، بالامنىڭ مەكتەپنىڭ پۇلىنى تۆلىيەلمىدىم، مەن قولۇم كەلگىنىچە ھازىر قىلدىم. بىرىنچىسى، مەن سىزگە. ئىككىنچىسى، مېنى ئىشىمغا مانا ئاغرىپ قوي، مېنى ئىزدىمەڭ. مەن ئازراق دەم ئالاي. مەن سىلەر قانداق پۇقرا بولساڭلار، بۈگۈندىن باشلاپ مەن شۇنداق پۇقرا. ياخشىلىقىم بولسىمۇ يەتتى، يامانلىقىم بولسا بىر دەم ئېلىڭىز مەندىن. مەن ئىستىپادىنامىنى تەييار يېزىپ، ھازىر ۋەقپىگە تەييار قىلىپ قويدۇم. ۋەقپىگە يوللايمەن. ئەمما مەكتەپ تۈگىگۈچىلىك مەكتەپكە قاراپ ئەمەل قىلىمەن. مەكتەپ 6-ئاينىڭ 27سى تۈگەيدۇ. شۇڭغىچە مەكتەپكە نېمە قىلىمەن. ئۇنىڭدىن كېيىن مەن ئەمدى پۇقراغا ئايلىنىمەن. مەن نېمە ئىش قىلىمەن دېسەڭلار، ھېلى مەن بىر دەۋەتچى ئادەم، دەۋەتنى قىلىمەن. بۇنىڭ سەۋەبى نېمە دېسەڭلار، جامائەتلەر؟ مەن بۇ ۋەقپىنى مۇشۇنداق قوغدىمىسام، ماڭا ھازىر 12 يىل بولدى، ھازىر بىز 12، 13 مىليون دوللارلىق بىر ئىش قىلدۇق مەيەگە. يىلدا 1 مىليون دوللار ئىئانە توپلاپ ئەكەلدۇق مەيەگە. ما ئىشچى خىزمەتچىلىرىم دەيدۇ، جىق بەرسەڭ بولدى دەيدۇ. ئا، بەش كوي بولغىنى 10 كوي بېرىمەن دەپ تۇرۇۋاتىمەن مەن ھازىر. جىق بەرمەمسەن. ئا، ئۆينى 8 مىڭ لىرا ئىجارە بەرسەم، بىكار بەرسەڭ بولدى، تېڭگە بەرسەڭ بولدى. ۋاقتىدا ئۆتسۇن دەپ بەرمەيسىز دەيدۇ. مەن راست ئاشۇنداق ۋەقپىدە بار ئىشلەۋاتقانلىمۇ مۇشۇ جىق بەرمەي دەپ قاپتىكەنمەن. مەن دەيمەن، بىز تۇل خوتۇن ئاجىزلارغا دەپ سېلىنغان ئۆي نېمىشقا ئىجارە ئالىسىلەر دېگەن گەپنى سوراۋاتىدۇ، ئاشۇ. بەزىلەر دەپتۇ، مانا تۇل خوتۇن نېمىشقا ئىجارە ئالىسىلەر دەپ. چۈنكى بىز دېيىشكەن ۋاقتىدا، مەن بىر مىللەتكە زىيانكەشلىك قىلاي دېسەڭلار، مېنىڭ مەزھىپىم ماۋۇ. بىر مىللەتنى تۈگەشتۈرەي دېسەڭلار، قارىغۇ بولمىسا، ئاقساق چولاق بولمىسا، پۇتۇڭ ساق بولسا، بىكار نەرسە بەرسەڭلار، دۈشمەننىڭ ئۆزىسىلەر دەپ. ما مەن چۈشەنگەندىن. ئاش بىر ئادەمگە كېرەك كەلمەيدىغان، تاز نان قېپىم، ئاش تاز بىر نەرسە قىلاي دېسەڭلار، ساق ئادەمگە بىر نەرسە بولار. قانداق ئادەمگە بېرىمىز؟ ئىشلەپ تۇرۇپ يەتمىگەنگە بېرىمىز. قېرىپ قالغانلارغا بېرىمىز. ئاقساق چولاق كۆز كۆرمەيدىغانلارغا بېرىمىز. ئەمما ئىشلىمەي ساق ياتقان ئادەمگە بەرسەڭلار، سىز شۇ مىللەتنى تۈگەشتۈرىدىغان ئادەمنى سىز شۇ. چۈنكى ئانىڭ بالىلىرىنىڭ غۇرۇرى ئۆلىدۇ. ئاغاننىڭ غۇرۇرى ئۆلىدۇ. ئۇ ئىش قىلمايدۇ. شۇنىڭ بىلەن مىللەتنىڭ ساپاسى ئومۇميۈزلۈك چۈشىدۇ. ئىشلىمىگەن كېيىن مىللەت ئاجىزلىشىدۇ. تەرەققىي قىلمايدۇ، قېرىنداشلار. بۇ بىرىنچى مەسىلە. ئىككىنچى مەسىلە، بىز مانا شۇ ئۆينى سالغاندىلا، ئاشۇ نېمە بىلەن دېيىشىپ، بۇنىڭغا ئەرزان باھادا ئىجارە ئېلىنىدۇ. ئىجارە مەكتەپنىڭ چىقىمىغا ئىشلىتىلىدۇ، مائارىپ ئۈچۈن ئىشلىتىپ سالغان. شۇنداق بولغانلىقتىن، بىز ھېچكىمنى ئىجارە ئالماي بېرەلمەيمىز ۋە بۇ مەكتەپنىڭ قارارى دەپتىرىگە مۇشۇنداق يېزىلغانلىقتىن، ئىجارە ئالمىساق، بىزنى ۋەقىپ ئىدارىسىدىن ئۈستىمىزدىن ئەرز ئاچىدۇ. مېنىڭ گېپىم مۇشۇ يەرگە تۈگىدى، قېرىنداشلار. بۈگۈندىن باشلاپ ئاڭلىغىنى مەن پۇقراغا ئايلاندىم. ئاللا رىزالىقى ئۈچۈن ئۆتۈنۈپ قالاي. مەن بالامنى باقاي. پۇقرا بولماقچى. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز، بۇنىڭدىن كېيىن مېنى مانا شۇ باش ئاغرىق مەسىلىلەرگە بىر ئىزدىمىسەڭلار، مەنمۇ بىر، ئىنشاللا مىللەتنىڭ خىزمىتىنى قىلىمەن، دىنىمنىڭ خىزمىتىنى قىلىمەن. ئەمما ما يەردە سىلەر بىلەن مەنپەئەت توقۇنۇشى چىقىدىغان مەسىلە چىقىدىكەن شۇ. سىلەر دەيسىلەر، ئىشلىگەنلەر دەيسىلەر، مائاشىنى جىق بەر دەيسىلەر. مەن دەيمەن، مانا تەرەققىي قىلىش ئۈچۈن ئازراق پۇلنى قىلىڭ. سىلەر دەيسىلەر، ئەرزان بەر دەيسىلەر. ۋاي، مانا ۋەقپە دېگەن يېتىمنىڭ نېمە دەيمەن. شۇنداق قىلىپ تۇرۇپ، مەن كۆرسەم كۆزۈڭلار سەت كۆرۈنۈپ قالىدىكەنمەن. نۇرمەمەت، مېنىڭ ئۆيۈمنىڭ ئىجارىسى نەچچە پۇل؟ 15 دېسە، مانا 5 مىڭ لىرىنى ئالىمىز جۇمۇ ھېلى. مەن سىزگە قانچە ئىجارە تۆلىسەم، ئىجارە تۆلىدىم. ھەتتا نۇرمەمەت مېنىڭ ئىجارەمنى ئالدىدىن بىر يىللىق ئالدىدىن ئالمىدىم. سىز قارىسىڭىز بىر يىللىق ئىجارە ئالدىم دەپ باقىڭلار. بىر يىللىق ئىجارىنى بىرلا قېتىمدا بىراقلا ئالدۇق. ئۇستاز بىلەن ئابدۇلۋاھىد ئۇكامدىن. قېرىنداشلار، مەن مۇشۇنچىلىك قىلالايمەن. قالغىنىنى ياخشى بولساڭلار ھەم ئاللاغا قويدۇم، يامان بولساڭلار ئاللاغا قويدۇم. مەن سىلەرنى ياخشى، مەن ئۇيغۇرلارنى ياخشى كۆرىمەن، چۈنكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئۇيغۇرنىڭ بىر ئۇيغۇر مەن ئۈچۈن دۇنيادىن ئەۋزەل. چۈنكى بىر ئۇيغۇر بولسا شەرقىي تۈركىستان بولىدۇ، ئۇيغۇر بولسا ئۇيغۇر بولىدۇ، ئۇيغۇر بولسا ئۇيغۇر مۇسۇلمان بولىدۇ. ئۇيغۇر بولسا. لېكىن مېنىڭ ۋاز كېچىشىم خىزمەتتە ۋاز كېچىش ئەمەس. مەن بەك چارچىدىم. ھازىر مۇشۇنداق پۇرسەتتە سىلى سۈيىقەست بەرسە، بۇنى تېخىمۇ پۇرسەت بولماپتۇ. چۈنكى مانداق گەپكەن. يا ئۇستاز، بۇنى بىز قوبۇل قىلمايمىز. بىز ئۇنچىلىك ئوقۇغان بىلىم. چۈنكى مانداق گەپكەن، قېرىنداشلار. مېنىڭغا ھېلىقى مۇشۇ دەردلىرىم كەلگەندە بېشىمغا. دەرد كەلسۇن، پەيغەمبەر، پەيغەمبەر خۇشال بولغان يەردە مەن يوق. ئاشۇ ئۇرۇشۇپ قالغاندا كېلىدىكەن، ئاجرىشىدىغاندا كېلىدىكەن، توي قىلغاندا مەن يوقتىمۇ، ئاجرىشىدىغان چاغدا. ئاشۇ مىكروفوننى ئەكەلسە، ئانى كۆرسىلەر يانغا. مانا مىكروفون. ئەكېلىڭ. سىلى چىقارسىلا قورققان بولدى ھازىر. مەن سىلىگە بەردىم. مېنىڭ گېپىم تۈگىدى، جامائەت. ھۆرمەت بار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. جامائەت، مەن مۇشۇ سېلىن پاشاغا كەلگىلى 2017-يىل 4-ئايدا كەپتىمەن. كەلگەن ۋاقتىمدا ماۋۇ ئىمىنھاجى ئاچقان دۇكاننى ئاچتىم مەدرىسىنىڭ ئالدىدا. شۇنى ئېچىش جەريانىدا بىر بۇرادىرىمىز ساتتى ئۇ دۇكاننى ئازراق ۋاقىت ئېچىپ. سېتىپ 10 مىڭ كوي پۇل قالغان ۋاقتىدا ئۇ دۇكاننى ئاختۇرۇپ بولالماي تاقاپ قويۇپ كەتتى. بىر كۈنسى قارىسام، مەن مۇشۇ مەدرىسىدە ئىشلەۋاتىمەن، ئاشپەزلىك قىلىپ. شۇ ئابلىكىم ھاجىم دېگەن ئېچىۋېتىپتۇ دۇكاننى. كىرىپ، مانا دۇكاننىڭ 10 مىڭ كوي پۇلى بارتى، مۇشۇنى بەرگەن بولسىلا دېسەم، مەدرىسىگە ئېچىپ بەردى. قول قولنى تونۇيدۇ، سىلەر مەدرىسىنى ئىزدىسىلەر دېدى. ھە دەپ ئىشلارنى كىرسەم، بۇ كۈنسە ئۇستاز ئابدۇرېھىم ھاجىم، ئابدۇغەنى قۇتبى ھاجىم، ئەزىز ھاجىم تۆت ئادەم باركەن. بۇ دۇكاننىڭ 10 مىڭ كوي پۇلى بارتى، شۇ پۇل لازىم ماڭا دېسەم، دۇكاننىڭ خەلقى سېتىپلا. ئەمدى بەك تىجارەت قىلىپ، تىجارەت مۇنداق بولۇپ قاپتۇ، بالىلىرى چىقتى، ئون نەچچە بالىلىرى بار. قىينىلىپ قاپتۇ. سىلەر سەۋر قىلسىلا. مەن مېنىڭ ئېلىشىم تۇرسا بىر دۇكاننى ئەمدى ئىشىكىنى بىكار ئېچىپ بەرسەك، مەن ئۇنچە پۇل خەجلەپ ئاچقان تۇرسام بۇ دۇكاننى. دېسەم، سىلەرگە لازىم بولسا بىز مەدرىسىدىن قىلىپ بېرىلى. ئىمانداق قىلىڭلار. بىز ھەم مۇشۇ قېرىنداشلىرىمىزنى مۇشۇنداق قوللىمىساق قانداق قىلىمىز؟ قىينىلىپ قاپتۇ دېدى. تامام دېدىم، چىقىپ كەتتىم. بۇ بىر گەپ. يەنە بىر گەپ، بىر كۈنسى شۇ مەدرىسىگە بىر نەرسە كېرەك ئېلىپ، ئۇ مەزگىلدە ئىمىنھاجىم ئاچقان ماركېتنىڭ ئورنى ئۇ يەردە، مەسچىتنىڭ يېنىدا. ئاشۇ يەرگە بېرىپ بولغۇچە ئالدىراپ كېتىپ، بىر نەرسە لازىم بولۇپ، دۇكاندا تۇرۇپ، دۇكانغا كەلسەم، يەنە مۇشۇ ئۇستاز خاپا بولدى. بىزنىڭ ئۇيغۇر ماركېتلىرىمىز تۇرسا، بىر موچەن بولسىمۇ، ئۆزىمىزنىڭكى بولسا بولمامدۇ؟ نېمە دەپ بۇ دۇكانغا بېرىپ ئەكېلىمىز؟ بۇندىن كېيىن ئۇنداق قىلسىلەر، يانچۇقلىرىدا خەجلىسىلەر. مەدرىسىنىڭ پۇلىنى ئۇيغۇرنىڭ يانچۇقىغا تاشلايمىز، ئۇيغۇرغا تاشلايمىز. يەنە شۇ قېرىنداشلىرىمىزدىن بىر ۋاقىتتىن كېيىن ئازراق يەنە ئۇششاق-چۈششەك گەپ-سۆز بولدى، خەۋىرىم بار. ئۇ ئابدۇۋەلى ئايۇپ دېگەن، مۇشۇ ئىشنى يازغان ئابدۇۋەلى ئايۇپ، مۇشۇ مەن ئىشخانا ئېچىۋاتقان ۋاقتىدا كەلگەن مىسىرگە، سېلىم پاشاغا. كېلىپ، ئۇنىڭكى كاللىسى باشقىچە. بۇ دۇكاننى قەتئىي قۇرئان دەرسى بېرىسمەسلىك. ئەي، ماڭا مۇشۇنداق سۆزلىگەن. سۆزلەپتۇ، سىز زىيالىي خەلق، مەن ھۆرمىتىڭىزنى قىلىمەن، لېكىن ما گەپ بولمىدى. مېنىڭ تۆت بالام مۇشۇ مەدرىسىدە ئوقۇپ چىقتى. ھازىر تەرىتىم بار، مانا بۈگۈن تەرەت ئېلىپ كەلدىم. تۆت بالام ھازىرغىچە پەش نامازىنى تاشلىمىغانلىقى ئىنشائاللا، ھازىر تولۇق ئوتتۇرىنى پۈتتۈرۈپ بولدى، ھەممىسى خىزمەتنى قىلىپ. ھەممىسى قۇرئان ساۋاتلىق. ئالدى 20 پارە، ئاخىرسى بەش پارىدىن يادلاپ قارىي بولغۇلۇق. پەننىمۇ ياخشى ئوقۇدى. ھازىر بىر بالام يەنە مۇھەددىسلىك ئوقۇۋاتىدۇ. كومپيۇتېر ئوقۇدى. ئەمدى بۇ مەدرىسىنى ئۈنۈم بولمىدى ئەمەس، ئۈنۈم راۋۇرۇس بولدى. لېكىن ماۋۇ مېنىڭ تۆت بالامنىڭمۇ تۆت خىل مىجەزى بار. مۇشۇ قېرىنداشلىرىمىز ئەمدى بىزنىڭ تۈركىستان دىيارىدىكى ھەر يەردىن كەلگەن بولغاچقا، ھەممىمىزنىڭ كۆز قارىشىمىز، تونۇشىمىز ئوخشىمايدۇ. مىجەزىمىز باشقىچە. بىرسىمىزنىڭ كۆز قارىشى بىرسىمىزنىڭ ئوخشىمايدۇ. مەن بۇ يەردىن بېرىپ، مۇئەللىم قۇرئان كۇرسىدا ساق 6 يىل ئىشلىدىم. 6 يىل جەريانىدا مەن دېدىمكى، بۇ ھەممىسىنى مۇشۇ قۇرئان كۇرسىغا يىغىۋالىدىكەنمىز، نە ئېسىل بالىلار باركەن. شۇنىڭدا بىر ئىككى بالا يېنىمغا كىرىپ دائىم دەردىنى تۆكىدۇ. مېنىڭ دادام قارىي بولىسەن، قارىي بولسام مەن ئالتۇن تاج تاقايمەن، بولدى. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلسام كارىم يوق دېدى. مەن ئەمدى دىپلومنى ئېلىپ بولدۇم. بولدى، مەن ئوينايمەن. نامازغا چىقمايدۇ بالىلار. بالىلىرىم بۇ ئىشلارنى بولمىدى، سىز شۇنداق جاپا تارتىپ ئوقۇدۇڭلار بۇ ئىلىمنى. دېسەم، يا مەن ۋەزىپەمنى تۈگىتىپ بولدۇم. ھېلىقى مەجبۇرلاپ قالغان بالىنىڭكى مۇنداق كۆز قاراش بولۇپ قالدىكەن. شۇنىڭ ئۈچۈن مەن بالىلىرىمنى ئىختىيارىغا قويۇپ ئوقۇتتۇم. لېكىن ھازىرغىچىلىك ئىنشائاللا بەش نامازنى تاشلىمىغان. ھەممىسى ئاشۇنداق ئەخلاقلىق چوڭ بولدى. شۇ ئۇستازىمنىڭ خەۋىرى بار. ئەمدى سەن بۇ يەردە نېمە دېمەكچى دېسەك، بىرىنچىدىن ئەمدى مۇشۇ ئۇستازنىڭ مۇشۇ يەردە بالا تەربىيەلەش نېمىسىگە مەن 100% قايىل. ئەينى ۋاقىتتا ئابدۇقادىر داموللام دېگەنمۇ مۇشۇنداق تەربىيەلەيمىز بالىنى دەپ. ھازىر مېنىڭ ۋەتەندىشىم چىقمىدى. ئەگەر ۋەتەندىشىم چىققان بولسا، مەن ئىككى ئوغلۇمنى مۇشۇ يەردە سىستېمىلىق، ئاشۇ ھەممىنى ياشىيالايدىغان، ھازىر دۇنيادا نېمە بولۇۋاتىدۇ، شۇ ئىشنى قىلالىغۇدەك تەربىيەلەپ چىقىپتىمەن. لېكىن ۋەتەنداش ھازىرغىچە چىقمىدى، ئۇزۇن تۈركىيەگە كەلگىلى. ھازىر شۇ تاماتودا ياشاۋاتىمىز. ئەمدى مۇشۇ بولسا، ھەممە ئادەم كادىر بولسا، كاللىنى كىم باقىدۇ دەپ، كاللا باققىلى ئادەم بولمىسا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆتكەندە دېسەم، ئابدۇقەييۇم ھاجىم ئازراق خاپىلاپ، سىلى مۇنداق دېمىسىلەر، سىلى مۇنداق دېسىلەر بولمايدۇ، دەپ تەشۋىقات قىلىپ قالىدۇ دېدى. بالىلىرىمىزنى ھەر كەسىپتە تەربىيەلەپ چىقساق، ئەمدى مېنىڭ گېپىم بېشەيسىرەك بولسۇن، يەنە گەپ قىلسام يەنە ئۇزىراپ كېتىپ قالىدىكەنمىز. ماقۇل، قالغانلىرىنىڭكى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بىرىنچى، ھازىر گۈلشەن ئۇستازنىڭكى ئىستېپا بېرىپ بىتمىدىگەنگە شەخسەن مانا ھاشىم ئاكام قارشى چىقتى. مەنمۇ قارشى. گۈلشەن ئۇستازنىڭكى كەلگەن ھازىرغىچە بۇ جامائەتنى مۇشۇ يەرگە توپلاپ، قىلىپ، مەھەللىنى قۇرۇپ، مەكتەپنى قۇرۇپ، ئۇنىڭ كىرىم چىقىمىنى ھەممىنى قىلىپ، ھازىر مۇنداق قىلىش ئاسان ئەمەس. ھازىرغىچە تېخى باشقا يەردە كۆردۇق، پۇلنىڭكى كېلىپ نېمە ئىش بولغانلىقىنى، بىر نەرسىنى تۇتۇپ كۆرسەتكۈدەك ئىش يوق. رەسىمگە تارتىپ يوللاپ، ھەممىسىنى يوقالاپ كەتتى. بىرىنچى بولۇپ مەن قارشى گۈلشەن ئۇستازنىڭكى ئىستېپا بېرىشىگە. ئىككىنچى بولۇپ مەھەللىنى ساقلاپ قالدى، ئەزىز قېرىنداشلار. ھەر خىل ئارىمىزدا ساقاللارنى قويۇپ ياكى ھەر خىل نېمىلەر بىلەن خىتايلار بىزگە ھەرگىزمۇ ئەسكەر ئەۋەتىپ بۇ يەرگە بىزنىڭ مەھەللىمىزدە چۇۋاتمايدىكەن. شۇ ئۇيغۇرنى ئەۋەتىپ مۇشۇنداق ئىشىمىزنى سېسىتىپ تاشلىكەن. سېيىت تۈرك ھاجىم ئاكىمىزنىڭكى قۇرغان مەھەللىمۇ بۇزۇلدى مانا. ھازىر يوق، ئادەمنى يوق. بۈگۈن ئەتە مۇشۇ يەردە سېلىن باشىدا بىر جامائەت، بىر مەھەللە بارتى دەپ ئەسلەپ قالىشتىن خۇدايىم ساقلىسۇن. مېنىڭ دېمەكچى بولغىنىم مۇشۇ. شۇڭا ئارىمىزدا ھەممىمىز قولىمىزدىن كېلىشىچە گۈلشەن ئۇستازنىڭكى خىزمىتىنى داۋاملاشتۇرۇپ، تېخىمۇ ئالىي نىشانغا يېتىش ئۈچۈن ھەمدەم بولۇش ئۈچۈن ھەممىمىزنىڭكى قوللاپ-قۇۋۋەتلىشىنى دېمەكچى، قېرىنداشلار. ئاللا رازى بولسۇن. مېنىڭ يەنە بىر ئېغىز گېپىم قاپ قاپتۇ، شۇنى بىر دەۋالاي مۇشۇ پۇرسەتتە. ئەمدى بىز ھېلىقى مۇشۇ ئىمام بولسا ھەر يەرنى سېسىتەمەن دەپ، مەسىلەن، ئەينى ۋاقىتتا بىز 2004-يىلى شۇ ئەرەبىيە ماڭغان ۋاقتىمىزدا پاكىستاندا ئوبدان راباتلا باركەن، ئۇيغۇرنىڭ كېلىپ قالغان. بۇ راباتلا شۇنداق ياخشى كۈتتى ئۇ يەردە، ياخشى تۇرۇپ مەككىگە باردۇق. مەككە مەدىنەمدە باركەن. بۇ راباتلىرىمىز شۇنداق ياخشى، مەن ناھايىتى سۆيۈندۈم شۇنىڭدىن. ئەينى ۋاقىتتا ئەجدادلىرىمىز مۇشۇنداق قىلىپ قويۇپتىكەن، ئاللا رازى بولسۇن دەپ. ئەمما كېيىنكى سەپەردە بارغاندا ئۇ راباتلار ھەممىسى شۇ يەرلىك مىللەتنىڭ قولىغا ئۆتۈپ كېتىپتۇ. نېمە دېسە، مۇشۇ ئۆز ئىچىمىزدىن ئايەت كەتتى، ماڭا قىلدى، مانا قىلدى دېگەنلا، يەنە قولىمىزدىن چىقىپ كېتىپتۇ بۇ نەرسىلەر. ئەمما مەدرىسىنى يەنە باشقا قېرىنداشلىرىمىزغا مەلۇم ۋاقىت بېرىپ قويغان يەرلىرىمىز بار، ئۇنىڭدىن خەۋىرىم بار. جاي بولماي قالدى. مۇشۇ ئۇستاز ئەمدى كەلگەندىن كېيىن تۆت بۇرادەرنىڭ ئىچىدە ھازىر ئىلگىرىكى مۇشۇ ئابدۇرېھىم ھاجىم بىلەن كۈلشەن ئۇستاز ئىككىيلەن قىلىپ تۇرۇۋاتىدۇ. ئادەتتە مانا مەن ۋەتەندىمۇ خېلى جىق ئىشلارنى قىلىپ باققان ئادەم، ئادەتتە بىر كىچىككىنە بىر قوتان ئەمەس، توك ئەتىگە سالماقمۇ ئاسان گەپ ئەمەس. مىشە شۇ مەبلەغنى قولىغا بارغان ئادەم مانا مەبلەغ قانچە ئىشلەتسەڭ دەپ بېرىدىغان ئۇنداق ئاسان مەبلەغ چىقمايدۇ. نەچچە ساغرىپ نۇرغۇن ئادەملەرگە مۇشۇنداق مۇشۇنداق قىلىپكەن. پىلان پروگراممىنى ياخشى تۈزگەندىكىن شۇ مەبلەغ كېلىپ مۇشۇ ئىشلەپ بىنالىرىمىز سېلىنىپ تۇرۇۋاتىدۇ. مەن مۇشۇ ئىككى-ئۈچ يىلنىڭ ئالدىدا بىر ھېيتتا بىرسى تېلېفون قىپتۇ. بىز ماۋۇ ساپاكۆيدىكى پالان ۋەقپىدىن سىزگە ھېيتلىق ئابدۇرېھىم ئوسمان دېگەن سىزمۇ دېدى. مەن دېسەم، ئالتىجانمۇ دېدى. ئالتىجان دېسەم، سىزگە ھېيتلىق ما يەردە بىر ئېلىپ قويغان نەرسىلىرىمىز بارتى. مۇشۇنى ئەكەتكەن بولسىڭىز دەپتى. مەن ئاشپەز ئۆزۈم ھۈنەر قىلىۋاتىمەن. مەندىنمۇ ئېھتىياجلىق كىشىلەرگە بېرىڭلار دېسەم، جىملا تۇرۇپ قالدى. تېلېفون ئۈزۈلۈپ قالغان ئوخشايدۇ دېسەم، ئالدى. كەتمەس دېسەم، مەن بەك ھاياجانلىنىپ كەتتىم. مەن مۇشۇ يەردە ئۇزۇن يىل ئىشلەپ، مۇشۇنداق دەيدىغان ئادەم پەقەت سىزنىڭ ئاغزىڭىزدىن ئاڭلاپ باقتىم. ھەممە ئادەم ئاز ساندى. مەن ھازىر مانا سېلىم پاشادا 22 مىڭ كويدىن كىراغا ئۆيدە ئولتۇرۇۋاتىمەن. مەن مۇشۇ سېلىم پاشا كونا بولمىسا. ماڭا مۇشۇ ئۆيدىن بىرسى دېسەم، ئۇستازلار ھەرگىز ئايىمايدۇ مەندىن. نېمىشقا مۇ يەردە بىر مۇنچە بالىلىرى بار، بەش-ئالتىدىن بالىلىرى بار، مېنىڭ بىر نەچچە قېرىنداشلىرىم باركەن، تونۇش ئالاقىلەر، ئۇرۇق-تۇغقاندەك ئۆتكەن. مەن ئالارنىڭ رىزقىغا چاڭ سالماي، ئۆزۈم ھۈنەر قىلىپ قەدىر-ئەھۋال بولغاندىكىن بوپتۇ. بالىلىرىم ھەم چوڭ بولدى. ئەڭ ئېھتىياجلىق ئادەم پايدىلانسۇن. ئۇنىڭدىن قەپقاز ئېشىپ قالغۇدەك بولسا پايدىلاي. مۇشۇلارنىڭ بېشىنى ئاغرىتمىدىم. نېمىشقا كەلسەم، ماڭا ئۆينى بېرىدۇ، ئەلۋەتتە بېرىدۇ. مەن ئەمدى مۇ يەرگە كونا، مۇشۇ مەدرىسىنىڭ ئاشخانىلىرىنى ئىش باشلاشتا، ئاشۇ كۆچەتلىرىنى سېلىشتا، باشتىن ئاياغ مەن ئاشۇ ماشىنىنى ھەيدەپ كۆچەتلەر كېلىپ، مۇشۇ يەرگە خېلى ئەجىر قىلغان. نېمىشقا مۇشۇ ئېھتىياجلىق قېرىنداشلىرىمىز بولسۇن دەپ. ئەمدى ماۋۇ ئۇششاق-چۈششەك گەپلەر يامان بەك ئايلىنىپ كېتىپ، مەن ئاشۇ ئىنكاسنى يېزىپ گاھىدا بىر كېچە ئۇيقۇم كەلمىدى. ما بىر قېرىندىشىمىز مۇ يەردە شۇ ئىشتا ماڭا دەپ، مۇشۇ ئۆيۈم مۇشۇنداق كۆكىرىپ كەتتى، گاز پۇلى بەك چىقىپ كەتتى، مۇشۇنداق مۇشۇنداق ماڭا ئۇستازغا دېسىڭىز بىر ئاستىدىكى ئۆيدىن بەرگەن بولسا دەپتۇ، بۇ ئۆيدىن ئۆيگە كۆچۈرۈلسە ياخشى بولمايدۇ ئۇكام. ئازراق سەبرى قىلىڭ، ما يېزىنچە بىر ئاپتاپ چىقىپ كەتسە، ئۇ ئۈستىنى مۇنداق تاشلىۋەتمەيدۇ، ئوڭشىلىپ كېتەر. گاز پۇلىڭىز مۇۋاپىق كېلەر دېسەم، شۇ گېپىم بىلەن ھازىرغىچە شۇ ئۆيدە ئولتۇرۇۋاتىدۇ مانا. ماڭا دېگەنلىرى بار. شۇڭا ئۇستازغا، ئۇستاز، مانا مۇنداق بولۇپ قاپتۇ دېمىدىم. نېمىشقا بۇ دېگەندە ئىنسانچىلىق بولىدىغان ئىش. بۇ نورمال ئەھۋال بۇ. ئۇنىڭ ئۈستىگە ما يېقىندا يەنە ئەمدى بۇ ئۇستاز بولدى، بولۇپ مۇ يەردە يامغۇر بەك ياغدى. ما ئىشلىرىغا بەك ھېلىقى پىتنە ئاچچىقىدا چاپان ئوتى ساپتۇ دېگەندەك ھېلىقى ئانداق نېمە قىلساق، ما ئاۋۇ نېمە دەيمىز، پۇرسەتپەرەسلەر بەك پايدىلىنىپ كېتىدۇ. شۇنىڭغا بۇلارغا بەك تاماشا قىلىپ بەرمىسەك. ئىشلى بولسا ئەمدى بىزنىڭكى ماۋۇ مەدرىسىنىڭكى كەلگۈسى دەيلى، كەلگۈسى. ئۇستازمۇ ئىستېپا بېرىمەن دەپ ئىستېپا بەرمەيدۇ. نېمىشقا دېگەندە، كەلگۈسىمىز، ئىستىقبالىمىز بەك پارلاق. ھازىر ناۋايخانىمىز بار، ئۇيغۇر ماركېتىمىز بار، ئەتە-ئۆگۈن ئاشخانىلىرىمىز ئېچىلىدۇ، قاسساپلىرىمىز بار. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئامېرىكىدا مۇشۇ زاڭزۇلنىڭكى، تىبەتنىڭكى ئېچىۋاتقان بىر مەركىزى بار. ئەگەر مۇشۇ ياۋروپاغا، ئامېرىكىغا بارغان تىبەتلىك شۇ يەرگە بارمىسا، ئۇ يەرگە بارغاندەك بولمايدۇ. ھەممە ئۇيغۇر ئۆرپ-ئادەت جىمىسى. ئەمدى ھازىر پۈتۈن خەلقئارادا ئەينى ۋاقىتتا مۇشۇ ئەيسا يۈسۈپ ئالپتېكىن دەيمىز، مەمتىمىن ئۇيغۇرئالى دەيمىز ۋە تۈركىيەگە كېلىپ مۇشۇنچىلىك بىر ئىشلارنى قىلمىغان. بىز ھازىر نېمىگە قۇمبۇرغازغا سالغان مەدرىسىنىمۇ يەنە ئاشۇ يەرگە بىر ئائىلىلىك، بىر تۆت ئائىلىلىك كەلمىگەن. نېمىشقا دېگەندە، ئاشۇ يەرگە ئائىلىلىك ئالاھىدە يا ئائىلىلىك كەلمەيدۇ. گەپ بولۇپ كېتىدۇ، ئاشۇ ئائىلىلىك يوق. يۈسۈپ بالتاجى مالقايا دېگەن يەرگە بىر 20 نەچچە كىشىلىك ئائىلىلىك سېلىپ، مۇشۇ يەرنى ئۇيغۇر مەدرىسى قىلىمىز دەپ، ئۇنىمۇ سېتىپ، ئانداق قويمىچى، مانداق قويمىچى دەپ، ئاخىرىدا ئاشۇ ئوتتۇرا ئاسىيادا ئۆزىنىڭ يېقىن يورۇقلىرىنى ئولتۇرغۇزۇپ بولدى بۇلارغا. قالغان يەرنى ئاق تاشلىۋەتسەم تاشلىۋېتەيلى دەپ تۇرۇپ بولدى. ئەمما مۇشۇ يەردە ھازىر مۇشۇنچىلىك قىلىپ، ئەمدى ھازىر نېرى بېرىسى ئۇنىڭ ئالدىدا بىز مۇشۇ گۈزەل كەنت سىتەدە ئولتۇرىدىغان ئەمما ھاجىمنىڭ مۇ يەردىكى بىر 10 نەچچە كىشىلىك ھازىر بۇ ھاجىم سالدى راھەتنى، ما ھازىرقى يېڭى راھەت دېگەندەك ھازىر نېرى بېرىسى بىر 100 نەچچە ئائىلىلىكلەر ئىنشائاللا. 100 نەچچە ئائىلىلىكنىڭ بالىلىرىمىز مۇشۇ يەردە بىر تەربىيەلەنسە قانداق بولار؟ ئەتە-ئۆگۈن مۇشۇ يەردە مۇشۇنداق قويۇلۇپ بىر ياخشى نېمە قىلساق، ھازىر ئوقۇپ چوڭ بولغان بالىلىرىمىز بار. بۇ بالىلىرىمىزنىڭ ئالدى مۇ يەرنىڭكى بەلەدىيەلىك كېلىدۇ، ئازدۇر كۆپتۇر شۇ ھۆكۈمەت ئورۇنلىرىغا خىزمەتكە چۈشۈش ئېھتىمالى ناھايىتى يېقىن. نېمىشقا دېگەندە، مۇشۇ يەردە تۇرغانلارنىڭ ئىچىدە ھازىر 80% ھازىر مۇشۇ يەرنىڭ ۋەتەندىشى. ۋەتەنداش بولغاندىكىن سىز تولۇق ئاۋاز بېرەلەيسىلەر. ئۇيغۇر ئۇيغۇرنى قوللىمىساق، كىم كىم قوللايدۇ ئەمدى؟ شۇنىڭغا ئىناق ئېچىلىۋېتىپ، مۇشۇ يەردە ھازىر مەن رامىزاندا بەك مىجەزىم يوق. بىر ئىككى ئاي بەك نېمە تارتىپ كەتتىم. كېسەللىك تارتىپ. ئەمدىراق ياخشى بولۇپ يەرگە كېلىشىم، بولمىسا مەن مۇشۇ رامىزان جامائەتنى ئۆز قولۇم بىلەن ھەمدە مەن پۇلغا بەك ئۇستا، بۇ گەپ ئەمەس. ھەممىڭلارنى يىغىپ بىر قىلماقچى. مۇشۇ 2017دە ئۇستاز ئىدى، بايام مۇشۇ مەدرىسە پۈتكەن ۋاقتىدا، ئاشۇ كېچىسى زورلۇققا 200 كىشىلىك تاماق قىلسام، 500 كىشىلىك ئادەم بولۇپ كېتىپ، يەتكۈزەلمەي، قانداق قىلدىم؟ سېلىم پاشا جامائەت ئۆي-ئۆيدىن تۇخۇم بارمۇ، نان بارمۇ ئەكېلىپ، زورلۇققا ئاشۇنداق ئۇزاتقان مانا مەن. ئاشۇنداق ئۆڭ جامائەتلەر بار. ھازىر ئەمدى بىز ئايان يالدىن كەلدۇق، نېمىشقا دېگەندە، ئەمدى ئاللادىن باشقا بىر ئىنسان مۇكەممەل بولمايدۇ. ھەر قانداق ئادەمدە كىچىككىنە بىر خاتالىق ئۆتۈشى مۇمكىن. بىر ئادەمنى مۇنداق دەپ، مائىشىنى مۇنداق قىلىپ بەرمەڭ دەپ، ئاي، تور دۇنياسىغا يازسا، ھەر خىل، ھەر يازدا بۇ دۇنيادا بەلكى نېمە دەيمىز، ئۆگزىگە چىقسام ئىتتىن قورقمايمەن، ياتاققا كىرسەم پىتتىن قورقمايمەن دەيدىغان ئىنسانلار تولىمۇ بەك جىق. ئۇلار بىر پۇرسەت قىلىپ كۆردى. شۇنىڭ شۇ پۇرسەتتىن شۇلارغا بەرمىسەك، ئۆز ئىچىمىزدىن، مەسىلەن، ئۇستازىمغا ۋاقىت يەتمىسە، يەنە باشقىلارغا سەبرى قىلىڭ. ھەقىقەتەن بۇ يامغۇر ئۆتۈپ كەتكەن يەرنى ئەمدى بۇ ئاپتاپ چىقىپ، بۇ يەر راۋۇرۇس جاڭ-جاڭ قۇرۇمىغۇچىلىك ئۇ ئوڭشاش مۇمكىن ئەمەس، بىزنىڭ بېشىمىزدىن ئۆتكەن ئىشلار. ماقۇل. گېپىم مۇشۇ يەرگىچە بولسۇن. ئاللا. مېنىڭ ئىستېپا بېرىشىمە دېگەن، توختاڭلار بىر. مېنىڭ ئىستېپا بېرىمەن دېگىنىمدە، قېرىنداشلار، بۇلار ئەمەس. ھازىر مەكتەپنىڭكى مۇشۇ يېقىن يورۇقلىرىمىزدىن ئالغان قەرزى بارچۇ. مۇشۇ رامىزاندا ئۇنىڭدىن بۇنىڭدىن پۇل سوراپ تۇرۇپ يامان ئېغىر كەلدىم. ئەي، مەن نېمە كۈن قالدى؟ ئەمدى قېرىنداشلار، سىلى بىر سوراپ باقساڭلار، ئىنسان ئۆزىنى قانچىلىك بىچارە ھېس قىلىدىغان. مەن خېلى يامان ئەمەس ئادەمچۇ ئەمدى. ماڭايلى دەيمەن، ماڭايلى، بىلەل دەپ، باشقا سوراپ قالسا ماڭايلى دەيمەن ئەمدى. ھېلىقى بېرىپ، ئاش يېلىنىپ دېسەم، بەس، يامان بىچارە ھېس قىلدىم شۇ رامىزان. ئەمدى ھازىر مانا ئابدۇرېھىم ھاجىمنىڭ ئۆزىنىڭ شەخسىي خەجلىگەن 150 مىڭ دوللار پۇلى بار، بەرمىسەك بولمايدۇ. ئاي، يەنە بىرسىدىن ئالغان قەرز بار. مېنىڭ ئابدۇرېھىم ھاجىم مەكتەپتە تىقىۋەتكەن پۇلۇم، مەن ئابدۇرېھىم ھاجىمدىن ئالىمەن دەپ بەرسۇن ماڭا. مەن، چۈنكى مېنىڭ بالىلىرىم بار. بۇ نەدىن تاپىمەن بۇ قەرزلەرنى؟ بۇ ھازىر مەسىلەن، مېنىڭكى ھېلىقى، ھەتتا مەن شۇ مۇشۇ بالىلارنى دەۋالاي قېرىنداشلار. بىزنىڭ ئۇيغۇرلاردىن داۋاملىق ياردەم كەلدى. مۇشۇ پىتنە پاساتتا دېگەن ئۇ ياردەم تۈگىدى. خۇددى ئۇلار ماڭا ياردەم قىلسا، مېنىڭ يانچۇقۇم كىرمەيدۇ. شۇ مىللەتنىڭ ئىشىنى قىلىمىز بىز. ئەمدى ھازىر بۇ يەر پۇلىسىنى تېخى تۆلەپ بولالمىدۇق، قېرىنداشلار. شۇنىڭغا مەن ئۇ خەق بەرمىسە، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ قەرزىنى ئالساق، پۇل تۇتسا، بولۇپمۇ ئەڭ قىينىلىدىغىنى مانا بىچارە ئابدۇرېھىم ھاجىم. ئاش تۇرۇپ كەتكەن، پۇلنى بىر بېرىۋەتكەن بولسىلا دەپ، يېقىن بولسۇن دەيدىكەن، ئۇ دوللار لازىم بولغاندىكىن. بىز بۇ پۇلنى تاپالمىساق، ھەي، قېرىنداشلىرىمىز ھازىر كانادادىن ياتاققا ئۆي سالىدۇ. ياتاققا ئۆي سېتىپ قىلساڭ، مەن، ھەي، ئاش كاناداغا نېمە دېدىم، ماڭا مىللەت، سىلەر يوقاپ كېتىسىلەر دېدى. سىلەر يوقاپ كېتىسىلەر، بۇنداق ياشىساڭلار. سىلەرگە ئاش نەدە ئۇيغۇر بولسا، بىز سىلەرگە مەدەت قىلىپ بېرەيلى دېدى. مېنىڭچە، بىزنىڭ مۇشۇ گەپلەرنى ئاڭلىۋالغان ئادەملەر بارچۇ. شۇنىڭ كاناداغا توختىماي خەت يېزىپ، مۇشۇ قېتىممۇ ئاشۇ مۆمىنجاننىڭ ۋىدېئوسىنى قاسىم قاراقاش دېگەن بىرسى يوللاپتۇ. ۋىدېئونى ما تەرەپتىن چىقىرىپتۇ، ما تەرەپتىن يوللاپ بولاپتۇ. مەقسەت نېمە؟ سەئۇدى ئەرەبىستاندا ئەرەبچە تەرجىمە قىلىپ تارقىتىپتۇ. بىلەتتە، مانا شۇ ئەرەبلەر بىر ياردەم قىلمىسۇن دەيدۇ. مەن بۇ پۇلنى قانداق بېرىمەن؟ مەن بولدى، مەن مانا بۈگۈندىن باشلاپ مەن ھېچكىمگە پۇل دېمەيمەن. مەن نېمە ئىش قىل دەيمەن؟ بۇ مەندىن بار غۇرۇر، قالساڭلار بولسا غۇرۇر. مەن ئۇ ئۆزۈمنىڭكى بالىلىرىمنى باقسام بولدى، ئۇ يالۋۇرۇپ ھەر رامىزاندا. ھازىر قېرىنداشلار، مەن سېنى باشلاپ پۇل يوق ئادەملەر ئەمەس. مەن سىزگە دەي، رامىزاندا بۇ يەردە بىر ئائىلە، ئىككى ئائىلە بىر پۇل ماڭا مەكتىپىمىزگە بەرمەيدۇ ھېچكىم، سېنى باشلاپ بەرمەيسىلەر ئىشقىلساڭلار. چۈنكى مۇشۇ پۇلنى يەپ كېتىدۇ دەپ ئويلامسىلەر؟ ئەمدى مەنمۇ ئاچچىقىمدا دەي، قېرىنداشلار. ئەسلى سىلى مۇشۇ يەرنى يۆلەپ، ھەممىمىز تەڭ كەلسەك بولىدىغان گەپ. ھېچكىم مانداق غەيۋەت قىلىپ، بۇنداق قىلسا بولمايدۇ، مېنىڭ قېرىنداشلىرىم. شۇ مېنىڭ ئىستېپا دېگىنى ياكى بۇتناپ ياكى چەت ئەلدە قاۋاپ قالغان ئەمەس. چۈنكى بۇ كانادادىن دەۋاتسا، پۇل تاپاي، بىز مەھەللە سالدى دەۋاتسا، مەن بۇ پۇلنى تاپالمىسام، بۇ يەرنى ئىگىلىرى پۇلنى بەرمەمسە دەپ، ھەتتا مۇنداق پىچاقلار چىقتى، قېرىنداشلار، پىچاقلار ئوتتۇرىغا. پۇلنى بەرمەمسە، مىللەت خىزمەت قىلسا، ئۆزۈڭ قىلسا، مېنىڭ پۇلۇمنى بەرمەمسە دەپ دەۋېرىدىكەن خەقلەر. بۇ ئامال يوق، بۇ ئاشۇ خەقلەرنى ھەتتا ماڭا ماندانى تەھدىت قىلدى جۇمۇ، قېرىنداشلار. پۇلنى بەرسەڭ بېرىسەن، بولمىسا شۇ ئۆزىنىڭ يۇرتىنى دەۋاتىدۇ، پالان يۇرتنىڭ جامائىتىنى مۇشۇ يەرگە ئاچىقىمەن دەۋاتىدۇ. ۋاي، ما ئۆي بار، ما يەردە مانا سېتىپ پۇل بېرىسىز. ۋاي جامائەت، سېنىڭ پوشۇڭدا زۇلۇم بار. ئۆيدىن قوغ، ھەي، بىر ئادەمنى ئۆيدىن چىقىپ دەپ باقمىدۇق. بىر نەچچە ئۆينى ساتتۇق. شۇ ساتقان ئۆيدىن 3 ئاي، 5 ئاي، 6 ئايدىن كېيىن ئاران چىقىپ بەردى. ئىگىسى چىقار ئاغا ئادەم ئەمدى. ھەي قېرىنداشلار، مەن نەدىن بېرىمەن بۇ پۇل؟ ھەي خەق، چەت ئەللىك تونۇمايدىغان بىر ئىنسان. ما پۇل بېرىلى، ئۆي سال، ما مىللىتىڭ يوقاپ كېتىدۇ. مەلى قىلىڭلار دېسە، مەن قانداق قىلىمەن؟ بىكار ئىستېپا بېرەي دېگىنىم ھازىر بىر مۇنچە قەرز بار، 200-300 مىڭ دوللار قەرز بار، نەدە دەپ بېرىمەن ئۇ پۇلنى؟ ئىستېپا سوراش بىلەن قۇتۇلغىلى بولمايدىغۇ. ھە؟ ئىستېپا سوراش بىلەن قۇتۇلغىلى بولمايدىغۇ. يوق، مەن ۋاقتى بەرسۇن، ۋاقتى ئۆيلىرىنى سېتىپ بېرەمدۇ. چۈنكى ئامال يوق بۇ ئىشلاردا، قېرىنداشلار. ئۇ مانا قىلاي، مەن مۇشۇ كەممۇ-كەچلىك، قېرىنداشلار. ئاللا قەمسىدە بولسۇن، ئىنسان قەرز بولۇپ باقمىدى. بىر پۇڭ قەرز بولماقچى. ئەلھەمدۇلىللا. چۈنكى بۇ ئاللانىڭ پەزلى ماڭا. بىر گەپ دەپ بېرەيمۇ سىزگە؟ 2015تە ھەرەمگە بارىمەن دەپ ئابدۇغېنى ھاجىم بىلەن ھەرەمگە يولغا چىقىمىز. ئاۋچىلار بارغان چاغدا، سەندە پۇل بارمۇ دەيدۇ. يا، مەندە پۇل يوق دېسەم، ۋاي، مەندە پۇل يوق دەيدۇ. مەن ئانىنى بار دەپ ماڭىمەن-دە. ۋاي، يېنىمدا پۇل يوق، قېرىنداشلار. تۇرسام، بىرسى تېلېفون قىلىدۇ. ۋاي دېدىم، قانداق بارىمىز ئەمسە دەپ تۇرسام، بىرسى تېلېفون قىلىدۇ. ھاجىم، بىر دارى سېلىپ بەرسە دەيدۇ. ماڭا دەش يانچۇقتا پۇل بولسا دارى سېلىپ بەرسەم، چاقچاق قىلمىسا، سىزدىن پۇل يوقمۇ دەيدۇ. پۇل يوق دېسەم، پالانى قەشقەر بارسا، 50 مىڭ دوللار پۇل بولىدۇ، شۇنى خەجلەشتۈرسە. مېنى ئاللا ھازىرغىچە خاپا قىلمىدى. بىر ئادەم قەرزىم. چىققاندىن كېيىن بەردۇق ئۇ پۇلنى. ھەي، قېرىنداشلىرىم، مېنىڭ ھەق قەرزىم يوق. بۇ نېمانداق بۇ قەرز يېگەنلەر بىر تەرەپتىن قىينىلسا، بۇ مىللەت ئۇ ياقتىن يامغۇر ئۆتۈپ كەتتى، قانداق قىلسا قىينىلسا، بۇ ئۆزۈڭلار بىلسە پات-پات ئىنەك تاقىشىپ سوقۇشۇپ قويسا، ئۇ كېلىپ، مەن قانداق قىلىمەن ئەمدى؟ مەسىلەن، ھازىر ئۆزۈڭلار بىلسە، بىرسىنىڭ بالىسى سەكرەيدۇ، تەختىدىكى ئادەم راھەتسىز بولىدۇ، ئىككىڭ سوقۇشسا، شۇنداق كۆرسەڭ، ۋاي، مانا خاپا بولماڭ دېسەك، ما خاپا بولايدۇ، مانا قىلساڭ خاپا بولالمايدۇ. ئۇ ئىستېپا بېرىمەن دېگىنىم بىزمۇ ھاردۇق قېرىنداشلار. مەن بۇ يەردە سىلەرگە بۇتناپ ياكى نېمە قىلىپ ئەمەس، مەنمۇ بىر قېنى بىر، يا مەنمۇ بىر بالىلىرىم چوڭىيىۋاتىدۇ، مەنمۇ ئاقا-سىڭلىم تىجارەت قىلىۋاتسا، يا قىلىپ تاپالايمەن شۇ پۇلنى. شۇ ئابدۇغەنى ھاجىنى بىلىسىلەر، پۇل ئەسلى قىلغان ئابدۇغەنى ھاجىم. ئابدۇغەنى ھاجىم نېمە دېدى بىلەمسىلەر؟ ئاداش دېدى، مەن خەقتىن پۇل دەپ ھاردىم. مەن ئىنشاللا ئۆزۈم پۇل تېپىپ، مەن ئابدۇرېھىم ھاجىم شاھىت، ئۆزۈم ئىنشاللا پۇل تېپىپ، مىليونلاپ مىللەت ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ ئابدۇغەنى ھاجىم ھازىر سەئۇدىدا تىجارەت قىلىۋاتىدۇ. ماڭا ئاشۇنداق دېدى، مەن بولدى ئاداش، مەن خەققە پۇل دەپ ھاردىم. مەن ئۆزۈم تاپسام قىلىمەن، خەققە پۇل دېمەيمەن دەپ. بۇ تەس ئىدى قېرىنداشلىرىمىز. ۋە ئايالىمنىڭ ھازىر ئىككى قولى ئىككى تەرەپتىن يېتىك قېرىنداشلىرىمىز. بۇ يەرگە كەلگەن ئادەمنى، پۇل بەرگەن ئادەمنى ئاپىرىپ مېھمان قىلمىساق بولماس. بىر ئاشخانا يوق بۇ يەردە. شۇ ئۆيگە كىرىپ كۆپ پۇل دەپ مېھمان ئەكىۋاتقان بۇ بىچارە تاماق، مانا ئىككى تەرەپ يېتىلىپ بوپتۇ، مەن بىكار ئىستىۋېرەي دېمىدىم. بۇ يەرگە مېھمان چىقىدۇ، ئاشخانا يوق، شۇ ئۆيگە باشلايمىز. ئاللا رازى بولسۇن، مۇشۇ يەردە روشەنگۈل ھاجىم ئىككى ساپاللاق، قاپاللاق، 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 شۇ مېھمان، مۇشۇ يەرگە چىققاندىن شۇ مېھمانغا تاماق قىلىۋاتىدۇ قېرىنداشلىرىمىز. ئۇ ئەمدى ئامال يوق بىزگىمۇ، ھېلىقى سىلەر دەيسىلەر، ئامال يوق بىزگە، مەن قانداق قىلىمىز لېكىن، ما يېنى كېلىدۇ مېھمانلار ھازىر تېلېفون قىپتۇ، بىز ئىنشاللا پالانى كۈنى بارىمىز دەپ. ئۇ سېنىڭ باشقا يا تۈزۈك ئاشخانا يوق. شۇلار خوتۇن ئايال ئۇرۇش كېلىدۇ ئەمدى. يەنى بۇ بىچارىلەرنى دوختۇرخانىغا ئاپارساق، ئۇ يېرى يىرتىقكەن، بۇ يېرى يىرتىقكەن، ئانداقكەن، مانداقكەن دەپ. ھە، ئىمىن ھاجىم باشقا يېقىن مىسالسىدا قارىسام باشقا بىر سايغان ئىكەن. ھە، ئاندىن بىزدە يۈرەك يوق. شۇنىڭغا قېرىنداشلار، مەن ھېلىقى يەرگە بۇتناپ. ئايايمىز ئۇستازنى. ھە؟ ئۇستازنى ئايايلى ئەمدى. ھە، يا ئانىڭغا بۇتناپ، ياكى ئانداق قىلىپ، ياكى مانداق قىلىدىغان ئەمەس. چۈنكى ئەھۋال مۇشۇنداق. بولۇپمۇ ئوغلۇمنىڭ مەسىلىسى، ئوغلۇم دوختۇرخانىدا. مەن 6 ئاي بولدى دوختۇرخانىدا قالسام، بىلىسىلەر. مەن شۇنىڭغا جىق ئويلاندىم بۇ ئىشلاردا. جىق ئويلىنىپ تۇرۇپ، ئەمدى سېنىڭ ھېلىقى ئاتتىن چۈشۈپ، ھارمايدىغان ۋاقتىڭ كەپتۇ دەپ. بۇ يا سىلەرگە بىتناپ، ياكى دۈشمەنلەرنىڭ، ۋاي، ئۇ كوچىدىكى ئادەملەر قاۋاۋېرىدۇ. ئۇ چۈنكى ھەممە ئادەم ئۆزىگە ياراشقاننى قىلىدۇ. شۇنداق بولغاندىكىن شۇ سىلى ئۆزىگە ياراشقان ئىشى. مەن ئىشكەلگە گەپ قىلاي. ياق، ھا، مېنىڭ گېپىمنى ئۆزۈمگە قايتۇرۇپ بېرىمەن دەيدۇ. ئەمدى مۇنداق گەپ ئەمدى. قېرىنداشلار ھەممىمىز، مەن 2000، يا، يا، مىكروفون گەپ قىلاي. مىيەدە كونىنىڭ بىرسى مەن. ئىسمى مائاشىم ئالغان. ئۆزۈم قەشقەر يۇرتلۇق يەكشەن بازاردىن. مەن 2015 كەلگەن بۇ يەرگە. 2015 كەلگەندىن بۈگۈن كەلگۈچە ئابدۇرېھىم ھاجىم كەلگەن كۈسەي ئۇستازنىڭكى شۇ مۇشۇ يەردە شۇ بىر گەپنى دەپ ئاياققا چىقارماي دەپ مۇشۇ يەردە تۇرماق قېرىنداشلار. ھە؟ بولۇۋاتقان ئىشلارنىڭ ھەممىنى كۆردۈم. شۇڭا ئەمدى ئۇستاز سىلىنامدى، بىز سىلىنىڭ ھەممە ئىشلىرىغا شاھىت. بەزى ۋاقىتتا بىلەلمىگەن ئىشلىرىمىز بولسىمۇ، ياخشىلىقىمىزنىڭ ھەممىسىگە بىز شاھىت. ھەم بۈگۈن كۈن كەلگەن ۋاقتىدا كونىنىڭ بىر گېپى بار، پىتنىڭكى ئاچچىقى رىشتەم نۇقسان بولمايدۇ دەيدىغان. ئەمدى ئەگەر سىلىمۇ ۋاز كېچىپ، توغرا، سىلى جاپا تارتىۋاتىدۇ، ئەسما ئۇستاز جاپا تارتىدۇ، ئابدۇرېھىم ھاجىم جاپا تارتىدۇ، ئەمدى ئايال بالا جاپا تارتىدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا قەرز چۈشۈرگەن بولسا، پىچاق كۆتەرگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بوينىغا ئېسىلغان، ياقىسىغا. قەرزدار بولۇپ قالغان ھەر قانچە بولسا پەيغەمبەردىن يۇقىرى ئەمەس سىلەر. پەيغەمبەرنىڭ ياقىسىغا ئېسىلغان قېرىنداشلار. بۇ تەم بۇ ھاياتتا. چۈنكى پەيغەمبەرنىڭ يولىدىن كىم ماڭغان بولسا، پەيغەمبەر ئۇچرىغان ئەزىيەتنىڭ ھەممىسى ئۇچرايدىغان گەپ ئەمدى. ئەگەر سىلەر، ھە، مەن پەيغەمبەرنىڭ ئىزىدىن ماڭمايمەن دېسە، ۋاز كەچسە بولىدۇ. بىز بۇ يەردە سىلىنى شۇ، ئاشۇنداق ماڭىدۇ، 2014 بىر قېتىملىق ئاش سۆھبەت، 2014 ئاڭلىغان سۆھبەتلىرىدىن مۇشۇ چىقىپ 17 بالام بار، مۇشۇ يەردە مەن تۇرۇۋاتىمەن. مەن ئۆي سېلىپ باشقا يەرگە كېتەلەيتتىم، كەتمىدۇق. نېمىشقا؟ مۇشۇ يەردە ياشىساق، ھەممە ئۇيغۇر مۇشۇ يەردە ھېچ بولمىسا ھەر جەھەتتىن تەربىيەلىنىپ، بالىلىرىمىز تەربىيەلىنىپتىكەن، ئۇيغۇر بىر يەردە توپلىشىپ ئولتۇرالايدىكەن دەپ. ھەتتا مەن سىزگە نەرسىنى بىر، مېنىڭ ئوغلۇم 16 ياشتا، 16 ياشتا، 18 يىلنىڭ ئالدىدا. بالا كۆچۈپ كېتىلە دېدىم مەن. بىر قېتىم. بالام مەندىن تۇغۇلغاندىن تارتىپ ھازىرغا كەلگۈچە، دادا، ئانى ئېلىپ بەر، مانى ئېلىپ بەر دېگەن بالا ئەمەس. مەن بالا قالماس ئوغلۇم، سەن ئۆينىڭ چوڭى، ئۆينىڭ يىگىتىسەن، ئۆينىڭ چوڭ بالامسەن. ھېچنېمە دەپ باققان بالا ئەمەس. بىر قېتىم دېدى، كۆچمىسەك بولمايدۇ. نېمىشقا دېسە، مۇشۇ يەردە ئۆزىڭىز دېگەن گەپنى ئۆزىڭىز تاشلاپ كەتكەنسىز، مۇشۇ يەردە بىزنىڭ ئائىلە دەيسەن. دېگەندىن كېيىن مەن ئاي بالامنىڭ نېمىسى بىلەن، مەسىلەن، 2 يىل ئالدى. ئەمدى بۇ يەردە ئاشۇنداكەن، بەزى كىچىكلەر دەيدىكەن، بەزى چوڭ دەيدىكەن، ئۇستاز. ئەمدى سىز بۇ يەردە بۈگۈن مۇشۇنداق بىر ئىش ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا، ئالا مەيداننى قانداق قىلساڭ قىل دېگەن گەپ تۇرىدۇ. سىلىنىڭ ئاللا ئەجرىنى بېرىدۇ، قىيىنچىلىق بىلەن كېلىدۇ. ھازىر ئۆزلىرى دەۋاتىدۇ. 200 مىڭ دوللار پۇل بىلەن يولغا چىققانلار. 200 مىڭ دوللار بىلەن يولغا چىقىپ، بۈگۈنكى كۈنگە كەلگەن ۋاقتىدا مانا مۇشۇنچىلىك ئىش بولۇۋاتىدۇ. بۇ يەردە نۇرغۇن ياخشى بالىلار تەربىيەلىنىپ، قارىي بالىلارنى چىقىرىپ، پەننىي مەكتەپتە ئوقۇغان بالىلارنى ياخشى نەتىجىلەرگە ئوقۇۋاتقان بالىلار ئاز ئەمەس. سېلىم پاشادا ئوقۇغان ئالدىنقى مۇشۇ 5 يىلنىڭ ئىچىدە ئەڭ ياخشى مەكتەپتە ئوقۇۋاتقان بالىلارنىڭ ھەممىسى ئۇيغۇر بالىلىرى ئىكەن. بۇنى بەلكىم يا بىلىدۇ، يا بىلمەيسىلەر، قېرىنداشلار. ئەمما شۇنداق بولغاندىكىن سىلەر ئارىدىن ۋاز كەچسىلەر. ئۇستاز، ئەمدى ما بىزگە ما قېرىنداشلار، مەن ما بىر نەرسە دەپ بېرەي. مۇشۇ 2017 يىل ئاخىرسى مەن ۋەيران بولۇپ كەتتىم تىجارەت. بىر نەرسە دەپ بېرەي، 2 مىنۇت. ۋەيران بولۇپ كېتىپ، 6 ئاي ئۆينىڭ كىراسىنى بېرەلمىدىم. 8 ئاي يېڭى ئۆيدە مەكتەپكە كىردىم مەن. 11 بالام بىلەن. مېنىڭ ھازىر 17 بالام بار. بىر دەرنەككە بېرىپ ھېچ نەرسە سورىمىدىم. بىر دەرنەككە بېرىپ، چۈنكى مېنىڭ ئانام ئەركەك دەپ تۇغقانىكەن. ھەتتا مۇساپىلەرنى مۇشۇ نېمىدە ياشاۋاتقان. دەرنەكتىن بىر تىنچلىقنى بىلىپ بەرگەن. دەرنەكتىن بىر نەرسە ئالغاچ كەپتىكەن. ئىككى خالتا، بىر خالتا ئۇن، بىر خالتا گۈرۈچ، 5 كىلو ئۇن. تېلېفون قىپتۇ ئولتۇرسام، ئاشۇنداق نەرسىلەر ئۆيدە. خاپا بولماي چىققان بولسا، سىزگە بىر ئامانەت بار، نېمە ئامانەت دېسەم، دەرنەكتىن بىر نەرسە ئالغىلى بارغان. ھە، بولسا ئاغاردىن سوراپ باقساڭ بولىدۇ. بىلىدىغانلار. مەن كەلدىم، ئامانەت. ھە. كەلدىم، مۇشۇنى مەن سىزگە قىيىنچىلىقلار بار دەپ ئاغاچ كەلگەن دەپتۇ. قېرىندىشىم، مەندىن يا قىيىنچىلىقى بارلىقى بېرىڭلار، مەن ئاشۇ نېمە ئېيتىپ تۇراي. شۇ ۋاقىتتا مېنىڭ ئۇ يەردە 11 بالام بىلەن ئەكمەك بىلەن ياڭيۇلاپ ئىدىم مەن. 8 ئاي. بىر دەرنەككە بېرىپ باقمىدىم. ئەمدى بۇ باكار بىر نەرسە بەرسە كىم ئېيتكەن؟ ھازىر باكار ئىشلەپ ئولتۇرۇپ ئۆيدە 20 كوممۇنىتا ئۆيدە ئۆي يوق. ئۆي يوق. تۇل خوتۇن بولسىمۇ، ئاتا-ئانىنىڭ ئىشچىسى بولۇپ قالدى. ئەمدى بۇ يەردە مانا خىزمەت قىلىۋاتقان، مانا مۇشۇنداق گەپ چىققان. بۇ خىزمەت قىلىۋاتقان ئادەملەرنى بىر قوللاش، بۇ يەرنى قوللىماي، يەنە كەينىدىن بىر گەپ چىقىۋەرگەن ئىنسان بولغان ئىكەن، مانداق قىلىشمايدۇ. ئەگەر ھەقىقىي ھېچ بولمىسا، ھېبىبۇللا ھاجىم، ئابدۇرېھىم ھاجىم قىلغاننىڭ نەتىجىسى مەن سىزگە نەرسە دەپ بېرەي. بالىلىرىمىز ئۇيغۇرچە پاراڭ چاغلاردا. ساپاكۆلگە بېرىپ بېقىڭلار. مېنىڭ مەيەردە چوڭ بولغان 6 ياشلىق بالام بىلەن ساپاكۆلدە 6 ياشلىق بالا ئىككىنىڭ قايسى ئۇيغۇرچىنى ياخشى سۆزلىيەلەيدۇ؟ مېنىڭ بالام ياخشى سۆزلەيدۇ ئۇيغۇرچىنى. جۈملە، جۈملە، جۈملە سۆزلىيەلەيدۇ. نېمىشقا؟ مۇشۇ مەكتەپنىڭ، مۇشۇ ئەسكى ھەبىبۇللا ھۈسەينى بىلەن مۇشۇ ئابدۇرېھىم ئەسكى بازار جۇمۇ. ھا، بىزگە ياخشىلىق قىلغان گۇناھ يوق، ئېسىپ قويسا بولمايدۇ. ئانداق قىلىشمايدۇ. ئەمدى نىيەتكە ئەمدى مۇشۇنى قوللايدىغان، ئەمدى مۇسۇلمان بولغانىكەن-دە. قوللاپ، ئەمدى باشقا ئىش بىلەن ئانا چىققان ناكەسلىككە شۇ رەددىيە بېرىپ قېرىنداشلار. ھە، مۇشۇنداق مەيلى بۇلارنى تاشلاپ كەتسە، ئابدۇرېھىم ھاجىم، يا، ئىنسان بولغان كۈن ئاشۇنداق ئەيلىگىن، قوللايدۇ، قېرىنداش، قوللايدۇ. ماددىي جەھەتتە قوللىيالمىساق، مەنىۋى جەھەتتىن بولسا قوللايدۇ، يەپ، بۇنچىلا ئەتە چۇڭ كېتىدۇ يا. مەن سېتىم تۇردۇمكى، قىلغان ۋاقتىدا، بارغان ۋاقتىدا مەن شاھىت ئاشۇندىمەن. 2015 ياشاپ شۇنى ئېلىپ كەلگەنمەن. مەن قولىمىزدىكى نەرسىنىڭ قىممىتىنى، قەدىر-قىممىتىگە يەتمىسەك، جانابى ئاللا مانا تارتىپ قويىدۇ، تارتىپ قويىدۇ. شۇنداق بولغاندىكىن ئەتراپىمىز قارايلى، قېرىنداشلىرىم، كىمنىڭ نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى، ھېچ بولمىسا، ئەزا كىم بولسا، ئەزا كىم بولسا، رەددىيە دېگىلى، مۇنى قوللاپ قۇۋۋەتلەيلى، مۇنداق قىلدى. ھېچكىم بۇ بىلىپ تۇرۇپ، ھەممىمىز دەيدىكەنمىز، شۇ ھەممىمىز بىلىمىز مۇشۇ ھەرىكىتىنى. ياق، ئاشۇنداق قىلمىساق بولمايدۇ. ياق، قىلمايدىكەنمىز. مەن بۇندىن كېيىن ھېلىملا مۇشۇ نەچچە قېتىم ھەدەپىم بار. ئاش ئادەمنىڭ بىر قانداق قىلىۋېتەيدىم، يەنە مۇشۇ ئادەمنى گەپ كېلىدىكەن دەپ جىم ئولتۇرۇپ قالغان ئادەممەن. مېنىڭ 17 بالام بار، ياش سوراپ قوي، سوراپ قوي دەپ يەرگە كەلدىم مەن شۇ مەنمۇ. چىرىپ بىكارلىق قىلىۋېتەي دەپ باقىپ، يەنە مۇشۇ ئەسكى ئادەم كېلىپ، ئاشۇنداق ئولتۇر، ئاشۇنداق مەن خوش بولاي، ئاشۇ ئادەملەرگە نېمە دېمىسىز سەن؟ ئەتە يەنە كېلىپ بىزنىڭ بېشىمىزغا كېلىپ قالار دېدى. ئاشۇ ھېبىبۇللا سېنى سالدى دەيدۇ دەپ. ۋاي، مەن توختىما دېدىم، مېنىڭ ئالاقەم يوق ھېبىبۇللا ھاجىم بىلەن، ھېچ ماڭا ھېچكىم دېگەن ئەمەس دېدىم. يەنى بىز بۇ ئادەمنى ئەدەپ تۇرۇڭلار. ئاللا شاھىت، 2 مىنۇت، 2 مىنۇت. ئۇنى مەن بۇ يەردىن ئۆيگە قوغلاپ چىقىشقا 2 مىنۇت ۋاقتىم يېتىدۇ، 2 مىنۇتتىن. 2 مىنۇتمۇ كەتمەيدۇ بەلكى. ئەمما مانا مۇشۇ مىللەتنىڭ، ئۇيغۇر مىللىتىنىڭ مۇشۇ يەردە دەپ تۇرۇڭلار قېرىنداشلار. مۇشۇنداق ھۆر، مۇشۇنداق بىر يەردە تۇرۇپ، بىر ئارىدا تۇرۇپ، بالىلىرىمىز تەربىيەلەنسە، بىز بىر جامائەت بۇ يەردە تۇرساق دېگەن مەقسەت شۇنىڭ بىزگە زىيىنى بولۇپ قالمىسۇن دەپ چىداپ تۇرۇۋاتىمىز مانا. شۇڭا قېرىنداشلار، مېنىڭ شۇ دەيدىغىنىم شۇ. بىر مەنىۋى جەھەتتىن بولسا قوللاپ قويۇڭ، ئانداق قىلىشمايمەن. ئەمما مەكتەپ، ما يەردىكى مەھەللە ئۇيغۇر بەيرىمى كەتمىسۇن. زىيان قىلماشتىن نەرسە ئەمەس. شۇڭا ھەممىمىز بىر ياندىن بىر قول چىقىرىپ، ھەممىمىز بىرلىشىپ بىر ما ئىشلىرىمىزدا ئورتاق مانا بىر مالا ھەمدەم بولۇپ، ئورتاق بىر گەپ سۆز بولسا ئورتاق شۇنى بىر جىمىپ، جىمىپ، مانا قىلىپ قېرىنداشلار. بۇ يەر ئالغان پايدىمىز بەك جىق. ئۆيدىسى ماكانەت ئولتۇرۇۋاتىمىز. بالىلىرىمىز ئۇ سېلىپ ماشىنا قايسىڭلار؟ بىر بالىنىڭ تاماكا چەككىنى كۆردۈڭمۇ ئۇيغۇر بالىنىڭ ئىچىدە؟ ھېچكىم كۆرمىدى. ئادەتتىكى بىر مىسال. ساپا كۆرۈپ باقمىدىڭمۇ؟ ساپا كۆرۈپ كەچتىلەپتە. كەچتىلەپتە بەك تاپما. قىز بالىلار ئايرىشىپ يۈرگەن ئۇچقۇ. بالاغەتكە بويى يەتكەن قىز بالىلار. ئۇ بالىلار بۇنىڭ كۈچ قىلمىغان ئىش قالمىغان. ھالا مۇشۇنچىلىك بولسىمۇ، بۇ ئۆزىمىز پايدىلىنىۋاتقان بىر بەك بولغان. مانىڭ ئىنساپ بىلەن، ۋىجدان بىلەن بىر مۇئامىلە قىلىڭ قېرىنداشلار. مەن شۇنى دېمەكچى. باشقا گەپ يوق. داۋ قالسا، بىر دۇئا قىلىپ. ھە؟ ئىنشاللا بۇ مۇنداق شۇ. ئەڭ قىيىنچىلىقنى قۇتۇلۇپ، 300 مىڭ دوللار يېقىن بىر قەرزىمىز بار. ئاللا بىر چىقىش يولى بېرەر ئۇستاز. بۇ قىلىۋاتىدۇ. كانادانىڭ ئالدىدا ھازىر ئۇلار ئويلاپ باققان بىر ئادەم، ئەي، سالمامسەن دېسە، بىزنى يەپ بولمىسا. بۇ ھېلىقى كانادانىڭ ئالدىدا ھازىر ئۇلار ھازىر ما قېتىم ئاشۇلار دېگەن ئىشنى قىلالمىساق، ئالاقىمىز بىلەن يۈزىدۇ. ئىنشاللا ئۇ يول چىقىپ قالار، ئاللا بىر يول بېرەر. ئاندىن كېيىن مېنىڭ بالامنىڭ مەسىلىسىنى ھەممەڭلار بىلىسىلەر. ئاللا بۇ ئىمتىھاننى قىلماڭلار. مەن ئاللاغا رازى، ئاللاغا قالمىسام. ئاللا شىپالىق بېرەر، بىزمۇ بەك زاھىت تۇرۇۋاتىمىز، ئۇستاز. ھەم مۇشۇ يەردە مۇشۇ بىلىدىغانلىرىدىن بىر نەچچىڭلار قاپسىلەر مۇشۇ قەدەمنىڭ ئىچىدە. ئەمدى بۇ يەردە ھازىر مۇشۇ كۈندە بەل قويۇۋەتسەك، ۋەيران بولۇپ كېتىمىز بۇ يەردە. شۇنىڭغا ھازىر شۇ سەبىھە خانىم تۈركىيەنىڭ ئەڭ قەتئىي سەۋر قىلىشىمىز كېرەك. ئەسسالامۇئەلەيكۇم، جامائەت. 2 مىنۇت بىرلەشسەك، مىكروفون ئېچىپ. گەپنى ئۇقتۇرۇپ قوياي. مەن تۈركىيەگە كەلگىلى بىر 40 يىلدەك بولۇپ قالدى. نۇرغۇن ئىشلارنى كۆردۇق. بىراز ئۆتۈپ بىر قېرىندىشىمىز دېگەنتى، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن مىشەگە كېلىپ ئۇيغۇر داۋاسىنى قىلىۋاتقان، شۇ مەن كەلگەن ۋاقتىمدا ئەيسا يۈسۈپ ئالپتېكىنلەر بارتتى. شۇلارنىڭ قىلىۋاتقان مۇجادىلىلىرىنىمۇ مەن كۆرگەن. ئەمما ھېچبىر ئۇيغۇر بۈگۈنكى كۈندەك مۇشۇنداق بىر ئىشنى قىلالماپتىكەن. ھەتتا دۆلەت شۇلارغا بىر يەرنى بەرسىمۇ، شۇ يەرنىمۇ قاملاشتۇرۇپ تۇتالمىغان بۇلار. بۇلار ھەممىسى بىز شاھىت. ئەمدى ئاباي كۆسەم ئۇستاز دېدىكى، بۇ دوغۇ پېرىنچەك ھەققىدە مەن بىر گەپ. دوغۇ پېرىنچەكنىڭ ئۈچ دانە مۇخبىرى بار. بۇ مۇخبىرنىڭ بىرى لېۋەنت دېگەن بېيجىڭدا مەخسۇس ئۇيغۇرلارنى تەتقىق قىلىدىغان شەرەپسىزنىڭ بىرى. ئىككىنچىسى بۇ ئىستانبۇلدا. بىرسىنىڭ ئىسمى ئەخمەت قىلبىتمەز، يەنە بىرسى گۆخان گۈلمەز دېگەن. بۇ ئىككى شەرەپسىز سەفاكۆي بىلەن زەيتۇنبۇرنىدىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىگە كىرىپ تۇرۇپ، سىلەرگە بىز ياردەم قىلىمىز، ئاق قىلىمىز، كۆك قىلىمىز، نوپۇسۇڭلارنى چىقىرىپ بېرىمىز، ۋەتەنداشلىقىڭلارنى، ئىقامىتىڭلارنى ئەپ بېرىمىز دەپ تۇرۇپ، ئۇيغۇرلارنى ئۆزىگە، بىزنىڭ ئۇيغۇرلار ساددىغۇ، بېرىپ ئىشىنىپ كېتىدۇ ئۇلار. ئىشىنىپ كېتىپ، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى بەزى ئەھۋاللارنى بۇلارغا دەيدۇ. بۇلار ئۇدۇل بېرىپ، خىتاي كونسۇللۇقىغا بېرىپ، ھەممىنى يەتكۈزۈپ تۇرىدۇ. ھەتتا مەن ئۆزۈم زەيتۇنبۇرنىدا ئۇيغۇر ئاياللار تۇران دەرنىكى دەپ دەرنەك قۇرغانتىم. دەرنىكىمنىڭ ئېچىلىش كۈنى بۇ ئىككى شەرەپسىز مېنىڭ، مەن بۇلارنى تونۇمايتتىم، بىرسى ئارقىلىق تونۇدۇم. مەن بىلەن رېپورتاژ قىلىپ تۇرۇپ، فېيسبۇكلاردا، پۈتۈن سوتسىيال مېدىيالاردا مېنى يامان دېدى. تىللىدى مېنى. بەلكى مەن چاقىرىپ ئەكېلىپ، مەن 40 يىلنىڭ ياقى تۈركىيەنىڭ ئىچىدە پارتىيەلەرنىڭ ئىچىدە خىزمەت قىلغان ئادەممەن. سەن مېنىڭ بىلەن ئويناشما دېدىم. ئەمما مەن سېنى تۈرمىگە تىقىۋېتىشتىن قورقمايمەن. چۈنكى مېنىڭ يولدىشىم ئەنقەرەدە باقانلىقلاردا ئىشلەيتتى. قولۇمدىن ھەر ئىش كېلىدۇ. مېنى سەن زەيتۇنبۇرنىدىكى خانىملارغا، سەفاكۆيدىكى خانىملارغا ئوخشاتما. مەن ئۇلارغا ئوخشاپ قالمايمەن. لېكىن سەن مېنى جايلىۋېتەلمەيسەن، مەن سېنى جايلىۋېتەلەيمەن. سەن يولۇڭنى تۈزگۈن ماڭ، سەن مېنى ھېچنېمە قىلالمايسەن دەپ تەھدىت قىلغانتىم. ھازىرغىچە ماڭا ھېچنېمە قىلالمايدۇ. ئەمدى ما يېقىندا ئاڭلىسام، بۇلار ھازىر نۇرغۇن ئۇيغۇرلار بىلىپ كەتتى، مېنىڭ شۇ ئىشلىرىم بىلەن بىللە بىلىپ كەتكەندىن كېيىن يەنە بىر بالا يېتىشتۈرۈۋاتىدۇ ئۇيغۇرنىڭ ئىچىگە سوقۇشقا. ئۇيغۇرنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، يەنە ئۇيغۇرنىڭ ئىچىدىكى داۋالاردىن پايدىلىنىپ تۇرۇپ، خىتايغا خەۋەر بېرىشكە پايدىلىنىۋاتىدۇ. كېچەكى ماڭا بىرسى دېدى، مېنىڭ ئاۋۇكاتىم دېدى، دىققەت ئەت، سەن سېلىم پاشاغا كۆچۈپ كەپسەن. سېلىم پاشادىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىگە بۇ ئىككى مۇخبىر ئادەم سوقۇپ، ھازىر ئۇ يەرنى بۇزۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ، دېدى. مېنىڭ ئادۋوكاتىم تۈرك. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بىر تۈرك كېلىپ، بىز، مەن ئۇ ئەخمەت قىلبىتمەس دېگەننىڭ رەسىملىرىنىمۇ تېپىپ، گۆخان گۈلمەسنىڭ فېيسبۇكقا قويۇپ، نېمىگە، سوتسىيال مېدىياغا قويىمەن. تونۇۋېلىڭلار. يەنى بەزى تونۇيدىغانلار باردۇ بۇ يەردە. بۇ ئىككىسى باشقا بىر ياش بالىنى يېتىشتۈرۈۋاتىدۇ. يېتىشتۈرۈپ، ئەمدى مەيەردىكىنى بۇزۇش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىدۇ-دە. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بىر تۈرك كېلىپ، بىز ئۇتى، بۇتى، مۇخبىرتى دېسە، ھەممەم بېرىپ ئۇنىڭغا ئۆزىمىزنىڭ ئەھۋالىنى دېمەيلى. مەن مۇشۇنى بىر ئۇقتۇرۇپ قوياي دېدىم. مەن مۇشۇ بۇرۇن تۈركلەرنىڭ ئىچىدە ياشىغان بولغاندىن كېيىن، ئۇيغۇر جامائىتىنىڭ ئىچىگە كىرىپ باقمىغان. مۇشۇ كۆسەم ئۇستاز دەپ، مۇشۇ سېلىم پاشا ئۇيغۇر مەھەللىسى قۇرۇلۇپتۇ دەپ، مېنىڭ ئۆزۈمنىڭ ئۆيۈم بار تېكىرداغدا. مۇشۇ ئۇيغۇرلارنىڭ جامائىتىنىڭ ئىچىگە كىرىپ، قولۇمدىن نېمە كېلەرسە خىزمەت قىلاي دەپ مەن مۇشۇ يەرگە كۆچۈپ كەلدىم. مەن ئۆزۈم گۈزەل سەنئەت ئوقۇتقۇچىسى. مۇشۇ يەردىكى خانىملار بوش ئولتۇرىدۇ، ئۆيدە ئىشسىز. مۇشۇ خانىملارغا قولۇمدىن كېلىشىچە بىر نەرسىلەرنى ئۆگىتىپ، تۈرك ھۆكۈمىتىنىڭكى ئۇيغۇر ئۆيدە ئولتۇرغان خانىملار بىر ئىش قىلىمىز دېسە دەستەكى بار. بىز شۇ ھۆكۈمەتتىن پايدىلىنايلى. مۇشۇنداق ئۇيغۇر مەدەنىيەت ئۆيى قۇرايلى، ئۇيغۇر خانىملارغا بىر ئىشلارنى ئۆگىتەيلى، ئۆزىنىڭ ئايىغىدا تۇرۇش ئۈچۈن بىر ئىشلارنى قىلايلى دەپ مەن كۆسەم ئۇستازغىمۇ دېدىم. مۇشۇ يەرگە كۆچۈپ كەلدىم. مېنىڭ گېپىم مۇشۇنچىلىك. قېرىنداشلار، ھازىر ما دېگەن ئەخمەت، دوغۇ پېرىنچەكنىڭ ئادىمىنى مۇشۇ راھەتنىڭ ئىچىگە كىرىپ سۆزلەتتى. شۇنىڭغا مەن نۇرغۇن گەپلەر دېمەيمەن، قېرىنداشلار. مەندە ۋىدېئوسى بار، شۇ ئۆيگە ئەكىرىپ تۇرۇپ، قولىغا ئۈزۈك سېلىۋالغان، قولىغا ھالقا سېلىۋالغان ئاشۇ تۈركنى ئەكىرىپ، مېنى تىللاتتى شۇ يەردە. ئا ئادەمنىڭ ساقىلى مەندىن ئۇزۇن. مېنىڭ ئايالىم يۈزىنى ياپمايدۇ، ئا ئادەمنىڭ ئايالى نەچچە ھەسسە ياپىدۇ. ئاش ئادەمنى ئۆيگە ئەكىرىپ، مىشەل سېلىم پاشا ئۆيگە ئەكىرىپ سۆزلەتتى، قېرىنداشلار. ھېكايە بار. ئەنە ما سەبىيە خانىم كەلسە، قېرىنداشلار، مۇشۇ ئاياللارغا تەۋسىيە قىلىمەن. ما خانىمدا ئاجايىپ بىر ماھارەت بار. بىز مۇ يەردە بىلمەيۋاتىمىز، كانادادىن ئاللانىڭ 99 ئىسىم سۈپىتىنى 10 مىڭ دوللارغا ماش خانىمغا ياساتتى. مۇشۇ سېلىن باشلاردا ئاچا-سىڭىللىرىمىز ما خانىمنىڭ قولىدىكى ھۈنەرنى چوقۇم ئېلىۋېلىڭلار. يەنى گۈزەل سەنئەت بار، بىزنىڭ ئاشۇ مىللىيچىلەر نېمىلىرىمىزنى، ئاشۇ ئاللانىڭ سۈپەتلىرىنى ئاجايىپ بىر چىرايلىق شەكىلدە توقۇپ چىقىدۇ. بۇنى مېخ بىلەن توقۇپ چىقىدۇ، ئانىڭدىن كېيىن ئوتتا كۆيدۈرۈپ توقۇپ چىقىدۇ. ما ھۈنەر، مەنچە، بۇ خانىم ئەمدى كېتىپ قالسا، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن باشقا بىلىدىغان ئادەمنى ئۇقمايمەن مەن. بىزنىڭ مىللىي ئەسۋابلىرىمىز، مىللىيلىككە دائىر ھازىر ئۆزى نېمىنى ياساپتۇ؟ ھېيتگاھ مەسچىتىنى. ئەمدى كۆرسەڭلار بەك چىرايلىق ئەمدى. بۇنى باشقا ئادەم قىلالمايدۇ. مۇشۇ يەردە ئاچا-سىڭىللىرىمىز ئۆگىنىۋېلىپ قالسا، بىز بۇلارنى كۆرگەزمە قىلىدىغان، باشقىلارغا ئۆزىمىزنى تونۇشتۇرىدىغان، ھەتتا سېتىپ پۇل تاپىدىغان. ئۇ تۈركىستاننىڭ بايراقلىرىنى ياساپتىكەن، شۇنداق چىرايلىق ئەمدى. ئۆيگە ئېسىۋالسىمۇ دۆلەت كىرىملىرىمىزنى. شۇنىڭ بىلەن خانىم ئۆزى بۈگۈن بۇ يەرگە كەپتۇ، شۇ پۇرسەتنى غەنىيمەت بىلىپ، بىز مەكتەپكە پۈتۈن شارائىتنى يارىتىپ بېرىمىز. كېتەرلىك مەلزەملەرنى ئېلىپ بېرىمىز. پەقەت سىلەر كېلىپ ھۈنەر ئۆگىنىۋېلىپ، شۇنىڭدىن ئىقتىسادىي كىرىم، مىللەتنىڭ ئەنئەنىسى، مەدەنىيىتىنى تونۇشتۇرساڭلار، ئاندىن باشقا مانا بىلىدىغان مەن چەت ئەلدە بىر ئادەمنى بىلمەيمەن، قېرىنداشلار. بۇ خانىممۇ ئۆزىنىڭ خىزمىتىگە شۇنچىلىك ئىخلاسمەنكى، بىر ئادەم تەربىيەلىسەم، مەن كېتىپ قالغۇچە مۇشۇنى ئۇيغۇرلار بىلىۋالسىكەن دەپ، بولمىسا ئۆزىنىڭ ئۆيلىرى بار نېمە، مۇشۇ يەرگە كەلدى. ماقۇل. ئاللاغا ئامانەت. ئۇستاز، ما توردىكىلەرمۇ قارشى ئىكەن سىزنىڭ ئىستېپا بېرىشىڭىزگە. توردىكىلەرمۇ سىز ئىستېپا بەرمىسىكەن دەيدۇ. مەن ئۇنداقسا پېشىم ئاقچان ئاياللارنىڭ گېپى بار دەپ قىلدى، لېكىن ھازىر پېشىم بولاپ قالدى. مەن دەيدىغاننى دېدىم، جامائەتلەر. ئەنە مەقسەت ئەنە مۇشۇنچىلىك قىلدۇق، مۇشۇ يەرنى ساقلاپ قېلىش. مۇشۇ يەرنى بالىلىرىمىز ئۈچۈن بىر ياخشى ماكانغا ئايلاندۇرۇش. ھەتتا چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىز مۇشۇ يەرگە كېلىپ، سالغان ئۆيلىرىمىزنى ئىشىككە تۇرۇپ، بالىلىرىنى مۇشۇ يەردە ئۇيغۇرچە ئۆگىتىپ قىلىدىغان بىر مەركەز بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەرنى ساقلاپ قېلىش ھەممىمىزنىڭ مەجبۇرىيىتى. ھەممىڭلارنىڭ كەلگەن خەتىرىگە ئاللا رازى بولسۇن. رەھمەت. تىنچ قىلايمەن.